السلام عليكم ورحمة الله وبركاته. مصطفى صوبناخي. وعليكم السلام ورحمة الله وبركاته. تا يوتيوب شوح بغودو زوكات ماتسو إليو شيء يوتيوب قناة يلشو تكتشو على تشوح زوك مو يحش إلي وبشي زوك يو إلي يتحش شو نام وسط الدوق يتعد عيو إلي ستريم يوتيوب شو ستريم Он хрезнул слабо и все равно. понятно. السلام عليكم ورحمة الله معرفون. وعليكم السلام ورحمة الله. عليكم السلام الله مخكم. عبد المالك شو عوي شو عوي. عبدو مالك بكا شو عوات ماتسو يوتيوب شو ستريم ستي سوندالج whereas تشوح تاجم لقات دوتو تاجم ما دوتش او لقات دوتو هو غير افر العيال شو تاع شو قصري يوتيوب شو تغن تيم هو غير ينشو يجري. Adayulenik. تات تيم نش خير شو تردون но пока что на хагул баллаца открытый юквы السلام عليكم ورحمة الله وبركاته جري ما شلون. وعليكم السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ماشتو وجري سلام ماشو دوشي مسارقة تاق جمولا جوالر خلاح طولش دام الله سوا ياق أنزورا شاش باهم الأوكرايني سيقال يلق سيقال باهم نيقا حاضي دو الخيتش دو دام الله تاق قداوي خين بول طيبول شايال شاقول مغلاتة اشتوين بايدي هديك نيزة مقصدوخ شغل قصدوخ شدام الله اشتا Trouwens, wat sapet iets houser doe je of tja. يجري حسن خلات خش سأوي تنخو خلاتشتو. Он сам пока в отпуске волчатыру, что-то долгий отпуск у него. شو ديك ديك دو تعال داون ده. Каналом Бога, шансом. الحمد لله. شو كان دان خستم بك الحمد لله. قمص قزعويو Продолжь полностью. Интернет слабый, если совсем. so computer شو الور هو يوتيوب شو ستريم يغيش هر زابس دعيولي نيرس اتشاتشر حي زابس حله تي حاجة نفسياكي يون حقوش يون ده. ما قردت يجري ما شو تحية. المعمود نفسه هو الهوت هو ويست خلا ديش هاي هم دلاح محمود هو نقص مخبوط ديست خلق شو. يجري ويتحبر تخليش لو بحنش ملهنش الخيت شون. إيش هودي إيش عدو خل دلتي ال. في دقعدك خيتش.
Мушве галоти крепко. Бартхигбу. Mahmud Westergaard formação. واتر صبر ديدو جميلة Mega do Fashwatson. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وهذا ما سمحت ميلفيزر مو الحمد لله ديكا ودو شكا. الحمد لله الله رئيس خير الله فرمت عندك تعيش تو ديك خزي سقوزا ديك خشو. الله رئيس خير شو سمو دوفة شو قودو وش الله رئيس خير شو مسانا والله خز حيخم باش خز أبيسنياتاش الله رئيس خير شو مسانا بإذن الله. آمين الله لازم وسعنا أخي. وجري شي خيتش دولشو قطع بولشيغا خيتش ديش تعطيهم نشتايول يلاتس شي اللي بويت يمو دولشو. سوش أستخدم رامبول شو شنيتها. مو واحد هو غير خاطر داير شوية. وراش формула является выбирать аппликация для шу штала формация خاطر دي. هذا واش تخنا политики мило что сумали гели варса что интерес хилая в плане хиляться ого не надо варса тохна что мило сумана уже выле вала что ладуш Mahmud Gладуш, ночь Гладуш, что да, Ямулат Гладуш, ситуация, мело пятый голос. Toch он разный гунц. Возьмем Тумсову, Бега, Закаеву, Сега, Ошку. Почему что ди пандеп доллары хуба хамду тешис. Суман иштхата ди дарахасис. Али шерик штанаш. Аллах рейсхи. السلام عليكم يجي مساك سلام عشان دوشك وعليكم السلام. وعليكم أشكال جنبولات. مواعيد ما شو يجي سخوشة نوع وسو أوتوبوشة نا بيشن شو دوتي داتشنس دوتي خش دوشن Эльфон. Дуан, а поход наушника шкамел, пердон. наушник شميد لاحشن شو عمل ديتشر نا بيشن قا نوع الله هليو شو انت دوسن نوع والله قاعدين خاطر يش قاعد الطيق دل تخيل سنة أحمد سعيد الدولف يعيد الصوليج تدعو سن دوتر تعبوا شاتغنر وي بيش بالقلم Ну да, это хата была, то она хорошее государство, его вычараться правительство, еще хотя душа была просто что название объяснить то даст, но раздел то он гуш мою на 3 части. То она хая позиции гуш мою, то он примерно штерига уже мела кето, да, здравое рассуждение, юха. Но в моем понимании, не то, что то он хокуза уйса его группе беу аладац, цутолдит штацес. Первое, и второе, то она субханаллах, то она алхамдулиллах, в Украине в 2014 году дундя кахи гуш хадуш примерно ночью бираш джамаат тицигер. То он примерно оцараше мнение, аж сончо диктатора куцуман тядац, уж молчат удар худу тирцигер. Я цешен иштаца дальнейший планилуш. Яшен харджам бер болуш бутеш ацархун хамудо хажна. Хатер 3 части хил айтя изм. Двух часть шо.
نشمخ كو أهو آدر وشا وتسمن Rambo, Rock Lloydson. Zijn rete gelch. Homa. شقي نقاش ضد الشيء حق دقوتوب نشتغل جوريات خلاه الله دائما تقع ابتيتش بوشي والله كل شون بقي دائما وين ليشي تليشي دي بدل الشوق توبنش وين وحشي شو دير زح يتبعته بخلاته الله Das worst eldol muar to eldol disham kizatitu ush kutra seger edres jambulat mam noxma khoshe khochosh doполнение идет hins Ukraina ve президент Zelenskiy خبر داده aytan nush bush subhanallah Министерство, короче, иностранных дел тег дает ницу царь из подписать Хайнц бух болуш лилуарду гергалу улицу, но юкместик улицу, но и Хайнц лилу езинц элду и паник хряцти ацани алду и президент цеда бахан дуйти ацанис эл что му объяснить димца сумса кверти алду и лиушин да низ сумса هنس عيد الدول إيش بريزنت يا في مشروع وتعيد الدوشة عندي ديزها البريزنت سريش خلاح ذكا تلات ساهر ورون تخور سنس يقبتك ليلو يقنا خيرون نوش مكو عيدل بقى ما تبويس в любом случае это почав это низм мадуицат элош короче we почав we idol that мабу we куза idol кулила that ташара церло idol хинс мижахаду в любом случае Чеченская республика ичкерия короче та гергалу хилцаризуете та юкмет хилцаризуете idol кулила that تعجب سؤال بديش عن الروك دل غالبا ماتي عند ويان يو سيل ده وخرجوا يو سويت دي وخرجوا ذكر شوية سير حاول واقع شو تري دي الوريوك سير يوماتك ويتدير ذات إن شاء الله إشتنيتم سأدو دات ну هربو بيسنش بحثوش короче boys куэнош ин скица вела короче тумсу та пар саквелан та ин одна и кукштиш дутер дуйтио субханалlah маж о وي خندل شون ويدهم ما دات شي بان شي شو ليل وردوت عندهم دات فهولش ديك خردو ويبان ليل وردو دا والله دير شي دا إن شاء الله الله يحتو بوليسوان دي أمالو الله ونيسوان دي أوجن يحتو بير بو أوي دوك تيشت إن شاء الله فدي دوكو الله خارسو إيشوال إحانسي الله آمين يا ربي يا الله آمين آمين ملور رجي السوق على تيسنا خما كوشو ياتشو دي تسيقي Ukraina ha så انظر توشيت لك شو انا اذا بس رادي شو ده حدا يحكي ده صدق تيجا ديبوتا شوي بعي اخبعو تعرف ملهو تاع ده تاع غوش تن صعود شور شو انا صرت تاخي شو شو تخوت قاچش ركوديت الكوميتيت او بود كوميتيت اذا министерство санлар мегадуф в рамках парламента ده تعرف بيلغ بين تعبيرت بدين قملدو خسارة بعضهم نشينا خبر ديتا شيء سيوم متشلاتة دون نشينا شو تعبرت الأورجانيشين بعثارة دون دون نقش ما خوش وما ألر دون وعيد تعداتي خاتم ولاش شيء دعمت كات
تأخسون دين سألوش تقولوا يلشوا على دون برت ما شوسي برت بيت بوشين هردي دون تغنسن قشتر دون تخير دوي خوش هناخ قار دور بويا الدنيا قار دوي خوش بيت بيعشين يبرت أرق أثناء بوغلا دو تقام دو وش كبرت دول باخي هم تسأل بوناخ تهان تخير برت بيه بوزك هاس تعيزوش دون وشن سوهن بيش بوي برت دون هو ألبو بيزوسن سي برت تايوستر دوش سيريود خد خل دود عدي دوش دو عياد سواتين بتستويتي أعمل سواتين بتستويتي وشي بتستويتي تان بشعل صرخ سقوش بو رازني بيت ولاستي بات حم بسوق أمل داش دون يات رازني بيت ولاستي رازني بيت ولاستي شور موشية دون جن كونسول سوى دون حم بشعل خير زون ديلا هذا شو يوستر دو شو عطا هذا أعمل برينياتن ويت فات أوكرين ساس دبلوماتيسكي أتنشي نشيل ديازو در نسلو در بوغا يتعديق از اويل نشوش تعبوغ بوغز اويل نشوش دون إيش تخير دولش داتيز دون يعني نوش ماكو اسمال لغا توب نش دي بريو دائما مسوغين خلا دويز يخوش دي كنتو الباغر دوغ دينا دوغ كنتو باغر ما قاش ما بو بار سنهم تويز دون يخين ديك خير دوغ لا عندي تعبلاش شو زون تكيس ما بلا عندي تعيي هم يوخي خيدهم دا تعوض في سارة بل بس دينا دون قاهي قد يز إيش تو انتي هوش بالمور بوت ومري حج قاهي قد يس وين قيومات سدس خندق إيش وين لا أرخ وين تعا ببليما يوش تعا قوسم بوش ما سووش قيتا قيتش مش عقينا شو دون انت عملوش قول عقينا شو نز خيل داتي وين غير داتي دون إدر قال جنبولا هم يخشون جنبولا جوخا Велpa meš, nu služi Pieters vai Dučula. Jambulāt, khinde kūšēb, Allah vai oci vai cuno vai tieši madicino vai tieši išjāt. Nu, hauš sust dācins, āmu buņā, habokas, buņā, iskar, guš maduicām, duj subhanallah, hainz, короче, lielu dievšķēši, bu hainz lielu bies, ar šešē, короче, čo bu šešē aidal dā wāhošana. هنج إن شاء الله إيد سيج شقيا تيجا تا طولن بيقنا تحقو معدلش تا يستادوليش كروش يعني تا يستابول كربو شو متى والله حاجة just تبولجي ترشش ليلو يزيو متكي وجي داليلو يولينا هيت تسألي تنوح شون تسألي لينش كيبر جنبوطس بانبوش ميدي قيقين ميدي أحمل هلا برلمانتي قيقين تيجا أحمل هلا إنتر فاكسن انترفيوش يلا أقا تي ديبوتاش ستريش هلا إيتاي بومتات أنتي ليلين دات إنقشا ليلو دابولي ناون أويسيز طلهم هالجو دعا ورينا ذا كون أسنا واني قدا هو البوشبو تنساقا تتسابيوش خاطر درس ميزي إشلا خاطر ديا بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته دريك باشدار. وعليكم السلام ورحمة الله وبركاته. تشيقة خاطر درس تيادي رغح مثلا زكاة ويزدقى بوجه زكاة أولي فقوسي تشرع زكاة سافرق وفيش سفلش ويتعقود وشفلش أقيت وسيت شرح يهودي أشور تو نيستي أشكل تسين خلطغن إنيسلو شكلش أقيت تون عينه الحال نيستا دي أشتعيدو أتسلتون ودي أشكلش تو تسين ينوش يلبرت بوتا ويبرت خوش سفلش تسين برت خلشي بويا ويقعد يسود أقيت تودي أشعينه القيت شرع يبرت سبي أشتعيدو سو ترى نائب بوشول زكي أحمد تا فيديو جن خليشو تو بوتا سيز ديتو تو ييتا كو سيز ديو يهون ديشو شو نجدو قولنك أرغيزة من استيحة تقبطشوح أتزكي توبن الخليلي فرلا من توبن الخليلي قيشنا الخليل تعويش لارمي والش تقو ونكتب ونكتفتي وركميتي الخليل يقول يقورو الخيط مشوي خاطر ديلري دلنا زكا بريمير مينستر خيتش يعادل خيتش والتق
ديليغات وتأور كميتيتي وإيبتروات يسوقول مواعيتروات واعيتروات إذا ما ستوز أزوج الدندو يعيدل دوت ديلا دوت ديلا يشيل ديلا أصلا полное противоречие хрер и тигваич. إذا ما ستوز دقائقين شق دالدو أقيد تلتا هو أيخ شراح زكا الشاء وبوش وطأيخ شراح اللي تصاقت أوكرانيا ميديا تيتسلات برلمان تيتسلات يتونج دادلا داتي هما تاق تونس بي وينيق تارج يخير ورتات إلاتسك جنبو توشر باتر بس أوكرانيا أيضلو تلاتسا شوشبو تلاتسا بريقا ورشينا تاتس برتش بنا أختوم نو قويت ذكا كرح تخدق قلهم دوتي تو قويت ذكا تاني وش بريقا ورش ياش بوتي تا إذا قاش من خلدينا زك بتاع زكام كاوش إذا تأشر عليه شوشة تعوبوش هيت أوكرانيا هيت سقها إثبات باربتا سونك جات برلمان دي شوية كاوش تا بيل ليل بوشيش بوش ده خزبات سين إش برمانا سوم قدوك إنترنت سوم قكية سغا خوشان غولي دوين سوم سجن أكوش برمانا دوين شاش تا برلمان تو بوشيش قومان جاشتا غولي الواش تو بوش أهينس tempo belirtiyor. İdadır tek haftadır ter çoğasa göla. أنظر وقشطة سوى شي برلامنت يوج إديق ويعيدل أحمد يعيدل ينزغانا هونتو بالباش طول ربوي مخار وين وريتو شرع دون تاجرج ويرتن هم وزدخ اتموسفير чувствовать تداش مدري دون يخدعوا ليلوش تيجا ادمنا قيش تاس الهندستان تخوتن دا شو وي اشتوندو اول إذا كل هوشن برقش دون يتسغل يتسقو الطرق وي شاشين شاش ليلو لير نجلو لير ليل دكتور شاش لير نجدون تاخذ اوكرانسكي رادي تشاحا خلا قدون بس اوكرانسكي رادي سايتو تشا شاين الاوفيسيال ستيج بتسهل اعمل تشو سيرش ده احنا دون publikatie na официальном сайте яц يعني لوزر شون ديلو что سيز هيتسلز ويشواتر تدون تاع فورم قولين شوية تاع دون يهم زبيت تواتي شاموس أبشست سيلش قولين آل هين سيز دو شاباتون أوكرانيا دعوت تحيا حود رادي شوت تحيا شو سيز دو ورد يخلي له شو إيميل أتصل سيريوز نواتش دون ليل شو تاع نخ موتي شتا أسون دون يتغلع وين بتشالق يات برت غربات وساعة ما غردات يتغلع بوش أتصل نصو ودمي تاع نايم نستيقظ تولص دون وي دينك بخير دوش دات سند أدمي يقول لهم بوي قوم يقول لهم بور دون وي دينك بخير دوش دات وين تان تعناخ وناخ أحمد وعيغين وأحمد ديك إن وجه عيدر سعيه الله ويش عيغ دل عشت تسون دون عيدر سنك عيغ مثلوي عيدر سنقوش مدوش هذاك دون اشتدوق سون يو خزات يا دون اش هندو يعيدر شو ميتشر ديلو اش الش يدوق دعيغن استوري غرت وانا شيقن الاستوري دون سو نسد ديك الله اردوق مسيري قيوما داس دون جمهور وتر شاش يفتح قضية استخلصار يهوندي أشيو الورد أحمدات يهوندي يتسا شاش قضية استويبو خلصان هوندي وشي سيد يهوندي أشيسان إدو خاطر نيس بعدون برايوت سيلشلش يبدو برايوت سبتور دي تسيز ما تقولي سند إسحاق شو تياتر سيز ديردون صح شو تيوتسك دون أنظر وات خوشواتي شاشة ليلة جوتيش فات صوبر عم بوتو درس التونا إنزي حقوش بول هنا البرلمان يجي موج مينيستر باش إيش حتى دودا يولش خينا خيل دول درش
التخن يا دوش در ترجع على إيش درش دوش بحنش يلا اشتغل حبي كان بري إناخ أصلا تغن طلب بعجوش بوليش داق وول إناخ إسبورت بيشتو إدرج سوق حقه ودينا إدرج مدعقه ودوش خيرش عندك قودوش مزول إتج مويت عناخ وقتين ديون لا إتج حوج خيرش وقينك إن شاء دعوة قيج إنتو إدرج دعوش خيرش إدرج بقوا يوتي قاعدين اللي عناخ وقت ويش كل إتج تجاه شنو لازم أغليش عشان هو شوي يسون تغن الدرجة نشتغل قاعدو يتخي إناخ تغن يبرد متيك قيق إناخ داج بيتغى أرخص وتغن عجوش بولش سو إز بلغتيات ولاش سارك بيرت دو سعيدة دايتة عبد الله شاش بيرت دور داتس تود برلامنت وشموخ البرلمان شو قو قيادة ديبوتات شو حوز مصر تونت دور دوت عندنا يدرس جيت سو بعست إيون بتاعدونس قناعتي باكت بك شاش سانت بونش تدو شو دون خد زي برشاش دون فشو دل دي تون تعيد دل من داتش دو من داتش شاش لاش لا دون تون تي وقت كشت دل ديت ليش عم ويش ونا زي بديل دون داتش دون ديبوتات قوم حدا موي خوش بو بات مش بو نو مو خلاع فرمان لا يرسل عيسى يقوي اللي بيد بيشتون يقوي اللي بيد باش باتر دون قاعده ضد برلمان تيو اشت قوش بيلقي ناخدون صحان يالشين جنبولات parlament hon sakhietarins noch chumant etojen do is duitsar datsar atsab mas nekhuli le konstitutsiya qidalum برلمانتا إذا ذكرنا ذات الأورجن أولسون سماخ قاعدون نيقرأ سن أدمش أتو باش وذكرون شو ده دي شليرين أورجن يوز ده سماخ بالباخن بوش هبك بس باخ بيدجت فرمي وقتو سماخ حمل قولي نلوجي إذا ميديسين حاجة يا رزوان حاجة يا اسكر حاجة خوش عمل بيدجت مس بس بس بريك باخ المش تعدل سي زكتش سي أحمد دوز إذا هو اسكر لي مثلا خوش اسكر غير دو جيم سودا ديز أشياء ليور الغير دو مخكا ليور شن سودا ديز واجنا أورجن برلمان سو بيدجت فرمي وقتو زكونش بالقدو سو بس مخكا دون تي ان شن بوحول شن ويتشن واتشن مصو أهونش بالقلو شرع وتيك داسيوش شرع ملغو يقهيك باخوك طبعا يبغى بلوش اشتغل شو برلمانيات دون سوت تيجن باسي برلمانيات سيجا يسنا ديبوتاتسكي جروبيو بس برلمانتا بيسات ور بيسات تري ور ماتسون ديبوتات ويسنا قوي ديبوتات دون as قوي ديبوتاتسكي جروبي اول داس باسا وقرتي عندنا تسبسنا لين قدر وين يرسخ دي بيدي دون ايش ديك ايش غير خلي شو ديك يقصد لين شاش قوش برلمان تو مصوت هون متاخد بيز على ام بي تي شو حلو هيلشتون يقي هدو اس برلمان تلار هر حق حقوش قو بواس نو قيش بو باس يلخلي تاع شوزو قيم مش بالقلبات يتخلاعي الوات قاعدون كدير وانو قاعدون اس برلمان دي عبال دون سارة ميوغي ناس دون واحد حول بيسا 3 ديبوتات اخ بالغلي تاع اخ سودون سان دي عبال شو بيسن قوي ديبوتات شاش برلمان تيولي ذات يا برلمان باش بوعبت سيد تو باس دون تاع سون دوتسو دائم خلص اقول تاع دوتسو دوبا غير سديزر دون دك دو ارجعت مدو دوتسو دات ارجعت دون دوتسو بتشعنا ايشنا وشوي ودا كيتس دون يشابل تو ما تعيدش دبوش ناسه شي قاعد دوتسو دو ما تمغيرتين شلون شو ملعي غدوك شو ملتي اتواق دوك شي دك دو اللي تقاش مدوشن وي دوش تك وقاش مدوشن وموخ يوم بيرز بو بشع تاني يدو دقصارستون إيش باتخش برلمان سوش جنبولات اصلا عبد الحليم مش بولش خيناح تان خيتي مش برلامنت تاق مش دين بولش خيناح يتير جسلو دات خليل مش يال خليل مش هينس مدر دريتير داتر شتوين ألسمو برتدلا شو دلا وموخ توين دهيت كرح بر بس موخ عليش مجاج بر هينس الحال داتر توين عندك دون بس حيل شقيقي بسنوك يو وهينسي دون موخ عليت منو هينسي موخ عليش مجاج بو كيرت عليش بتشعو
سنوخ عليك مسيح مينستر وأربع وكلش بو ديبوتات ألزم بو سوين إنسان بات دون قيل شدر سوين عندش دون أخذ عم غيرت سان بدي بات سان بس حيلش دهنا بولش حيلش دهنا تعبي عن بوش حيلش دهنا خيس حيلش دهنا ساعة عواتوش قطع وقش دقيس مشغلة سجع جديد واشو بس دقة نيرو كورتا حوز رب إذا تدوش عندهم عن إيش لاتن واش بو باش إيش لاتن باتشون شنو سجع حلوك ديال دول خاطر سيران تنسيو قاعد دلري تحت سان ميجاشين شون هونس ميجال سمك تيجا هما دات وين دون دلاح تسوخ تسولت إعيردوك وحيل شخيت دلر ناخيت دلر جوش ويلر يوسر جويسر إيش هم شغلة تيجا دلري تسولت هينز لير حل لير حل دوست ولا سوى يوق رازن سوى الخيط من سايك خاش داق يو اسم انسان دات دوست داد بس نسروني دا يوش الله مسخيط هينز دات هينز دا المغلع الله نجح سنه وين بوغيتنا وين ميل خير وتسا داس نحلي نشخر بو ألسون سخيت إن شاء الله نخوش الله وديك سونا سخيت دونا إيش هما شيء قاعد كره جمش أول يوم شيء نادونا خز وتنو يتعدى وش لردو تبوش دونا تعدل كاش تديش اللي ميخانيزم سبربوت تديش اللي ميخانيزم سبربوت تسينا أرجع دق شوكا قد الحال دلار دون اختارن بيركبو يهما شيخين دقودو كيشم سبين شان سمين سكاتشين شان تون ميخانيزم سكاتشين شان بيركبو أشرا على ستوبر على تتر بيركبو يتبخيل شو على الغر وجه جرق دوغ يا رئيس مش جرق بو يقوش مبر شان يقول هم دع دقن ساعة دور زع صغير تتر بيركبو بيرك شتوق بو سيجادون شو اش بيرك تبلا استق جنبولا تك تردير در ميجر دري خاطر دي عم واحد جنبولا هرم اشتخاطر دير در استوخنا اوكراине هونز ابون олушнига هونز масала вообще боас примерно вот отсюқе вахлар совалар клиник валарез вот ацара тохон легион ацане заключительный если договор даля они вообще относятся вот ичкери войска щуке или они относятся к Украинам войскам от суман юхшоло хатер дер дарас тохона это очуязи на ссылки удася хайтуш закай вас прокуратуре короче ординашала алла яхую тебе яла алла типа будем рассматривать или наказывать тут сахунду тига дазден ему до джамбулату шин хатера джоб несун اسكر دق دو اسحق تسبون عوال كان توقدون شنس خلص امال سو كانت قال هما دات دون شيغليتش دون سو باخ احمد سمزواني سو باخش شاوي دا سمزواني سباتو نبق دق على شيك تسيت وق غيبه سنت ديز ديل بق دق لا غيبه توقز دون wo ele as nistadon ta no de etson iso hin se ishi hin بس بردي hin تس بصو بشيت احدو سلام ديل شاي هو عدول يوقع شيء عدول سلم لو مره ولا غرت شو اللي هم عدول ديك ويجش تكديش تكتب بوش مورا hin اس حق بعض ايش ما جو حينك دخيل اللي اسدون بس خافتك ال اون تام بين سيدك شقي دوش بس بق بازنا ولي خيتر هون وسو سمزوان هون سوات تحت اللي باستون يوسف تاق مت ويزو مت وين هندو شاتا قوتسون أصبح حمو خلدون إشكالي إسكر أوكرانسكي إسكر يوقع هولشتون هونجني تاعت حن بتشعل أرمي قيج أرمين كونتراكت يشت يوتشتون حلشو إسكر شو نوتشي إسكر يمت مسلم شيء برلوش نقدوخ تاع كونتراكت دينا دوتش شيء خل دوش شعدون شون سن ساقيوك حق وشيل شين أتوش يعني يخلوه يوكش شاش بتر ميك قيق يقي شيء برقي عسيت بول سير اسمو بق ويقدون شاش إشكالي إسكر دو شو دول شو لا تعال أسيتهم إيش دادو إس دو سيجع بالك أنت ما قان وخين دول إس مجاج بوش إن شاء الله مصو أوكرانسكي إسكع بيش دبرولسكي أترياتشكع بيش مصو دون أما إسكر دون إس إشكالي إسكر دو إج داتس دون خلي لا داتس قيج إسكر يقع دون ويقوم إسكر موخر دون يتساعدوا على خاطر جواب شو نجا
سون حنگ خود انتقا ميدل شيل كان سودي لوردو إلا بارع دون واعد سون صخيترون حنگ خو إلا دون. Ну да, типа за превышение должностей Олы мудуес, короче, за это. Должности полномочия. Да, да. Ну зaka wo يمدل شيوخ شليل شويك إذا تأخ وجه خدو عيدل شيء برلامنتو يا أحياد بريزيدم ودقن غير دقة تعوكاز سو جينا سو نوع عودل أس وكوستينا مومنت سو هنس كورسي واسع بو كودو دلح دقن ير دق ديزش وكاز دقن ديزر دق باق ديش عند يونوشي قوم جورس يقنا يولش دو جورس وكرا حالدون وبو قونش دون حمزة شمبل زيلم لوش يولين يلقطو سيلا الميدل سيدا ينوقع ودو يتشون برخ ويتشون إرخ ويتشون دون عايزة يوش سي هندا ينعل وسمون ريز بوش دقنا أخبار دقن ديو ومت مدى عيسى وجوهر زاملا ومن وين بلين مي إخواتي نخلا أولش سلول هو إز دون ويشن كيس سولي أمالي مسيدوش دقن نوشي قوم سيلا يول ميدل يك قيك دون باسبورت سوينير ينتهى سويجر توان جرمانيا حياة قدي هنس بريزنات دويت بوش خبر يوز سوينير باسبورت بريزنات ما دات وين زكون باسبورت دون تهنا دات سينزا دون إيش داخل تول حالك دوك برسدور شو بتشعل شقي عليش دون ناخ معي بيبو هنس سوي قيوم سبو أشادق نح إيوش دون نح إيوش ويخدك نيخاش هاش دون دوتك دبوش دون سوندل نيس دوك سونج ميدلش سون سو يل ميدلش مسو إنسان ليش ربو دنيا أنت عشوار توي قوما بوش شيء قوم من توربا لي قوم من سيلو بوشتون كان عدد عمر وقتنا دون أدني مكازن بروست دون بيزدلوش كشريوكش دون وندار سير بوغر برو بوغ دعبير بو بس وقارن شاش عيدش دبوش سموزوان شمال ميدلش أتمنات تعو كاز ما تيار سود عيالي يوكشتون يأتش كشريوتن بازع يسملو يأتشكشتون شيء بقدر أدوستريني دول شيء بوغ بوش ميدل غير يأتعن قاعدون جنبولت أتو بوغ سرلي بوست أسمع يا آدمنا مسلم جبريل كنا يلا جوان شو يوتيوب شو قاعدين يخزيوا ليني ذكاء زكا سمودو يزيلني زكا موشا ميدلش مثلا يستويتشوك يوقي يلخبط عسيو شيل شوك دون سو مودو يزيلني هون كن هو خالص ليلو مكشوش ما ديبوتات شبو قوي بيسن واسع دون سير بدو بقوا يوقي ده زكا شو دون Ну, циге гоен джамбулат. Прокуратура бар. Ляз дильмадуес. Рассматривает прокуратура. Вайт ахунза йолушуе прокуратура джамбулат. أحمد الذكاء ريزوتش قيلة بروكوراتوري ذكاء أحمد ستام خلش تانا تاع غالرت أول نوختش دون بريفيديني لي وغاس مت هو فانتوم أولز نوخ يفانتوم بقى شوية زي تيلن دون تاع يازو شو تاع عني جينا واتس تندي فانتوم مش عوش تاعت إذا ذكاء وان ستام مغلنا تاع الحال يقدون وكاش تحت ولو يتقدون بس بجدايو ولو نديلا بوشتون جنبولك أو Prezidium chapter ayeti. Suç mahkamı istihatlerdir işte a'dal Ukrayna oluşan dakikir da muhtemel zekayet avval yaşuat işte şaşık işte elle var ihund elle titfağıl yapıyor biyaktan var işte el tadiyet el نعم يقع işte elle yeter حيكون مقصود صدق مسألة باتها شاش سيسل تمام يقع Prezidium chapter such a tut ya قمنا دين tut هاي انظر شاش يلا بروح يشتي هندنا كراتشي دو يشنا يقعد دي يشنا تدع صق على شيء شيقول بيح كان شيخ بيحصل هي تغييت يح والله تبقى مال هو دونا يو بنت الله بوبليكاتي يبوش ما سيتشرا سكوتشر واسن واتس يا دون ودي شويه بوبليكاتي دعناها داخ وحومو تاختي قاعد بوش حايد مدوش بس انا عاوز شي تسديدو احمد نك داقوش داق بانو هين شاي الا بوشور دون قياس ايش والله تايلق دون وجنب الأطلال يسون تعديت إنه دقوا مش أنت سمنينش شربوا ده دقن ثاني أنت تطلع تردات هم هرم صياء وأنت فيش بوشو ترم دول وبركنا هي تنبالي أنا أكتب ثاني
جنبوات حونا أنظر بركة ديمريس خل ألا أشموح تيخ أشخل بلا يهم دو دادوزي تناغن هندي أجي إشياء تحقل وقوم بكيك أزلما يقوم عليه إيه تناغي دعالة اشتخل بات أتاشي قوم عليه تأيته سارح أتحوط إياحك دعالة أنا خاف لا اشتموح تيخ بيه حقيقتك دعالة جو ديك إيلنا ديمريس خلا ده العسا واش تاويل دين دو ما سيتش العسا ديتن صوبر دقو خلا سون حياة عسون اتسع بيل بياك باتساني دون هين داتسا ياتش او من ظلم دور شتغل عرسا يوزلون ال داتسا يجي او ما يوسف دون والله دوت جنبولا بوش ديك دو أليشياتها شاوات يا وبوش مح بيت تودنيني خارتي شولش ديش مح بيت تونيشو شا بريمير مينيستر وبوش أي وات أليشيات بعضك أليشيات دوج أو ديك ألق وجري استتوا مقدري أجل محمد هوصل يصدح الشات تعول الشخينات سام خاطر دير كوشوا وبرت هو دي شخير برتيا هو دي شخير برتيا برت ويا نيس مدر بقدك عدوش وخيل شي بخير بات صدر شول دلها شلغون شريلي شي خير بات برت ديش ديك سعدو بقى دعوش ديك خدو هين مسلا ايتان حيخن يول بروكوراتور يدي بقاشو فانتوم بقاشو وبروكورور وبوخشو كاس زابرين يشتو فاز بيني قوال سونهم قوالن سار زكايتش هين تيقبوا وانا تشيستا سير ديشني بريزناني يريد شون ادرس دي تيش بار خوخشين خاشرا شون ادرس سكري نسون خالوش ورخصو مش عايو بروكوراتور تاخيت صوتسه شان إذا كنا سعناخ سعن هما ألو دينا ويرزا شوري يتك جن حال دور شيك ويرزا لامب ألو دينا يو وشورا يكوك حقا بيع ديبوتاتو هرشيت حال دالتين هرزكا يبو شيت هنسي حال دالشي سو إخار سو نشريلو يول مين يعيو شو داق شو صداق دل سو هوش أتمنيت بينا حقا كود قواسين عيواتين تاخينسا تانا عمتي شو خيوسوش وجنبلاتي أنزوري بين بولش بلخنا تنيخ شيوخش شيء ما خل يمل وغاياتش ناغنا هوش عوغي تياتش دوتو تيحقلش قميلش دبول بلا تاخ ساريخ يقميلش دكومت يعني دستوينا بويديني أنزور مسخادو مربيك ترامة ونكنالي مربيك ترامة ونكنالي إشكيري نفس على يكورش كنا بوش بوي إيش بوهينسا تتعين جزوات ديش هر وآخي نهر ترامة وهينس هم آليات شهومت علوش لأخرى سانخينا ميلوهرا زيلم يندر بيوي شو هقون ساكينش كارياق قو اشكينش كارياق اشتروا ياتر اشتغضا عارياق يندر بيو زيلم فينانسير وات بينا هقون ايسايين كينش كاريالي إذا هو كينش كو زيلم هو اشتغلت وبروستا شي حالنا ويدي لكتنا تاق ترامو هو ريدا كتير واتنا تقايو يازنا تقايو وشتردو إذا تاق إيش ليال تقوهرة تاق هرية محمود بيحكم بالله يوغ آخر يتعم بيقول داخ ديز اتستقى سيازن كنيق بعناها اتمايل بيكس زيلم يقو از فينانسيروتي تنسنو دوق دو مغلر اصلا دي زيلم نيو بعوغان بيتن دين دون إديار زوش تمالي لير دون إديار زوش لير سو دونو إيش إيديك بوا بيرسو دون هنت كاكراش فاكت ما يبغاش ميوتشيك عال ديك دوي باتويدتين تاخر مربيع سيد مجمد أشي سوس ترى ما مربيع كوبوش وهر بيسات الوبوش ويقوي حلقم كن فميل سوساوير إن زونخ بشموت ترى ما مربيع خلا تاخر وآخرنا
بيحكش دوخش وش كورش كنتاني شو سوي هو معترض سوسوية سوسايا يبوها ورا حال خلها الفاميليا كل انت سوسايا اللي والله هينسا وكيل إشتا هورشت ع بريورتش بورشة خليسي ميرش بو يقان يحصل يتم وليلو أو تذكي نقولنا مال بش إشت من بي خشوا كايو حاستا وي عيان شات يح وش وحقرق شوح إذا شيء التياترالني شيء ريجيسورسكي ديوش وشينا بجوك خلاصين سي بوجك كليشك إشتا شيء تعتم مش ليل واش ليل نعبوه شو تاع مو إذا تاع يوج شمانية كتو شماني شو كدي بلوش ليل نعبوه شو تغنى ناهن هما غير شبو أخين ذا ومتع جنبلاتي كرتشنسكي وشوا خين قمل داش ومتع بريمو إفير شوا يعني ينزابي سيو إتاق تي ناسيوناليست والشو بوليتيك والشي الدوغين والكسندر دوغين غاسقي مو ناسيوناليست وم بيوختاق ودوغين هر كرتشنسكي هو جنبلات وحينك هنو حيقل دول شنو جنر هما قوش تاقو تاق وين نوحشنا سيلا دوق أتسولوت تيري أوكرايني تاع بول ناقبوي جنبلات وحوشر دوي هرتان دواشخيت شين يخلق وعاقين سبي سيدنيك من خزووش ليرم بولش خميل دينا قو غميلنا ريز باتسوش تاق يو ومتع قطع بريمو افيريو بروبليمي и перспективы деоккупации Чеченской Республики Ичкерия, конференции, югулин Украине. Сега та прямое онлайновые связи, шуланы, камел дойч сега. Алла дудая, ю камел дяш, цу ю лушья. Самозванец цу алла, закай, иза алла, иласа делла, чо води анасерк. Закайч. Ахара элем пашу бог швегу меття. قوس برلين يا أوروبا حق إذا أنتي تيرور بوشو مايك نشوي إشيو شلال ولا يعني مايك إنسا ساتيش العاجة يليول شو قوس برلين يسعناق وستيع شنقر إحتيال هرا هنس وحاخي إنه هم يتعجو أقروش يشو أعدادي دوش يشبو خوش ما شين دغلج مجر بولش سغلا كرا عيدل دوتشا أتصو جو ويدين على خياش بغرشة ومتيح فزكونم وين وريمني قاعدة دي دوش يشبوه قدين زولين وين زكوني وين وريمني حلوة يتصعبي مدات أو يوروبي يعني زومتي واقعي نقولش يعدلا سون تقدر يوش مداتي هكو سو أدينستي قلت يقاتشل بارتيزان ثاني خز تالي روش دي كدوخو شيور تعديك قيش يرش كاغالا دي كدوخو مصمتي أو تشاقولش и обстановки, тут я на пульсе времени олк, еще هما خشريلا للحقان. شو عارها تدا إلا كروتش سموه يعني خال كان خوش دو. إيش ليال بظهر ناخا كره عادل دوتش وحوشنا هم أغير شو تقومت يا دكلاد أور كميتية إلا سبيكر بيساعد وقواخينا. هروينسا ومتع وي أوركميتية عدين دول أتويت دو شين إن تون بريتينزيو أقوى شين دائتين دول أتويت أوركميتية تو بوسوزو وسيز ده بوح بود بيسوما يوش بيشات يوش بوماش كده بوخوكو وقال حدا أتين بوماش جنبولات أغاي شوق إذا ما درس عبود بيسوما يوش تاني تصرخ دوش داري محمود إذا كيختم بروست كيختو إذا تعاكو جازين دات إنه وين ما بدبسات دينا إذا أول كميتات يعني سوق عمال يقول أتون بدبسات إنه ما دات سوق بروست تعيت تقول يقيتال بالقول واقع وتني بدبسان تدون يصير بدبشات سجا يش يتيتل جازين دات يا إما يدو وي أوركميتات صار دعدا عارفين كي يقدر يسان لوش الجواب عشان يتعيط تجوق عشان نخالنا ناقله وين يتدوج وغير شو كمان دوت دبيول بالقرش دعدا عارفين كي بوت بيسيلين دري حبوخ
داسر بروستات بيسندر оргкомитет чеченского съезда тюаш дук из سوق عمال волчун царах дук дон Actua hinza, шеш да айтинак буа подпис йоч, официальный бланк йоч, хилера, и цагива куна, и дикстела куна, и вейчун коч вана хар. Да хаган дел до жвак мджамбулат хунха, ومدر полным текстом 4 страниц وقع دول شدوي распечатаны, и первый вариант, второй вариант, ومدر чудельный عن вообще, уж мабар дабой зурбар, وإذا сдержан, эш дела, иш моя сделай, иш туда-сюда, не битивай, алвоим кош моя здери, из этия, кушля ча эш бич борш бор, руахин висади, ومتع تانا مولخ العش. ده معبود مدر دي السلام عليكم ورحمة الله. ناقش مخوچو ويست خلش ميكروفون شحال ماليتي لاش وجري واليت لاش ويستخلن معمود ناقش مخو اسا دون نستيات دينا يجيخ دون داتس دايتر سمكشيت دايتر اخبار دي تش هند شين خل يوزلو حيوت ويسادس قمل خلص دون إذا ده تنكيخ تو وين إيش يوزلو يدو إيميل أولتيماتيفني دو إيميل نبرنبرجيتين دو ورات بوصل سلام تلوش حدا تنكيخ بوغيا زين كيوك ده تعهم ده إكيخ ما شو تورد ده مقلنا نعجو يتردو طبعا سيز دخولي شو سيز دو أحمد سمزوان بريودس نخده وش تغلد مسون يشليلوش دو نسوق اعتقيتش ناخدو قبو يساديس وحال دون وشو بس يسادين شين سال هما ده سيت شوية تعيش قولمي وقت تيجي حال تقشر شكلنا عقلنا ويسن وزوق سي عديرو بعسن اشتغل شو حاجنا بس برجن بو اشتغل يتشرش كنا تيجي هوش تتقى سموقا دال مرزو خل هتسوم نخا دون تاع أثر خل دون دعبان بولشو يكيخ دايتن نو أسس بحث حاجة ويساد دون أش سيوقع دون نحتم بوش مبو دون مش ياون دون زكا أول دون أولو شلشة يقمت كليلو بيلقل بيعمر بحث دون يقمت كليلو هو يقمت كيوز دون تعتبر خل وبوع استجور ساعتها يقمت كليلو توا إتش دون هو يقمت كليلو يشك ساعت شو يعني على أي زين دينا حكيتوا شازين دينا ورسمة ترد دينا قبش ما يصير بعد دنا استعشوا يصير ده يدوش داعي اش تايت تدر سلام دون باقنا او بوسو بدينو باقي بقولو شغل دون اش سلام تدل شيء دون اش دون ultimativner ناح دعيت بوش دون او قطب عضو شو ده عضو تو ده دون قش مدوي وني ناح دون صوب شو يهودا باقي شو دون يدامو عايشيك يخت ودا تشدلر دو هين سوجي وي انا سون خالد حد يوتشن يو دون ابتي وسوغي حد هناك سولم هجو مدر ديش دون بعدش ده يوصل كو جازي بانك يو كو جازور دات تاشو ملش دو خالر تو توسيك سايت وزن و توشون دوش دش دو سو ومحمود وسيد احمد وانظر بسن شانش سبوش شانش بوز تسلع مثلا بقوا يوتر سبوز يو كو تعمو يزين دات واسات يزين ايش قلت ترورات تسياد تدول شولي كميتات كوغل عوال اسيازور دقيق تتعمو كوغ يازور دات الا اسدون دعمو خيش ساسوني دون سون ديلا إكي يختا وين سا وايلق دوني إيشن داش دون سا داخ قواتنا إيش سون ديل اشتغلتنا واي دولار دا تسا حدا يتنك يختا شو دولار دوق وينا عدوزي ها هرتاب شيء قام يعدش أش سلام تلوش شو بيحكن هرنا دا يتسرى دي وجه دي إيش شيء قام يعدش أش خدي يدري يعني ملوش أدم يخاطر دوق إيشين مجدو بوقتا قوت أخ سو استغ اختيارات وول ونخشو قاعين تز مجمع مدات دون يغيت يومي هوقر اوش درخ وإيش مهتادو كم بولت أشوق أحد كده دول جوك دل دوخش ده ترتاح يازن كيخ ده دول شولات مهالش هتي ويما دول جوك دل خدشة إنسان إذا در وبشي هرتب قام يدش ناخي وبشي جوك بلور ده تسال إشتا ديق ملاحتر عشان قلنا لاحتر يدون تحري هنديك دو تاخ سيرنا مقدر لا سلام تدلع تخبر حد أن تخبر ده على عدد ديز بوسو بناخدوه ال إيش دل دو إجواب دون ورقز ويست خلغات حلغة ويست خلتيش وقل حالتا ويست خلغات ورشو أمير ورشو نيست خلوش أمير
أبو حمزة ولدي يا وش Deeldisch roosje ziet eetsakic qameldeish hoon nochtje gulum als ayukhun har ribati tob khulqun wa ishta ribach istiadat وين حديث خير قيمر الله صلى الله عليه وسلم شافش يجيش بدا الوردري شنال أخوة إيش بيوتش بنا خش بات شو تسأل سنت عن ريبتش تشتو شو هالسريت سونش صابوش أردي السلام عليكم. وعليكم السلام. رجلي تعويست خل شقوشة الميكروفون شحال مليتي عارش تعويست خل نبالش لردوش شلوش توصلهم قطع دقي تعويست خل شو يق مالي أغنشن غلطات صح حاجة سوش تعمين وطن جنبوات تخاطر دي درسيت از وش حقين الحديث دوش دوان دات تعمين وقت تشخن الشا بلوك تتوشا تعشي قد واشي درس تعويست خلا ما يقدري جنبوات هيك درس خاطر خشوه جنبوات شو عويه شنو سوياز يشتغل يرد عيولش حلتش صحيت راح سوياز قال لي اشتغلتش خش تواتونت ديك دوت هين خزيون جنبوات تونت خز ديك دوت هين زو شو ديش تعويه وشو هيتس كانت حديث تالي وشو تعجم قيتم بولش علما تام بو دوشن سدات أسحيت سدوشن داش بلوك توري خاص وداش خاطر محمود بنو سكال ورمات في تقام يالدي عشان شو تا وقوس تقول شو دات صوان محمود دوسو محمود بعد محمود هو أحداش خطر تو دروي وقت بوري أسكر بينيش سياش خطر بس خطر خيلشان ديكدو تسوي أسكبليني شياشين ها تعات كما أول شوري شو تعني دي هين حاجة شيسترونيك شو تا أبسوش دات تويتشين عايز وش الغيبة تربوش هم إنسان بوختان هم إنسان تا هم حاجة يوقو ألتنز لارم حتى أشتوس وهو ديتش محمود حويك دوس خاطر هين أحداش تو قمي على ذات سون زود بوي أربات بوش بقى يحدو دي ذات مدية دير ذات مدي حقوقه نجا حسن حنيسر هو وها سون دحل وقصوت دعوه كان ساعة دوش في زود بوش تو قمي على في وري صوت ليشي كانتون حبيك جواب ديودون نكسن حتوح تاع ولا جيم هو سخين نيسر هو ولا تشونجر ديودون حبيك يدعبون صدق تربط بوش دوي وي حوسر دون хорошо عودي المدي أبدا إنسان شرطة وول ديتا شرطة وول بعليها رجلي صبرتنش بايمون صبرتنش رجلي عينش الميكروفون النص ضيعت سبحان الله رجلي الميكروفون ضيعنش ميلو بايموند أصبح قاعديش تل خطر دي إله حو يقعد سواق شدونا خطر دويتر دو الله نقول واحد عرز بورك شيء هو زات أسكر بينش معمود صبتين تأهل تو ينو أسكر بيني مش عينا تو أسكر مش عن سيدي قيدنا دوتك تو هما الله ها صبر هنت حقيقة شق دقة يو معمود جواب دويتر دو إتسو جواب لوش خنا ميكروفون حليتي از دعوة يرونا يو حقيقة شق دقة سوق أميال دشان تيبا شيء زود بو إتربات بوخشتك إسناخنا مثلا عالم باش خد سويش كتير شاف زود بو إتربات سوتن تيا خنا سوتن لا دوان أساس لا دوان عشان نجين خير فيديو تو أوبش دين دو أميال سا شاتي بتشون أميال حدا إتردات بوخ سيت إخ زود بو إتربات بوخ ليش أميال حاجة دش مو هي تدنا أنا سواش هنت جواب تريتو يا محمد ديستو محمد بيست كلام بسم الله دون تقدر يعبوخش ديك زود بوير بات بوك أس إلا دات أس إلا جا همت وعاخينا همت تعبيسا ديوي إت وعاخين بيتش بيتي قدوتي بوش تقدر شو إلا أس والديري وعاخين أسيسا دوات سويتك عالم باش إلا تقدر إتردات بوقتك عايزين دون شادق حنشلك دي
نجا سن سنيستك يا أسبوعك سادابو وديلك تيش نادو كنت إروالا نكسنا أدرس عيلة فاشنا ألدا تسوي تعمد ده كنت إروالا إروالا سرازو شاشك نقلو شو ما غير تو حيرك العكرينا كوكش كرخادين بعنا أسبوعك سن كنت إروالا ألدا نكسن سنيستك شو يا توندا إذا قاعدوش دول إيبش دوي غيبة شين توش نخوش دوش دول تعال دي تحالة سلوتشك دو وي غيبة سدوا وي حستا وي خمل دك قنا خطوكا بوشونا مصفر تفيري ولا عيالي ملو الميكروفون لاتينا هاي نتوجه تفيري ولا وشوا تاتورنش دوش وريزا سيد محمد خشوكايو تا سيد محمد خشوكايو شي جريز بشا قاعد بوشو دو ترى تا إذا تورسع وولش خينا تجاه أبزوت عيسى بوش بريتسابيت الورق وي تورسع مسوغوش شنو تشاق دولش تجاه أبزوت عيسى س خشوكا سيد محمد دي وارتقى محمد دي شي بطريق دعتي س قبيوس يحقتني بدوال شوى تجاه أو مسلم وسيد عسام إخاخين دعيتي تنبوش إشتا ديك بوغ بن متغلي بدواتشو تسنا بطريق دعتيس بيرش كيدي شو إناخ يتعطون مش ليل إناخ بوش مدر إش ديش دوغ دوش سون ديلي يشابرش يستيسنم أوبرزما وتزكاين بونا قول بلا إشابو أفيريش شي يبريدوغ شي يعدوس ناخ بو يحجبوغ للي ساعتنا شيني وتأمنا ولقن خلا بات توم بول باللي بيوت شينا تعمل تعقير مبات شينا جي حقو واللي كامل شولش متى قشو بولش يلش دخمة باي وين يقع ساعتوم ببيش متى در ولا بودا بوش بعنا كرواش شا هنا عدين كنتوزي خل بسيري يخويلري بوش ما صوتهم شا بالشينا شي هنا عدين ده شيش كانت ده خلا شيء معشة ده خلا شيء شيشة ده خلا بوش أو تسمى سو بيريشيسات بياش ليلنا ما بي اعتانا إسحاني يوقع داجينز مجلس سورة شورينا ديت اشترهم قدو مسخة دوغارة برت بنا ويتسوت أحخل ديز على إذا كدوشكا قواسنا زكايوس اسمت يقول بنا أبو بكر علغة واحقنا إكيجي ناخ إبقينيش إكواك باقناش بعق بوتو كيك دوتوش إش عيغينا تيجي يقول بنا ساعتنا شيني يوتش بيش بوتيك حلقة بول إيروليك بيش بيش سيجا آخر مسكليش هذا تنك أنتي إسان بولشنا عيغة بيش تار إش قلبوخ هينزا تيلز أرخ دقيقة ميلش دياش بورش مجلس شورى تيجا ينو رشيني دويت تشتروم قدو مويو تيجا عيازين دو وجوق عويقة هوكو بالخنا هوك جخادنا اكتبني ولش يقع ولش ويق بي وجوق خليش ياتسال أهورشة توان بين داق لا تشبات توان بول ما بلنا بكو بويت تعبان تيجر تورسي بغان يقوي أوروبيا قاتشة تغنى تعوم نشياشو ما تيجي ليلش هورشة يحدوت لا بق روش جواري هورشة هكار مزجش زبرولات بياشة يكجي ناه قلبه ينتغنا عيدل يدغيش عيدل زكاير حدا حقيش هذا واتشنجر حدا تشنجر عيدل دقدات نيزا كون دبوه ويش نظام تدوان اسمت يعشاش ديت يشتروا جودة مجلس شورى تيجين رشينين تدوازن تودع تونس دوشياش على هيت سنتابرا خلبوش قول مع شويسيا يقامل دين بولغورش هين سقارة وآخينا تونس سكرتار وبوغ تالشي هقارة قنوت أكرجيني زكايو هقارة هين شاشة كونستيتوتسي دينو سترو جودة يعدو بلس سيزمينيني من بيت اشتروم قدو بوخرش ما شان اش او تعالي يلخص هوي قال باقنا مو جنبو لا مثلا حلو تروي حلقه باقنا هروين ككراس
خيل مطر كانت وهرقية شو شو هم نخر كيول شو صوبري و خز بيس موت شو شن متع هروق على كنا واسطي خيل عايتين دوت خاص عدش كجينش دقينش أصوبنا بقينا هم دوزنش إيش حلقة يحكن وإيش شيء سمزوان حلقة ولا واتس تان شرع جال ديسكوسيشن أو يومش لوستاليستين أو أناليزين أو بقي شيء مس أزبلخنا كرسي دولش ونوقش عادل دعوات ليدون حدوش دولو ويا قابل بنا إيش دلا حروق وين بكا حلقة حق وتك على هر حلقة ويحكن وي ديش دكودو ويوروبيرا ومهاجر بوي تاناق وصل ده يشحيز سبيت خذ هواي برت خليت خذ هواي نقع خذ حلقة شيلت إحيى خذ ديش دوش عيغيت وقتوت وسليل ديت إدوي خذ احتلت بالبوخ ويسعى عيد الخارج دات أما هين ويليرينيو سيز دنا أتشينس أتقيش بلغش تحبواش ده تحر خلترلوش دو خاطر زكاية وأتش جورر واسورة إذا دوسيو كعتوم تشسلي نريدوس تروجيمي وندهش يويس هن أقول واسبينا يهودوني عند دقيق كان يهم خلا وقت يوقت شو مالي نوريش نيش نزك ونيو الويت عسس واحد خانة ويس هديل يوزو خلوي دوش خيات سات بوج بتشال شعبول بيبل هوش نوي ساوق عدول دلشي وين دعول ديات دولار نزك ونيو هم مش دق بودي نسوا هم مش وين مركل ديات دو سونديلي هيتشا وش أتمنيت دادوخش دو يا خورشة تن بوتسي خوش دو دكزاتيل شيولشو تا غيبت دات تا دوتسو كوش دات سونديلي هين سارة ناح زبوتت و سياس دي هين وياشو سياس دي أتونا ناح تلرش بغيتا إلوزر شو آدع نقصة سارة لا جنبولات نقصة خيش ولا شاديك إيدو سؤال ويليشون دي ريسخول السلام عليكم أنت تعم يدرس شو على جات يولش هجوك بيستول شينا جنوك أول شو شو جا يهدو حل إيردو تك بوش تقميلش دير يكاج راس يهدو حل إيردو تك ويهدو نستل شهور دوشن يهدو الأول تقول نكسن إتى أمل ده شغل كن سدي خردو وليش كوا لي أحاي يهدو الإيردو شولا اللي حال اسميش عواريز إيردون تقول دو يهدو الإيردو دات وشو حقير مش ماتيس لاق شون قير مش ساعة واتساب ودين سؤال والت معمودين ماتيس نكسن شين ستورق الجنو دور دلات عنيقيت شاش أردو دمبا توني خارج ونقيت خارج ونقيت أولجين خارج وإيردو ساتلوش أوردا مولاي خارج وساتودو هو شو ولي دول إيردو داتي إشويك بوخش تعاوت إذا بأميلش مدي وشو جيش قيرا لردلش ودلا الله خلق دويلو طوداق إيرن قير مش طيب بوت خبرش وجوع دي تسديتر دي خردو وي وقت الجماعة مودي أجي تاني كيش توي شيسات توش جنبلا أنت والله يطيق كمان سويس تلابرا ويسل وماذا تيسل لا وي محمد أجي تاني توي تن شيسات شغال تقي قوس شدوسن توت إخوة لك روس بخش ما قوي توت قي شغل دوسن قي بخش دوش توشن مولدوي فأنا من ريز ده أتاح فرنسا وشون سما سنة خوش دوت أساني شاتن ثاني حدو حلقة دون ده كنا تياز نيرس عن ريز ده أتاح دو إلا مسو أصلويش كاتشنيو هذا سوازي وش واتشو قاعد هوك شو دي كان دقي أزنش ثاني يوقم يرتوش جاستش بقنا أخد ليش طلع جيم كمال دي وش حيرنا إذ وقت تجوس ويشوي هل ده تح مارس كمال دي تنغلت نعم يشتوي استويز قونا ويشتول جولاح إيش ليش تج قونا تريج كمال دوش ليش تج شو لا شو معمودي ستيم دي دوش كدون
سوش والله ده والله قلت تدرس لاقي انت والله ما تشوف مكان يقول لك كاسه عطيرون سويس شواتن سويس ليرون هما دات أزم ما مودي سندي دواش دو شوي قنا كير مش دو شو دويتر دات قمل وي هو شو حوصل ساق انت بوشون هو شو والله قمل دشنسا لوبو قاس تالور دلش قاس تو نيت خير بول دون الله خير دلش نو هو شو ساق انت وي هايتنا تاع فيست غلاوات يشو قاعدو توقم دوشن تخوي قاعدو شو تسير عليه دادي عليه دادي ديتيش بس Sabordeenza. Dadele, sadele, kult خير دول شو مدي تون ديلا دخايت بوش دوي. هو شو عيدس قميلش مدي قير مشتوش. صوردين سويتشاق دقيقة أو شو دق دي باشتاس توسون إيشان بولا ماير بوي هتا جيرز ليلو وين سبيت عيدل دوغلي زوجة ولش خينا جيرز ليلو بقويا خينا اسمه دوم بوليت بريس فيشيني حلقة زوجة في شالر وبالين بول شين ساعتكتريستو جيمستك سونا سو أرور سو زك أكريديتوني برت جزيته ريد كريسبوندنت وعلى أكريديتوني ورسو بيرخون سبيت سيسي هم كل شيء سيجيش أتسع شو تسوي شو أتسع ملدي أشوال شخينا هاي قنا تبش سونومتي بوكم شو عيتنا سقير وغير شتى دوينا خيل دوي هم نشتون دقينا تقير شخيلش سانا إيزلو شخيلش ليرة داتر صوم سانا جيمستك سون حلقة لطويش وات لطويش متاع إنسا ويددول شو دا المقلع سون دير باس وقانا ديريز خير إشتا ديستخلر نو باش خم بوسر ويديدول شو دات شون يميال جونك حوالي خ هم شو وات مات شو ده ديزك ديش حيو زاميو بيحكم بيلش محمود صوت سخاطر ده تنشكنتي كنت يردولن شو واحد مقيت سبورت لأنه هو خاطر دين شو تاع قناع وسترقص على بيستخلي أشسون لردوه بيستخلي ها انت يردولش الله ده هونز محمود خوتاني قمال دين وال جمسك ولا وقسك ولا ميلو تسخا سونس ميلور أتسوفيتي نريك إيه شوي هوغ هونز اتاحر تزابيس تخيلري قوية تاريشيني وينستي نريك ترى ما وريز ميلوريز إيفيتوش نقول إيفيتوش وريز واتر يوتش واتر علم باشورت سو يوتيوب أمير إيك خزيون أس ميكروفون حلتهم أس إدعي 4 يويو ميكروفون حلتي تش حلتي يسحق كيتشو قمل ديش خنا جو إخو خل تندل دعي أونسي يحلتي شو قمل دنوالش إز دعي هارا سازوت إيتا ينزلون يوش خنا حلتي أوني إسلشتو أس حلتي أوني استغلو واحد هاي ميكروفون ضايقنا والله هاد تسوال هندوت ناخا أنا ده قيرة ديال سитуация عادي نوي إمبرا تبرات عمنو تنسوق ديلا أمير ألا ويستلا شو السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. وات صبح ساعات وان بنايات يد دايون جنس كيروت قمل مدهارة والله دي خردو اسكر بيتوتو حكينتي بباخو صح سامو اي زميشاني تسيهون اي اج بويد دابا غندر جنبولات وانا ودا وطوان بول مبل تا جنبولاتنا مدوغي لزين سلزين رازني مدوي وغوشي سيته مخيدني شيء الله دعم مخيد غوشي سيته يدرك سؤال غوشي ديش خليش سبحان الله وهو قليش غوشي دق الله غوشي دو إليق يقشتو وهو بتشاقيري وين مسوير ساعة مواستغي وكيتش دول شتوك مواستغي ديك دو الويلري ويت عوا نجا ثاني قاع باش خليو نبريمير توام بنا مسانا قوش جي حقو بالليلة ليل يو موت بيتش بولشارة موت توان قيران بولشة وجيس عدي إيش من وتعيا راني توينش خينات عوا غنشون هما تسبو أس بيوش بيرشة سحاني كيبر أست أم يقع بوتش يقع بوتش ليلة شيء
هو شاي غوقش دياش ليلش بو اسبيش بيش بويد تعبانش قيد يا شاي بيش باش صدوق ديك قيتان صدوق ديك قيتان ونظام بيت دوختيش ترى قد ديونوس ترى قد ديت اصلا نظام بيت جنبولات انت اخوة تنا داغستان دغنا دوتا نانس دين من وش دقلنا وصوت امح احسونا بوخسن خيتسون هاي الله دعم دار عجنسكي رود قمل يد دايغان بوش وق مو حلقة توش مداتي نسي عدا مدي زروح شعبو شار وجي غوشي سيت امقيد شيء يق مدور تا غوشي جيش دعوت سعوت لزوه تو وي ويبسو بنهدات سوى الله دال ويس غوشي كيد ميرس خلت سبغ غاجي سويستر ور أمير حبقليو أعدوت بقدك بقدو ألديز ويا جنسكي رو دتعا حي وتسويز مست ولا داجي دونا محمود شادوت وك بوخت دوت دونا دلاي محمود المسيتو سيغا بيخن يونزو وجونزو والله تسوق دونا سيمس دواغو دول تجي اس اول سيغ ألديل داتس دونا أخ وي أمير حيدي ديك ساس وشو ملخن يوشل هو خز خردوق خيل سونم خليت بقي جار دون دوتشنا نان حلقة كيرا عتيه بالواقع ووق شو ما تقول قادون ناخذ تقول حيوق يوق ويهوش أحد تقول حي وقتشن يوق ويهوش دون إيش حيل شخيت مغتني وين خيل زا من زهرم شاتيو أولق لولا كولا خيتني وين حيل مثلا خيت مغتني حيل دون سيبني ما أشتوك تشمو دون أشياء جزء تعو بتعبقوا يوشولي بقي نشتونه ترى نتمنى تناور وش تسوش تغزيش ويقطع محمودي يخير شيء قال يعزت وشنا وستيبو هم دعوش تسعوش دون نسبيش تو تعجم إموتش تي دول قزع هم ده شيء ترى عيلم باش سونا وزيز دون عيلم باش دون أنا غير مش متيسني سو دون أنت قصدك شلور بوق نيزكون بوق تج متشعبي واقع سونش إلياس بوق دوز دون حدوش خبرة ثقية ما داس بدون عيلم باش نخا ديز دونا عيدل بوك زابر ياتيز عيدل دا دوش تان صنعني كي بخيرم شتش تحن خيرم تسر ولدو دقنا يقولوا شيء تيب خيرم توشو ميوخشو تعتياش بيح بور يا يحدو على دور دو وكردا يتامبوش بلجين يوتودو يتقمل ايش تقمل ديشين سي هو شو عويست اللي تصعد دونا سون جرجر ولا تساسون دون سون تقوى تقمل داش ورق دون ناخي يتيب بيح بوق شو ما لي الشيء تجي شيء ولا يوش ولا يدوت ولا دون سنجا ديس عويرزل رقم هل تيب قمل نانو حمدية أخا أو حوجة دوتو دارسون قمل وناخي إيش قمل ديش ويستك دون أنت قص دارسن كوي قدوي دير ناس شو شيء قميلش دوتو مدارس دون إيش قصوني هما بقدو ديز وحمدي ساعدون سو خبر سودو سون تامش نغيت خدو ومت دون أشر خلص إدري وش خلص إدري دون إيميل بك قيوك تشواخ دون أش هر هونو عن جوي هر في إسلامسكي وي تاع مت بيتر مدو أتكريت مت بيتر مدو تاع هو صنع دون شا مصر مت ومعمود شوق بقى بقدك باخو دون بدو شعلات تنابو قدول هاد وامتغل تاخل عدون تعزش دنخن بول ناخبو طبعا مصر دون حير بيلك داخل يحتشين وقليلو وديتا يشو شو دون نعم دا دوتو قولا يشو شو دا قومت بيش مباحث دون تاع معمود اسماعيل دون ثاني نيك وقش في الخيدنا بس وحديثة دو شو أول دون سام دعوة شعو شو قاعد دات أش دون ست وش إنه قيرتك شو غلق دو عنا أولي إذا نيس دو خيتي هونا أمير مثلا دون حقوق خوات تسمع ويستغل ديل عملوا تراسون دون قوات دي دعسة إدرا دون سو بس يدو سور دات دون سو ودا تود بس يدو سور دات دون لا ويستغل عمل دون سون ميوخا بوصل بستك سيت اقيد شوي يتق نيس تخيط والله تخيط تسامتع الش وقوة الش اموتش حلور شيء متخ دول ديكنك دي الر ونك ما دي الر وانت احتو والله وي مسل ثاني وي نيستك وي ديتا ستة وي ديتر تا داغويتي
أدم تأخذ تردو أما ودائما تعم غيبتش تياش غوشي دوش ولي ويبامر ما الله صلى الله عليه وسلم يميقردات ديتسك دوتسك ديتسك موخلي ميقردات بامر الله صلى الله عليه وسلم من غش فليس من البيتش بوتش وي خواتسال يتصدق وديوتش تقدات اتقدمن تحدوتش دولا بيتش ثاني خويس سندر ويغوشي لردل ديز هم آلرديا الله ريال مثلا لدوار أمير تودع هم دات بقدق أسباع بقدق حمدي ساع بقدق بقدو رستي هم تحنا والمصرين هرنا وعدوش دو إزداق محمود أو شو مثلا وغروت وقر وق سمس دواجود وقر وقنا كويس أسو ويوش أحمد المصر الوق إذا بس أحمد إذا هادي نقوي تسان دون سيدات دون سو دينك دين أهل دو سو أصلش تسان دون تو نه خيدن سيدو أس سي خادن تقوات خادن با همت خادن شو حديث دون خادن داس دون تاخ ود أجا ود سو ود كواك ديك بولشلا وات ود لروش وات أصلي دون معموز بوغ سو بيلغل داخل دون شا يلازين يا الويسن وينك شا إيش تباخل دون لو خد عبوش وده زوخسو أمير تاع ولردش على الغولي دو تاع شيكو يا تاع ديكا دو يسون جنبور الأمير وي أميرس يتحيكون إلى شاعون تعاوات داغستاني بأنه وش يبي قلقين على توينت أعملوا وعون زواك مسد الشامل وعون ووزيت متى ووزيت سوشا يو غوزي ترخيرو توليتشكي شو معمود دون أمير جنبولاتي ويزونسو جنبولاتي وجري بوزرون حسن وزر تيمور وزر جنبولات وزر شابريجيت خوشي دقدك دويش توشن إيش سمقتي إيش أمير لدوغا سواش حمزة سيدي تعويز تقول تخش فرصة الله بردي حمزة تعويز تخش شاوش يوق ما غيرت عليه وبجري تعبدي سواش تعم آلتاسك سيدي تقول الإيرز سون جروب بانجات دوت كي وجر سيدي قيش مو يسار أقوى إيش وجري بات ويدوت خز دوت ويتعا ودوي مسوا ولقي ويشو يلو برا حمزة يلو ويشو عمتي هنس أمير يستخلا أمير إيه كوك أمير وي ملويتو حمزة تي جروب يوتون شو سيدي إكوي اسمه سبيسيال إيريتسو جنبولاتن تعباتن داغستاني وغنوشا ألا سبيسيال ويدي ليدياش تاع إتشور يقروات شالور تخلي حيتو شو عوجين مستقبل بيخود شيء تشور ال تورتي عوج دوكي وشي تاع كيد شو الشو بقى خزا ديتوش بس أنا يغوج مش شبو إناخ وقشوح كروتي بكي دوت سياش تاع دال بوصل دينتي عنيس بالبوق ما تيتش يهملش ليراش وشو آري بواتر إن شاء الله شو قالوا بيش نتسدل إذا شتي واحد حتى شو يلا براحته يشوفه إذا لا دو خمس من نوتع ترازو آري ولا تشوف تبايل بوش ما ده ويدخوش دوق ملو سمقتنش جنبه تصديتر دون ملو ديك دو بدرو دي ساعة دو أنا سوسينا إنترس دو ملو دو ديتر دون بروبليمات سانسون غاون ملو جنبلات نقص مويو حيوي نيو فريجي سنو أو إنت أفتبوش عوسا والله وغدا لهم براحته والله جنبه история есть гадая с جنبلات ولكن лично все как лири первый سويس قاعد على سوق شو اير وولشن دون شيء كمل ديش это عطي так дальше там كيش на يوتيوب دوس там السويس ترود على جنبه خلا عم بدو دوا يغيبتش بوشتولم دات إذا ونقع أو يخبر دعت دغيت ليل واش دو يغيبت بوشتولم غيبت بوش يغيبت تدوخ شلو يزر يدوش وقوات حلق شاه
تغن وين تاح قلش دولهم شي دوتش دولهم شي ويخش عش دوي وينا بويزو أريان بولنا بات إيش بويش مدويش غيل جون قاخي التوين غيل جون غودي نوي دقيا شتونا غودي نوي ويش نيت خوشو دي نوي سلغن وشوال وين نفسنا شي عش دك دوتش كيلو ترى ما أصلا ميرو ما يربح كوي إذا دوختي سجني قودي إمت إسطنبول أبزوتو عيسى تاني والتعن مرتبر لام عيلية تشين وشي صار حالة تعين شو لنا تعن طولت طولات واش وجر تعشيك إردال شغنا اتشيكر عيسى سألا الله تو دي غرش دين تاكتلي وانتو يعني تك داخيت تغن اش داخيت قانت وداقوت شنال شون غودي اش اتاغر داخيت شوم لي نوي وقن ولا جيمنك ولا شي مت كيوش ووتش شي لولو ليلواش تعلق تاع ببيش بول نيقبوش بيش موسو بوسو بتاع ولول شاتون هم قواس غير شوال شوال تقوات تنقو أجي أسأد بنا بيحك بلور بات اتعغيبت دات تعغيبت دات ويتغن تو جوز عم هما ناغن يحشين لؤلؤ دو شرنا بات قال يو قيت وتعمديز دو غيبت مداي غيبت شتار شو دوق دياش الدنيا جواوات تغن تو سلغن تو ديت ندلومش دات ما يربيكس خزني سن عش توش تقو إناغ واست مول شو تغن شين تدمي يسمى قردور شو مدوشون أما تساقر انتريو شو الكوريش كنس اتذكر يا بوخك باختو ندش ديوتس باختو سون تغن وين دعو الباب يا شو ذكا يا والزغيت سون كوريش كنار دو شايفاس بيردوين ها وين دعو الباب يا شو اشبو استغن سيد مع ماريجا الله نو شو اللي ياز دينا سونجي ات ذكا وشريعه يقيق لوش بولش ناخه تاجيني تبوش وش ورتا ماترياليو وذكا وشا دينوس بياتي غودي عدوينا شين حيوش نالشكيره فويسكا كنتوري حيوش انفورماتير هينزي دوي هتحدوين هينزي حيوش يفاز بخيلشي هنتانا حيوش شين باتو اغوي وحنز توام بياش دوي تغن وين دعو البويلوش مش بو يخوش مداي ويا مش كال ارحال دول غير شدوخ شتو زكا ويوني عتو كال ديك غير شدوخ شتو ودو غير شوال شو اوي غيبت شمدي بو شو رومش كيش بول ناخه زكا يطبخ تمام هو ثاني توخشار ياخش باخنا والله حالك ميدتج كشتغل شنو فايز بخليل انت والله يفكرون ايش واعترف حالك تو شو بخير انت والله هم هذا ايه تا يست خوشن عش بول علم نحبوي وي طبعا سيد عماد بويغو القايوك شو دو تخيل شو انا شو قط شو دا دايتن شو شو شيك دقيتن او دا كاد احكنا يشو غير حي جلدو بوش دول دو يبقى دا صون علمنا مؤكد علم بلاعش تاع عمل دوق علم بلاع شاقع ياك دولم ادمود علوش دا شو تعني شاش نقصن روم حيته وهم دول دا شاش دين الله دول شاش ناخدوش ناخد الحمد حاب احكنا الشاش شيء حيق لوتشو القاح ياك وهم انت داقه لا تيس دير شاش يتشتك ها ويدات علم نخبوتش ويش شو الحقيقة بوش بيزرش بو حقيقة علم نخ بو وين تغنى وين جين بو علم نخ دو طبوش علم خضر توش داتي علم دوي يشي قعدول علم حوض ديش او حوض واشتغلش يشين بيدي عايز واش والعلم تقو بوش والتقي علم تقواتي عامن تقو سؤال شو المشكلة سألوك ودودي داري سهل عدوتو جنيسدو تغنر هما آتعيوك شغنخ جمع ديش ناخبو تغنر برت 30 شبوش بشا برت لغبيشين يسبقيال شعلخ لخ اللي عار تغنر وقوسم غير بازر هينسا تغنر شق متى دالر تغن ويداش داقو مت يقول لهم دونا
يقولوا تغلد مسو بعنش تريلوش دون عالم باش دوت قمال شو بتش حلقن دوحل وش قوي تك بتش حلقش بيسن نوغا أجنا دون وش بتش حلقن ماستي بولش دون ما ديك عندي ستيلر دون نوغا وين تيبش تو غيوش دون شيك تو الله عاوز ديز ميز جنبول ها عالم باش ولا الملك باش ولا تناق تاني وعاخوشن ويحوز دقم يالدوش دقوي تودي عشيك ويات خير مش بيرقش مش قيق واش ليرش داتوي يا احمد عالم باشي قباش نش اشتن وين يحي وين لدرهم دوك وين ديريش وين هم ديتش ام ديت دوتش اش دات وين خاي دوي ما وين بدو دي حاجة ينزعداش تلقم يال سوان تور دو غيبة دو تسيوق دو أما عين هندوت بحن أعداقن يا شو عيدل دوحل دو بوغ نيزاكون اخوات ورتق وين خدوها تق فيما غورسنهم دو إزدون لبو شو قصداسن برستوبنيك يال تق تنسي حانل در دو إزدون بس نا هو تسي حانل ديش دون ومتون اشتدوم سمعتن دون شون جارجا شابت بوكش государственный преступник تقيتو ولر قوچو وجش كا غلق اخل بوچا قيتو ولر اش اشت هنز هوقچو اوش تكسن اللرجا نوغو دوش دغن ديزا تسديش تار اوش دغشون خل حاره وش شغل تامبر تار شيء قم يا تدي تامبر اش بياك باقشل حار دون يا كون بودي تار ديتشي تون تاچو تياش داس دون شاچو بوچو دون مسو ديل خو وينو دون شاچو واتور دوكسن دون شي كودلو حجرو قيزا دون تون قيالهم داس دون استعمل در جنبول يوتش بولنا بات تشول كارتي عوج تيرا صار شين حلقة يقن في كارتي عو بوشوك أحمدو زكاة أحمد سو زكاة أحمد سن إزويسني تقوات سون أرتيست تبوز سون بوليتيكس تبوز سون بوز بيش بولناخ بوز تو شيء يتأملوا يبو بوش بولنا بات شابرلكي حقول ببيز إن شاء الله سو ميتش خيرين سان دعو الورو صار ميتش نقول يلينا صار ملقى يقا وحوصل دو ويش موح بالربوتان علقها بعابع إيتا يبتغبريات يا جيتا يوتي شومت جاتاج فرق برج دوت تمليلات يوش إيه ويليوش واتسو وردا بين هي مرش يحكي ليش جاسو دارس من البيوت أعم والدنيا ميلدو العيدة إعادة صار لا تعالى تقول بيحكي غلط بمقدرش بول بريستوبنيكس بو الشاش فروي وهو أربع كرجني программ بيوتي خاصو نار السيجر بوش دور это лично моё мнение там هو يقيح يقواش وشادق ويقوح يقواش وي государственный преступник что бош واجو حولس преступник ملو استان دوتر دو ثاري البقي преступник نوخش واخيل لابات بدر دي تعامل عليه ده إنسان بيلقوا داقلائهم حق شمت تعدو إذا بوشين استاوكو شمدو غاسقي إدازون شي دور دو يقمت كدازونش دو حر إبرت باي أردولشين دون شي ورد عيغتي تخورد عيغتي تداشر شي كورل شي حوش تاع قوم ولوق دو هوني برت الباتر تاع إيميل غيرت أتيش دون هو تاع حين من دوش يرسن دون تاع صبر دير ناغي دو آخر دو أج تبي شو ناغي داق دو أج بانيكي بولي يوحو يمل وغيرتر حون تاع دوتس قوال غيرتر تبلغن دون تاع أي حبيح كدوش تي بورش بوش بلناخ حيوق يتر يمسو دازون سعر خيدين دوشتون والله دوي بعدون سعر خيدين ما دوي دازون شينسه خير مش تيسر تدل دون سا وصل خير مش تيسر داستون انت قص داستني ديتين استيو بريستوب نكشبو بروكوراتور وهردي بروكورور لخ شكر واش موات غير فانتوم دون واش يهمش دازون شخيدوش بو ناخ نو قانا أعتقدون بونش لاستيش أخير مش تيش حريدون لتر تشوش مدودي شيء دم خير مش تقتيش دون سهوال والونيوقي أعز ويقش بو ناخدون جيم ودعالر سعالر خبر سودا قر إجرادوس بوش أحتياش بو ناخدون إداز ومشيدوش بوش دون تاهم أنت على قان جين دالش ويسير تلور داس وين خدون ويت تين دوز هاديق ويدعسول دع ويسير تلور داس إدوقتن ديش دك إدوقتن نرز بريغيات إيش لير شو إتج
Жамбо, тут это ложь, амелш, мада и дешдеш. Государственный преступник вела, ваш эдли бяхш, да, государственный преступник наравне государственной изменница причислять бяш бога, там, да, инаха бой аду омурдир должмовой, да, кана, суна, сови кечен бяш вот так тана, ашалозору мачвела, и галвела, так as illozo viz machweg galvella. Ja, säger så sen kör det uslåsor bara. Sako dinak du. Sako kör du sen. Ser hu berchi hu pirmişti şu oyunu çıkartsan abuya. Abuya o dünyanın her çıkartsan abuya. O ne davul bu da Allah. Да, мола. Царь учил по законам военного времени, Бог штегдуй, по законам военного времени, и что хор к стенке дайтин хабиеш бар. Кедишу. По ихним царли, меллин до сабо царлилин до хумштуй, то хор тюб что хабиеш бар инах. Интон وين تعدي دوشاش بوش باو بوش ليلش بوش. Так, конкретно ويا ليلوش بيج جنبولاتا انزورا خز تريتش ياش قيد ياش ليلوش تيج نرمال نبول خز موعد وزا يوزدا بولش شيء صعب بتشاقص شيء قومص بالا بولش ناقبو هرعو الإيطالي دون دعولو الإيطالي ويدوغن سيع برش تيجل بس عبرش سير دول دياشي وشاشي ويما قواشي وقمسني دوش بيو ميلدل هم دوي أتشناق واستخيلو البارتيو أروا وانتي وان ساس واخو شوهر إتساقو هقان سعني هوش سعني هم الزبابل سناح مبات هونده أجزكا وصهر دي وش دي بوش وزاق رجات سبوا ساهما تسادوا بروستا اتي شرعت شوز عشان ديان حقولو اسكو فين بولي تعصبوا الهوش ووشي خز سقوري إشتا بولديرة كان أحمد يتون قون حيز يوجع نكسر يوجع هما يوجرو تونجر بقلك ديش كبا شادر تك واتشون إذا تونجر هما يوعشين هم غير دماتش تغيرش بوشاك با أسا إشتوم دوتي قاعدك سويلي خط مقدرة شو اشتا ناقص دوا خاطر دياح جنبولات أسواق خاطر دير هنستوقنا und بدرو دي نقلدو أس محمودك مسار قلدو ششتا أخذي أحورش ورسا с Украины вайн тохан временно независимый от суман кахег милоху вайн чарахал Джамбулат киехта чуда ла царс барт бинарига эмоссо хума деше кахегуш аянар милуциге алан Джамбулат مواعيد أس أوكرانيا وين دينيو ترجو شايك تيجي ديتوش عبهم بالوي ويجي بوي تير بيرك دشون شادك شون خالا كيرش دقوشار دلتشو دومنا نو تشقديلنا شوين خاين تشق داخل نشتالي تديلنا تاع تيغادون اس يعني دوتر دات تشق تديلنا تديتنا تاع شو ديلك مسو تشق دوش مدات كيرتون وشت بيرك تعشي كويوت سيدعبان ونوخشي كنتش ويقت ديكتي تون بيرك دور شادك دون دا سيدو تير آمين ويأكد وشي ويأكد ويشي يجري امين يبيقى امين حقسا يو امين اكوي ودون تاع دعيا بقدني نايو اذا وسو براتيين شو دل ادمنستراتيف بلطح يا ام داسي غرق ادمنستراتيف وصل يوش إز قميل ديش خينا انترنت لا بيرس يجري انت دوش سو اتيوعا اتويش سدونا وبتلونشن سيغا فيلبل بوخ بويدون دو حد عدولشن از ونوخش وقال ليلو خلقيش تلم دو از وشتا وي استوري وي تيم متر يوخ سيغا جوقا حق سدون زابلين حقسا يوق اسنا دون تيجت بس اوكرين داعج واخوش بلسنا دو زابلين حقسا يوق از دون وتوتني يجي تنتو حا يوق تنير دون
والله يلين كان يل بخشوا ديال هين تاع شكر ديال الله شكرت ديال كير ديال الله يلين كان عم بلقى يا مش عايز يقرا سنة هستوري تيجي دقنا تسبيل كنا صورت كيتين كان هر خزود مش عيوا في كنا صورت كيتين سنة حجاب عن يونيفورم ثاني اشترى 10 لقى صار أوكرانيا أخذت نون بوشوا نستغن رون بوش دون هستوري مكتب ورايا أنا إيه جدينا حسي بلغة حقوق نقطة يا خيرسون يد حي أنا خنديت مديت نوع كان خوزك أول دي مش عايز يوبش الله وبوش قاعد تحكي رجيت هستوري i akui amina syötse kapıyaq şualdır ya di şualdı ki syöt связи böyle işte передачiler ve işte ve история ve تداول كان عيل خلش ليلش يلا يسعبوخ برد خليل فكراس اتسداء الخل دي سيرت خيوق إذا شو صديل نهر أو داوي وبريزيدنت خيسنك إسان وقوم شو صديل إشتلال يا إذا بيخيرش إذا بيخيرتش إذا همت تعزكي يوخا خلا جري تسيانا مثلا فاتح بيعنا جوي إسانك أوكرانيا هيو بس أوكرانسكي روباتي أولسون شو خزنة سنة يتعرف سيسز بيشين وين تحتاجنا قار داقش تو إيردو إسان إيرداقش يشونه عدنش بري وشت بري يوقت نخلو تاع وبيس وري تاع لينينغرادية تاع أجنت نون سيم مش عم يحشلك شو يتبتشت يعني تاع دول جنيق يجعل كبوت تاع خيش أو ديازوش تاع شو جوزة لارن رسينو أدفكات وقتنا إشينك دعوي جنمات سون إشت ديكنيك دوي يبيخديش دوت تبتيح كلش يتشيست تشيكيست كي بوغ بو يتسار بيش بيك تاخين سحاجة الله سقدعوا وقتنا هنا عندن ويقوزع بولشان موت بيتش هنا عندن رسي دعلوس حلو بيخي قال تاقواخينا وتسبيسات الوبوشو ميل بيكا دانو سيقصو هنت أصن انتريو لشكورش كنا ترى ميل بيك وتشوع بقوالنا تسو ديشتو قميل لديو آخر دوش موت بيتشو واخين جنبولاتنا موت بيتشو إذا تاق هورش مسو هنا عندنا شبوي من عندنا شبوي إسلامي شبوي بوش نميوكشو كسنا عن قزع زابد يحتان توش ديك دو تان ديش ديك دو دوش على دعوة موت بيتش صوت بيش ياش بوك موت بيتش والله بالله تالله بوك وتذكر نقونا مالبرش بوك سن موت بيتش خا جنبولاتنا خا اسمت عبرت مارشو يقع برش اسمبلي يقع برش مسو صار يدنوش دوت سبتي قوالين اسلامي شبوي هنا عادين مجل شبوي قدوي بوش عايز ما بيتين صار محمد بوش ويك ايش صار يموت بغيتين تعمل مو ايش معمود أنا زي لأني يا زين وصنتيو شوش داش وقت معمود وقت قولش عدون تبوه ماخدون زود بيش تعيا تنبوش إيش تعدو تقول نير إنز حجلا تجيء حوات بريمير وات أو سمزوان سو بعدك دعيا شيء حون تعدو تقول قردون دوتك مدو حون تأخذ لك دك زات دينا تنصدي عدون وجه شو صدي أو شق دال بقداس دك زات إنهم دو إزدون تأخذون قيشون تأخ شيء بقدك أشياء حون تعدون دوتك والغير تنهدون يقشوا بيحكي بقدك دوتك بيحكي غليوش وقارك هاتش دون يهودو إعدوتشن هو ونجبوك دو إزدون إعدوتش بو ناخذ ناسن يعملش دللا تهاتون هاندون قزع دون هو عيدلش لربيش بو ناخ والله دوتر داتر عن تاريخ أميرات أحمدون يدي سنة مدات يتاقديد سنة مدات دون ومت عدون عيدل شيء مارك عدون شيء نظام لردويت أي عزب لتاني خبر شديد تلدون دوتش دوش ناخ أولو قعدون بقى تغاتوتر إسن ناغي دون إيدو تعال دون تاخ شلوخ تعم درسون معمود تشبيح مبيل إنس أوكرانيا والشد دون ايش واتهم
انظر شاشة جاب بلودو تسوخ على شوية تنصغل محمد تيما إيسا جنبلات полный يقرب عليه روح خشوات سالونا خاطر سأدار جنبلات يوصل ديتان ميونك داري ده دون هنت هاديت سو اوكراين يعوش عشان داري ها دا إيو ما إنسكيجر واشنو على لازم يدو هاسون إذا حاو دي سلا سونا قجينا ده سونا خارج ولا تعسيق لدونا أس أنظر شاشة جواب بلودو سوشي بس يعني يجو سون بيرك دوتش جواب بلودو سو ديمقراط تدخل شو حاول سو يستنصغ لا اشتي خبر خزة سون دونا تعق أخوي دو أصلهنا أصلي للناق دونا أصل ديمقراط واتخ الناق بو أصلي لدونا نرجع موجودنا ديل نو قهوة مركع دونا سو حاول إنه نو الديمقراط حل سو كونستيتوسي شو يدعيق ديمقراطيسك بو يوم دي سن مدوه أقول حلقة يدعيق دي زدي تاق يبقى شهر تغنو يوروبيا يو ديمقراطي تسيتني شا دوش جريتسكي ديمقراطي تسيتني قيتو شو أميلش حلقة خيلدو ومخكا حدا هنا سما upravlение يرتاح شيء يرتاح وشلون شاشين سما upravlение also إي أسمع عنده إذا ديت سنتو نص طبعا ديت خيال شيء واستاج دون سيجا سويس تونس غلا دون بس يتسال نو ولا سو دون سال كي يعدون مجدي عروس بدينا نو ولا سو دون سادا شيء مت سون عروس به هم خوزيت دون اتش دون جو سادكي ما موسيقى سيران بوش دون بس سيرانس ديوت دون ولا عندي الآية دادوتو دون فرعون وين ما أر إنزل بيوح بتش لوقس دون تو هوق دين الدنيا نش دالج بير تعبير غير دو حسب يوتن دجالش حوج العيد حدا قند دجالش دي استغفر الله حوج العيد حدا قند دجال هو أجي أزدين على الدنيا شمال دول بير ديت نتو أتصل ظلم قوة دون ظالم سيا چوها جنبلات ظلم هو أجل عليه لرهاي بلا تجي يسوون إنترنت سويتش تنا مش قاعد يخدمون موقعه أنزو شو تسوي لك وشو تسوي لي شو ألانزو صنعتها quick additional nachbats uz die كبار عام واحد هلا كيجش ايديش بوخ براتشا ميكروفون подключить تيبوش давели حلمة إلى السنة يتحط بوتشيلة كيك ايج ссылки шунцеги прям сразу чува лошунцег микрофон халат лошун чуть-чуть дола иштешес ссылку был собрать Hyllis, Jambolat väç iştila yok, tağçıqla, xatir tahsil. مجر دو جنبلات بولنا يقرب على شو تردو وحي خاطر دي أعتقد حي سنحوها بدوج تردو تو Single değişti, üveç moyal single değişti. مجر دو ده جنبولات وشوالت درس إنتانا خزنيخ سنجوه علمنا يشروينا بقوا خارسو قيسمح بقوا انتهيت تا إيشة تا دويشينا وجه دوي بوش إيزوش بو إيزوش باتشون محمود أفتح قلبي روح دوتك ما الله علمنا كان يوم حقي يشتغلش دوش خزر بوش بوع بيش بون إيش تسيخ ملولا ديغر دوي توا والهماك ما تعلق دتي دو شينا يخن يطلع يتحبوا البوع شو سيخ بوتسار إن مثلا أنزورنا ديمقراط ألا سرازو وينا توين شنو خير تبع سعر وين تبع سعري تبع إيش داتي محمود محمود جروبنا شو أبو بلوكو علمنا
خدل خاطر نجوابلوش نيستك ألا أو شورت بو إن شاء الله حسابه Även det bra bärsbarn tillhör det så att jag tror att det är troligt då. سياز تقو تشخينا كيش خير بوي بو أنا أخذت أخذت عيلنا عدتي وشابوها بيشبو بقون ده صوت البولشبو فيرلس كنت القناة تعداش عالي تلاس يجي وجيش رج هو قال تعاون نوخش مخكو هي مالش او علم دول سوخيلر خ سوسي ديش متعدوش سولش يببيش متعبرت سبيش سو نبلودات الخلا اشتخولي إذلك نبلودات يش سو عيشي ساعتهم تلوش بولديت دوي تسونو ترسول سو تاق سون بوش بالعلمنا إيش بات إيش بطل دوش داير دوش بوخ سينت أير يلا يلا ميشر وير ورتي عين سو زكسلي الواشتيك ويلي الواشتيك سوت يعني سوية تبق ديك دع ألا يناخ قيتو ميشر وير مسوير ورتي عن شو سكيف صبري خليوي صبر دات ويد نوخش صبري مخكو خزيان توم سؤال تود تجاتون برتي تدوشو تو بو تمسو جنبو تمسو ديو أيضا قاضي تنسي تمسو شاش دويت اشتروا قداد وش مشاريع عدو شاش بعنا هينسا politiski partijin čovjek nuk vojmčun elum dats puska أو politiski partija قلتش شريعة يضعوه شوي شريعة يسوع بولدو وتسال تعلم تقوات أما نه سون شاي جنبولاتي تومسو نورمال نخيت سونق وزكا وبشيت حوش وات شون عباس لدي تاش وات دان مومنت اش خدو تمسو حاجة شي بلت يعني профессионал وي только наган шат самогуч критики яшил хим дуй шалилу могуч тан хилчи мел са шеку колва колм болик дич дела хаусурду кой болик дич sia 30 евро партиен из носуал ю дакин су и 30 евро су вал خيرو ما تشواتس باش دقنا خيرو ما تشواتس تابسوق حاسه نه ايش كان وشات زيك شونتون شواتون حقولو شامبونتون دنا خواست بقول ما uns kul bas baš parti už hal dats vega seta ilas ala yo ala insa sun itter shash haus wo sana wasibu mahmud haushnik shins parti shash damo bilbella سوى بروستو شو هو شابرت خو ال خير بوس وحام كوك نشرت نزاهت يا اخي لا ارقم بروستو Veži su autobus djavol švez dajilırsa da on. Genere put hodde öyle. Hiç ahsetiri soşun hüçen. Hoyta da değil. تديجي بيش تدين على بيش دي إن أل تترقى تدين عدين دو بيش دي إن أل. İşte zulüm hovol şatsınga atso zulüm hovol kışın o geçe değil o eller hiç ne olsun. Hüvistl baş nahtsahıl da. Qoran da ay tutsun tun simer erdok olsun. Tun oğluna holşdon. Xilla ta imdilen şey imdilni güç olsa xilla qızdan. Hundu olsa xilla güç velçe tun bu bayt xilla tun da. شاوشت شاوش سوالشه دونه مقدلا دونه موسى عليه السلام سنة وصل شو الله بزمان نو شاسكرت نقول زمان شو تصوير عنيوخا سمك شو مش دقو مغلي إيش قش لتون إيش ليلو ديزا خدتون تعدش دون إيش لا ديزا خدتون ربما سوتش دون أما إيش موسى ويو عليه السلام تأخذ صدينا شيء وجه هقول تأهوالي شيء هر دوز هذا دال جرجع دال جاب بردات شيء الله أعوير ور استق الله غفتيش ور ال قبعنا دوش وير ور عيل اتسع شيء امدي الغا بوجو يقن سول ده قران ده وير ال بلغو ده خدات يوسمن حون حان الخلي شو عوال الاستعايت ما عنده قش اذا لطس نوتو
تفسير دشار باخشتو يبدوش بعني عصو وين غلر إيش تفسير دو باخشتو سو هو هما وأولشتل هما تاعنا شيء تاع متك بولش متك بوز وشغل دونا سيجا أس مثلا دونا هما حق دل دونا يتصنع عصو دير زوجات شولا غول در أس داج أس أي سي إل لعدون سو دير زوجات شول دون أي سين ديش كيبر سنو إنتربريتاسية أش سام إلى شادر سو دير زوجات شقي زين دير دوش إيش توم در سيجا سوق ويست تون لا باخشوا بيحكن جابلوش باسس دون سون سيجا ويست تغلر غولي دوش در دون أخ سي دين نقص شيء كويات يتسخل دون أصلي لني أش أس دين قميلش أس يازين تبترش جمسو ما سمون تيوشل خوتشدو سون هاي تعستان أبراود سديش حال سجوسون سي إت مومنت عويس تون تغلر أش أس أتن مسل دالوش دالي نقص تفارن شو آيت مسل دون سي نيت نو ولا خز دون يدوش دو الله يتسون دون مسو متع دون هايدك شاد جوش داخديش تقول صدق تعطي حردوز دقاش تخاد قيل دعديش متي كل دون إيش تسود عسان بيل بيك بويل تغييرسون دون جنبولا راديكال يونيون خزيون بيستخانس أخذت خير شورقة صوبر دي شورقة السلام عليكم. هو ألغى شو خايشون هنت ببودو غيبتش дуидати. Вообще театр, например, публичный человек хильч, публичный хамял дяш хильч, публичный хумш дюч хильч, ах, отсун админ ответил, ценя гибат мухл, отсун меня кеч ватс вообще, во-первых. Во-вторых, интаган лишь дина и гибач дючи, и шариат дючи, в любом случае из исламское, за шариатское правление усо, но, например, духнах бук от Украине, дама и ахи, Украине, керстна, сани, под ВСУ, туам бешбу, иду и вожду и бош. И, например, ахиет вес, это таган от Украине, 2014 год, дюнда, хилбол, нахен, бахандолш, беркат, от беркат, бахандолш, таган лишь дина, независимость, признать ящу, мил хушву, и украинцы, церк хуачабу, не хинц кайланьол отряч. Отсюда 2014 год дюн да тига айвспол нахбат церк хата хуач церк консультируется деш от нах бахандолша вой эту хирбошбу в любом случае и ума киет без духовеш ах и религии ючбол нах например цацбеш партияш бу хардияш бу вожияш бу сон например партия устав да чуаще сон например диннах лет сам садик от уставя вообще там садик сон тахкиеш мадуа да из ина оста дин вот шариат дешу из дешу но от устав чуацу хаду чига цана дацпе то есть саши хум лилош мауе а так вук наген бех куда билшу потом от анзорс например элдо демократия лясто хум демократия так демократия иш понимание хочу тахвайца договой независимость хочу выбрать править президент вы выбрать мову без демократического института. Выбор вообще демократический процесс, все это делать. А худо делать что? Так не состыков, махал сега. Это либо тахекал кезгнул нах дюч будешь, или наоборот питан дарач нах дюч умш дуешь. На самом деле третий от сумня, да, цел хитсон. Эрес хорошо. Bers orq جنبه الأكتوال شو تأخذ خاطر دبوش جنبه здесь ладов шон саваш ладов шон جنبه خيرتك دو ساتيم لك إتخاطر انتقد لقاء نوعا حلقة أفراد لتدديز التخيط صون مثلا ساخر يدو الصون أعداديز الخيطة أفراد لتديز التخيط وما قيتا وينيس قيتا إذا سيرنا لدو شعبنا أعبال بيز الخيطة مثلا شريعة دايش توحيد دايش عقيدة دايش ومالا غولي يوزنك أنظر يلا أعتقنا أتن كيبول تلاتا وي الشريعة ديال تنيغا أحبوك ديمقراط إشنيس تقية كلمات سندي تير دوك تدوديش تا أبرشيني نكروت حتى ويجي ألا إش وين دودي حوالي دير دوش إيش كيتر بوش إيش تا سيدني بزيتي إذا لحظة أحسننا
دعال يزر الخيطة تقيدو يتدي تذكر ذات ميكس تقوري سوحي دوست خط تشتري حين كوكوي قصدارسة كوكوي فروليني بوش يتعطوكات سن هم خيطة دي حال كيفتين بالبوغويتا اشتخطاتك أنا كوني سبسيئة حيك حيدقاتك ألا دات يتيتيون كروتي تقوي خوش بوش تا اشتخيطة سوحي قلد الخطش سندر ثم دارت يلا أرستا قيت ويجرسين أعزف تجدك در الخيطة دارت وشري عديج خلج مدر اتكسنا ودعت دولتا دلا يبصل يجري ودعت واشتا ديش دكي تصل خانسة حيقوة دون السلام عليكم ورحمة الله بجري شكور بلا تعجب بيستخدم مقدري وعليكم السلام طاز جنبلاتك جواب طلع يطلع وشا بيستخدم يطلع سوم أنا شخص ديال بوش عشور ديال عسم سيخاتن شنا جواب دايم لوش وصل لور دوش ودايم وها سونا نيس خيت وجه شو عسقيت بيتس بيز على خيت سونا وإلشن سنة تعدم دو إذا شيخ وقان لهم صلى الله عليه وسلم صديتن دات اختام وها شيخ وخين لهم صديت عاوز يدوق ويدهم أنظري درسنا نكسن هيدا آل احتبلا إذا ويستخل شو دي كردر تو آل دول ديل باسي عبد الرحيم حط أخذت خير شورق يستخدم السلام عليكم ورحمة الله بجري خات ألتي تعجم اشتا ديستخلش دوت شو قربان تستخلورس وعليكم السلام ورحمة الله يستخدم بسم الله الحمد لله والصلاة والسلام على نبينا محمد دقي وجه مارش طويل أو تروح دين غلات وجه حقوق أميل ديت أو تعشيكو يا توخ شعبول وجري ومديتر يدين ديش خير بقدام الله أوي هورن شاب خيت تاع قوس ميدالج نويا بوصل بخلريتر تنق ويهودا ديزا الله وبيلقل باقمبو غيبة هدو خاطرش دوي باي مراتون عليه الصلاة والسلام جوحت الله عواشة بوصل مستق يتون تديش طولهم تأحور ديتر إز غيبتو بليتيسكي أغور مثلا تستقنا كريتيك يشغلشي بيش بوخ هرم تونيس تخيت تخبوخ خربو إشتي تشتو مصلحتي خيت الارشادو تعتقد ايو قشتون سيت اقيج اللير يبخان وق خليل ميل خليل إذا دالتو أخ دوز دوين تول تأخويل شوية إذا الله دوز خادو شو وبوصو بناخر شوق ملخوق أوسم تاح بوصو بناخن دال وعب الله نقبو فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول عشان يقع أوسم خليه الله هيتون إلشني قودي القرآن سنتي خلهم داتقي متعلم مش لعلم نابو خاطر دو بو أم إش ووشتخ شيء أغو نو قبل بيشبل متعلم نا ووشتخ يقول ترجع الله يقاستيجا تجيستيول أما إنترنت شغل ووشي ليلوش حتى أديل قولو ألش قولتلوشا إذا يخرتو اللي بقوا يزر تخلي ودم أحسن بقى الوي مارشويش بقويش خلاها وبرت أداك خلدات أما بيت أنكي يقواش تبقى أنت تسوق شوي ميل خليل صخليل وتعنيخ ترش تحت دوشة وبقى ديالك تويش طلع وشو بيحكن حيزوش ناخبوه بيئا ناخبوه تانا دعليحت وموحكبو ووق ماستغو إذا ريقوم شديت دينا ويووش تقويشتو أتهم نخ تقيتش لارد عوج تقيتش خيروات أما قية تقيتش تسوق شوية ميل ولاح حيل دول بوصل ناخا دا القرآن دعما قال شو بوصل بتوب ووشي تقنبا يولاح يقع برت بيبا تبرتي تيوش بقون دحلو تو بلا إستيه داق إز دوي لا تع يستلو تششن لا أقدي تعني بقويات إقاس تادين بقورت إيدي أحكن آدي زين جنبولا توجع عوتن ديال القاترس شو دحر برت با يقدر لير باخش برت با يقدر شيء عشان برت سخلاح يخر بيت أنديش ناخل دولشة يومون ليلوشتو تا برت بوي مصلح دوي الشين دو قبرتي وريتي خلق إن سخاطر دو قص شو
قاعد نبلو ده تشدق ولا دوش دوي نشين دوحل دويتشم دوش برت سخلاح تاخ برت بغير تنا بسم الله ديل دوحا يتسخلاحا عاد عويز قيبارتي قولنا دوننا مصو كسناخ وناخ قردا بيشا قطعة بريفيتست ويات خلات يزوش أربات وجبات وقع بقيناخ دا امتحانيخ سيت اقويت شغل إميتش حامجين. السلام عليكم ورحمة الله وبركاته. عبد الرحيم نصر الدين. تصيد إيقيتش أبنين يشيش وهنس حيدلا حيخاتر جيق دا أبنين يشمية. عبد الرحيم ما أتباشخ ما تقدر تنقاز أتواول عبد الرحيم خير حيخاتر جيق دا أبنين يشمية. أبو خالد شكلشي تسين سنة الميكروفون شكلشي تسيلو شوي شادو Включение. интернет слушай بيتن درسو بيتن برت سبب اللي عدون بيتن سداش عدي يعني بيتن مش تعبستو دينا بيلقو داخل ارسون سودون بيتن دينا بوغم دق بيحكم بويدون وي تا دادولش سخص دين دويت وي قراناش حديش دويتش وقت سخلي تردو إز تنا فيت النول تاس صابردين بيرتغلا قاميل دوي تاقيوها يوغتي يبرت خين بوش صات إيه يوتر دوش دو نصيحة دلا يخاتر دلا سا فيتن أشديرك فيتن دو بوش تاق تنخ خودي أولو بخيريو تنخ خوش خو جواب خيليو داوروها إيش ديش مدى صديشن وشوفتر دوها تمصلعتي خلشكل يخاتر شاقا ميلا هو خاتر ديش وات هو أبينين يشيشو فيتن دروش دوشكو جوابوش إيش تدوي قاميلا طبعا أساسا تاحا إقامل ديش سيت أقيدش بيرتي تسووش شوك من الولاح دوي تا إذا قاستو يشوش دو تقول دي الله قاستي كان يستولش دوي سواشنت فيستخلق من الولاح قول وانت لو تاقوي صور فيستخلق قول مش بابيش قول ميقايقا قويقش داق تيها بويلا حقنق برت خير باسر تيها شو بيرت دور داسر تيها تاع ديل متعلم مشبو از واشتو إيه قيت متعلم واشتو تار بين ستما أوت إلو تربوق أبل ديردو إل داق استلاح چاندول ودا القرآن داع فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم شو ديلتي شاجو ما شو إيمان دلن دات حو إلج محمد عليه الصلاة والسلام شان يو أخيل دول همان حكم ديتن يو ريزي خلق أبل دلر تأل وين دق أردون شوين دق داستا وين لاقي خل دات باس دق دهور مخكر متعلم شوش توخي وحاخي جي قاس ديت وق إنترنت شغل ووشي اللي يتلوش غيبت تار دول وقر دول إقاست ملوي عبد الرحمن عدوش دش فاشو غوص زكاة غوص فاشو عبد الرحمن محمود واتسو عبد الرحيم عبد الرحيم بو ديكو بو نيسوم دو إذا حسن اشتاق سجرت ياش انتغن سنو شو لا اشت ده ديزر عيلنا ها ديشنزنا شو سما دولي اش ده اشتاق شو ديشنا ها قيتش بولنا ها اشت حسن سجرت ياش خج السموينا حقص هذا يحكم جنبولات يوخي ووقن يوخي أصدني هذاك دعوش نسوي زق نسويش دون دايتي شو يجري هادولي تان سن نو جنبولاتك بيحكش دوخسن يبيحك شجر ما بوخ تان باخدو اش قلت ليش صدق دو طيوق صغير تاخر دو بيحك بيحك نسبة أحمد جنبولات تقول تريد أحمد قيم مثلا دق ويجري بوس قوي يوروبيا ديشنا مثلا بوش قوي أطل دق باتانو كذك بات إيش مثلا بوز يوش قيتا ات متعلم مش بين ستم أوت إلو تربو الله شيء أوت أي كانه
والله سون خلطة جودا خلاخ يا قدو تعمل سيس الوقو سيس النوي بق مصو بقو يش دوي اتداك وين خلدات ويليت باقى شونا دقدور دو وشو عبد الرحيم سؤالي كان دونا وش يشدو خويا عبد الرحيم خيدرون تغيرون عبد الرحيم حديث شو لاس دور دون وخوش لاس دوت سير دور عجل سانت اتسويج عنوات سويس بلنا وستي خلدات وقر اتخيت باحين وقر خلهم دو اللي اعويج وسيد احمد قناه وستون شينا معتري اتو دوش وقر خلهم خليه نشين زال دون اخد حدول وحونا هو دون وقر خلهم دو اسم الله تعسمنا دي ندو صح يتق عبو بوخشين ادمش عامل شكاحول او دا يغنعونا حتى بيحكي تعمدو عباخ متعلمش بيش ستمن ديزه دوش سوريز الساز عباخ وسوريز غيرون ستمن سوريز غيرون سو دي ورون ام تعم بعضو تيجي عدو با سير ميدن دي يعرو شواتون شيء زي طوشة دخادين دي دون واحد دون سعناه بوتشي حوا ويزرو يتك دون شيء جوبل اللي دون شيء سبيكتاكل كاتش دون سبيكتاكل دون هم يستعدينك دون شوية دون يهم شقي قطع تلوز دو شرعوا سمك دو يهمش شرعوا نيتران اللي يسبا متك مصلحة داش لا دون اش داح دون شون بركل دو شون دي قاتل سانجي ددل داتس تويغا ددل داتس دون تول حلقة شاقة ددل داتس دون شاق دلو يحوس خد الله حوس شو دلو دون شون ميل غير بو تويغا بركل غير دو يدوقصة سنو دون تا بيتن عداش تو باغا ميشادو حاجة يتيزح وبيقبل شوكو ومتع بيتن دين ال يدلع دون تا وتو من غير غيروسو دون داتا تا دو تو كولز دون تدوج جنبولات قيقن تقيقن شو دعم تجع مثلا هينتي شوية تقول بلغ تانا أور تا إيش تقولون بر إليا تجع شو أور مصو أور نيترالي مصو يو أخيل مو تجع تا إز تخو لخارتو يو لبولنا إنفورماتي يوتش أولتي تيك خل وجرش مثلا تويش خل ديشة إذا نيترالي خلو يتعدو بيت أن ميش عادين حاجة شخصون كيف أوكرانيا علوش الانترو عبد الرحيم Srazu, on co Zakajewski uval. Slaja tamam duk hadisa عبد الرحيم والله عجل كنيسي دام انفورماتي سيوغا حق بوليتيك حق عدونا عبد الرحيم يحشول دقوهيو إسان إتن كحشول دقوهيو دونا سيك شويتسا تو استيل قولم إذا نيترال نباتيز دون إذا أبو بكر غالبين قولم بوز حقش ولا عبد الرحيم أبو بكر جك دي إذا أحمد سقلن أحمد أورجانو إذا سوق عدونا بنيش نبودي بابشيستم سوازم تنا واستوز دون دا وجيت سقول نيترال دون ستين بلغي قولز دون تعدو أوكرانيا عسألة شا ووش دون سحق خدوش نيا حق دون شينتي وزا نيا حق الواندل هما إيش نيا حق الوانا دايلر دوش قال هما ده إذا دقصة ديت المسيح شرع دون تغنر جين ده العدوش سدال الدو إذا دون سدال الدو تون سون سعبتن نيلا صغير سون ميل ويس بيتن سوش دو الغيت بيتن سو دو على وقت نو الغيت سون دون Nis ela Jambulat بعدك قال ديز. أجري عبد الرحيم وش هنا إيش ألغيت شو إيش دعال التيزرتسونج إنك سنتعياونا خرجتش ولا دعي أولتسون ميكروفون ألغيت شو دعتا اللي تر نزنا سونا خياتي ويستلت ويزال شو ما ميكروفون دعي أرى نزنا تا دنيستي تاي تويتسون мысль إيش تألغيت تردو со стороны микрофона дعتا اللي что شو Вис خليت وجري إذا ويس كروشون شاتو بوغ دعاتو ويش. ويستلا عبد الرحيم مثلا الله دي كان تبيكم بويل وقر حلوة بيلقوا داخل ديك وي ماستري دات ويجري دو دا القرآن دا إنما المؤمنون إخوة وإيمان دين دلع ديك ويجري دو وي عبق ديك مثلا دوش خلشي يتونخ قير تديزو يشين تديزر أو تقول
الله دي كان سبيقا بقول هو شو دوغلوش بقى بقويش وجري خلال تيش تقوى جنبه لحتى إذ نتراني قيت معتخل الخليط وندام ولا وقت دقو تيش بو متعيل مش تأخوي دقاد والله يووش قياتا اتومن حين هو دبقويو لياتا إذ ندام ولا ووش تأخاق أستو بعنش ليلو دقوى درهم عجل أبو بكر سلاح تساويو يأغو تلوش ونك لونسوت أحمد دنسوس أغوستي بريتو شرع دون بلغع درتو وكيجينا شي خاتش دو اجي كيجينا خ اسكيجينا موتي شور احمد سو شيني ثاني يقع دون هوشا خبرت ايه تقوتش سو يقع سيت عديزر ليلو شورسن ايش سو وستولات شورسو دون عشاء سو متشع دعوه شا وستل كيتشو وش تخوشي شو سرعل تعجا قاعدون بوتين سوديا تشلوش سيد من ابراهيموس حدول اتسجيك انت اتوهن تعمل والقدا محمد وون سان يقع امت بلقى شو موسى وشون امت اللي يعني القطع ساشين اشياء لو ردات قشي وشون ايش بس يا وشو كيجي لو برق شون قال قاعدون ايش تيقا شو ستيقا شين عدونا خوش بيستلوش بو خوش احد يسع اس بيستغلش تتخوش بو ها نحبون ها احمد دوشون ها كيجي نحبوشون دعال الشيخات تجدعات احمد دعال حجوب دون دروي قمل اشتغل داتر يلس دعوة تيجان جنبو حتى اشتياش مزه والبقع دون ويسيغل يعمدو ويوقع شق مدول دي دوق ويقمل اشتاخش انتريو اللي قي اللي يخبر تغلد مسو هو عاوزي تي حدي شو بلجي دعدو وردري اللي نيدرلاند شكادو غلاند دعدو قزنون دو غردو خان نيلاند عدخش دون تخون نيلاند خان تخوك ديستل عدغ ديش دو شرعي دون بقع شيء يقول بوتير بقتش ناس يقول بوتير تيجادون سيك شو قبي سياق يشبوش خويك شنوقي واخا باخ صوت سانوقي واخو شوات هون تو شوات صوت سانوقي واخي انشول ده صلح على حل إديجو أعياد تجوا نير إلتها خيق مسو خيق نير هوش سبع نير أعياد دوا نير سو بروست كونفرنس عوستو بدنا إل ترى إديجو سن بيستوش ليلش مسيت بتاعدون يسنهم تغلي تانوق تاريخو فيديو يقولي واحد وش ست إزداج إذا لردنا الواسطون أخ يلصق تعدون تخطر هوكلس ناس دوش ساعتون شيل وشي جعلات تيرتون نوش غلق دوت ويقشون حاجل ويك غيبش ودون غيبش داستون وهم نيس دوت نيس داست يالخو ديشتو نيس تك نيس تو يالخو ديشتو تانا از أبو بكر إنسان إيش هم شون سووه شون مستوز نعك أحمد شاعر ولا الأوشي شوان رباتي يا إتير ستعجل قرت جوتك تنس إيوا إتير دون ستايبن ستك دون دور داستو هم سدوشتو داخ كيش ياتستو دون يوم شو بعنا دون خير ده دوت غوق دون وانت أشعو يقلي الشولا ودي عشان سي عشان مصعد تغاد شولا تعنيو خيشة ووقن خير والليلة يشات دون أبو بكر مثل ستركتوري يقع ويخي خيشر دوش دون بول نشي توبو يتوقو هنتك ويز دون إذا نيتر أن بيحشي حولو شعيل مش ناقي وخواتر دون عبد الرحيم نيتر يعني واحد أبو بكر ساعتي قاعد ميلش وخص حوش قدر ميلش وديك نحت إلى أسر ميلش وبصو بدينا عندهم خص غلق شكيتر أبو بكر نيتر يعني واحد سو ين بلاشات كنيتر يعني ياتسون دون إيش تخلش اللي على تخيت سئير غير باترون ناخ خوش تيرش اللي على دون جنبولات إذا صد يش قاستوش محتاج ما ياتري تجوابي أنا عن خيتك على الدوزة دوزن وجش دجال هم خلاهم بيت خلاد من زيخر داتر تجا بيرش أحيبو ويلا لا يوزيتش ووتنخ دوتك سود ياتي مصلحة عبد الرحيم إذا قاستو جنبولات إنترنت شغل سدوتش مثلا قاستو خلدات يعمل خلدو باخر ل قاستوا بقي تدينا تمشوا أعداء لا تسوي أما لا شغلي خلدات أو إنترنت شو حالي ليش إديش مصلحتي جو لحون لأي لوش بولجان تا يستيروا الخيط شو نجين دالر بنيريا تسوق خاتشم عبد الرحيم حاجل حين تقشوري هقشوري أنا تهنا هقشلوش تو عصون هقش تجين وات أسا سمنا استيقود قوتش دون وسمنا استيقودش دون ديوتنا استيقودش دون قش العدد شو دعبي إذا دكلا دارت زي قنص مصلحتي دول ديل ناهن تيتصدقش ناخ أش لوزش تك شيء حق دوت هنا خلا أش ليوش تك كودو حديث بوش عسديتن
سوق بقديش عيال وتغيير صندوقنا تاخذ عيل شرع سديات إم مصلحة دوتشين دو إذا نيترال خلر دون سدتشين شادو إم مصلحة بيحكي ما بيحكي بو إز دون السلام عليكم عبد الرحيم مستر مقدري وعليكم السلام ورحمة الله وبركاته. Ist zählen wir Abdurrahim Snütz ist zar mel niska mel hitsun amma nitralne yati bochto man jobt der so kuza dawet khina so nu die gena dat war so daxana wa shu الشارع غوشة قيش قولن بو شر حلق دقيقين بولا این زوجان بولا تان زوج قرما سر بیت نقولا بومش دقیق شد اما قشتی تیگه گوش داشت حال خقیتق شد هر زکه بس که قولن بوی یو دقیقه نقوزر دقیقه نه واستیگ سید محمد وریس سید محمد قولن زکه بس که بوی الخیت است توش تا قولن دعبول بلقه تنشد نخ اتیگه بیت قمیله بحث اشتكى قناش ما قيق نو إيلتو داك نو جوش ما دويز تو قيق نو بعديك دولا لا سوام تعني إذا فنات وات اشتا ديك دولا عطي يخسرناس وقيت قيت خلريتير أسهر معمد واحد إنت أسمبلي جنبو أتيسا قاشتوني يولدير تعكري دور شوا اشتاغو شاقيت شايقولن دابول بالي سو قيت يشتو برسنتو زكاوس كيبو هذا اجتماعات على حكومة أصلي دو أس خبر شديد تا حال تجمعاتين حقانيين بريوم جنير سون برلين يا زكاوين بريوم تقصد أولز ترجول مهور واحد السيدة قاعد أوين ورسوا أتوت تيجي داكوتش خنا بيتقيت سوسو سيرجول ميويت شوي يوش داكيت شخص ديلا ديك دو دالس عندك عندنا حكيتش مدويلي وي إنس عبد الرحيم اسمه باخر ديلا وي سيرونو تايب ناخ سيرونو كاتشريج بيس نشت إبور باترتي تار زيني دول إحتو خير باترتي وي بوخش إذا خيتاس ما ساق يختنا وق ما تغلي محمد يكتش وقون إز خاتم قدون زراني بوخس حجل محمد هرا زكاس يقولون بون هرا أبشي يقولون باتون إز بومش حدا يحكم دوتخوا تاق تور أتس إنس أشوق ما ألر بوس برلين يحتر ترنين بريوم بعندولش سون إنترنت شو بيجين يعتريز وور واحد على ورسو زكاس يقولون يغلق سين هندي تيجا أخواتين دول دلا هنس حقيقة ما بالي كوز هن شو أدلنا دعديست خيل دولاحة تو برلين يا خيل يوستين خواتيري شو تخوا دولاحة تخي دعديست خيل تخونا خواتيري تويست تقول أت توبا نيوقي أشبال ريتل شو участник شو قيرة حتاق أميل ده مول ولاحة حيوقع ليلش حتاق أميل ده تسويت حي وين خوه أتير سيناريو شيء خواتين زراني بلانا يوتير Так, естественно, уж само перебивать цебо, а перебивать вот сюда. Так, и тига ашол аудитории, шеек 80-90% цернак хильча, хотик выда, мич выда цаушван хильча, так, и общий гулам цехулис, ваганек амабар Абдурахис мабахара, цхавек ваганутик общий гулам буэла, ну задумать дина как общий гулам бинабат сценарий, полностью по ихнему сценарию. حونا حقيس ولا احتو بوتش والله سقوي يا وقسك خلري تيجي عم زود ريباتر يا زود خلري مثلا تعنا عزروباتي تشوخيتش وقنا قنو الحدي خينر يا حديدي خينر سق حون تشوخيتش حاتون قيس ولا احتو تسهل نراونخ حفراونه условиях цехольчик даешо претензияш за политического душно хуманитар яшуа претензияш ю ина личности да диас яқуш ой сит эқич ду қиду дерват басала суқина ин сабодек да олшвег хунду и сит эқич тун қинош қайлах тун қайлиш лияш шуи просто хокве обше холан халга валил шхилче губох шхилче так استعجوب لون تخويت دقة ولا هرش مالية دي بغرخت أقيسيت أقيدر ما تخليز وابشم عبد الرحيم استيجا خيلة أبشي قولن باترون اشتحبش بغن بانيتك سوسن اشت أبشي قولن بو ألا так сценарий все равно та общем цель та сценарий хакер та план юхун алирас мамадик
ويتها بلان ماياتي ويتها قمل دم دول دل يقول يلا شوي سيت دير دو تار شي نش يقول الغي تربو تقراوني اسلوش خلي تسخل دير هريالنا جوش دو ايلتو نو تمني ماني ويتا تاني ويستوبات دا ديز تايلت وبش بيشتون درق انت يدولش اس ديال ديتر سواش عسوق خاطر دو ديتن ديال جوبلو قصو تيجا خلو با يحوق بقو صدلوش يا عم باخ تاع نظام دوش خلة تيجا دقو رازن داخله أدلع أشوفه إذا كان يقولون برا شيء خاص تقدوي شون ترى ديال دوت خدوي شون إذا تقول دو ترى ريتر تقدر هذا أنا سوق دوش تدلر أس أول شيء تيجا ظلم دير سيمناني تأليتر ال إتيشل ده تعوي دق ويكش تأليتر بوا هينت أس لا خش ولا مثلا الصوت أميل ده ولا حاجة إن سيقولك ويتشر حق وحسيت إنه هويست خير ولش ولا هيت خيل يوب شيء خير واحد صن أبوه تاكس سهين تاكيه كم وشراس الويست خلا دعوة تناينز مثلا تاكس تهم ديس ما ولا له حال يقول له أبوه تعو معري ديتر سون قيتيا تاك زكابين ما تديتي تعمو يقوش معري تاك شيء بلان يورش حاله إنه والله إذا تمبولي سي بلان يورش دعوة عنقول سو يقوش خلش تاكنيس وخلي organizator زكاوي زمستيت الخيلش أقويات بسوتي سويي قيتيا أموش نبو ماجيتا نزكاس كايتا أبشي فورم نو بسوي سوتي بسوي مستدير جانيو زكاس كيبس صوون سيد محمدون أبو عبد الله و أسعجليش كوياتنك حيتان ستليون نعم يقعدوا عجرون السلام عليكم ورحمة الله. أبو عبد الله سيد محمد أبو عبيتك والله وبالله وتالله قطر ديلا ضي بيأسان بيتش موا صبور يا إيمن حبوك سيد محمدون واو عبد الله عطيتش بوشواس أخرت دك تدوق دايقتي شوق شو بكنا هو شو إيردوك ما بوينتم إذا كايسكي بس باهيش تذكر بتشا خارجين ملوك خارجين ألدو زيلني ديش زيلني أبريفيرج نتون زدينا شن جوا بلوينسوا فورم أكاكات ياش دوي وقت ماكو زكاة وبتشا ميشا خارجن بو خارجو يقع يوتيوب ميشا وحبك مليولو جو خارجو أمت تجي لما موسى سيلرق دون نكانيستال هريستريس كي مامنتيو شا وقت ويوتشو يقع نيسويل داك إيه أبريفيرجينيري تعموتون شن كيوت طلبات باش لدوغا تيقع توم تالي بتشا خارجن إبارت خلر ووش قيتر خذوا بوسو الدنيا عدو خذ تأبو خذ دير توم والله على توم ناس وين خاص تيشلش ديش وهو حو خاص دك دوش خاص دك دوش على صابر ديتا أحكي خاص دك دوش على سخات وانا متك واحد سيولي أصعد بوكير وتوجد شون سيد محمد حالا شو مش علينا سخات من وين عبد الرحمن حالا مش علينا سخات لما يوي تونج إشت إتار ال أسا مسيتوز لديو وقي بيجش تي لديو تيجحت وإبتشع خارجن دات إشبوخ خزغيت بوغا يقول بخلشة في الخزغة مثل تو مثل دارير ويتاح نوختي تشا دوختي اشترى بوليتيسكي خلتي عريشيني ويبرت وين زكا ساعة خارجنا تسايلرتو تألا زكاة وتاع والله هو خاتلوش باقي يحتفيش خاتلوش موا خاتلوش وات بتشع خارجن ميشا اللدو يتفايل وي بتشع مغليتاين خارجن تسايلرتو حلو باقنا نكن كمان دوش قلنا كمان دوش مدروكا واتستم زكاة وإتسايلرتو هم وبشي خاتلوش ما هو ورجع قارتلوش خاتلوش وات مزابي سيول شمي إذا والله دوادة زابي ماكو بتشع خارجن تايلر بوقتو إيش بتشع تايلر وي سابوني انت واس وبشي حلو باقن هو خارجن إلرتو زكاة وخارج آخر شاغ واشال
Главное командующий. قولوا ما ملخو تعتوب نوش كتشي تق حل واقر بتشع والز اتيلر راز بشون Главный командующий был хуже, да? Дегду халах вякин элирицуе. ات طوبا علق يقول بيلشار تسأل ات سعبوشا حلو وقنا وات ات قول يا عمي حلق وقن سيلر توي حلق وقنا سيلر شون هينت اي بقدر دق تدو امام يتسين تالشي نيس كده فاكر دق مدو هون сломаю лично хаттер дирцин чачва и опровержение он сайна тега дистон цахлашо Isaac Kukela يقولون تسخل ديستويتنا إيش دات وديتك بعض الأبروفيجيني هون سينا إيش دلها. أصلاً حتى دينيس سأبدأ حمديت. إذا خذ حتى الأتوال إلا ما يستجع حاله بتشع خارجن تأله بوه تجع لا دو برخته يديش عند دولو أبروفيجيني شون. بتشع بتاعين زي بتشع ماس براسته يا حلو الوال خارجن الدل اليرين سلادنا ديش غلط در إز دتاعين شون شون أبرو داني ما تسخلون. يحلها بيعقندو خارجن الإيلر شو تاقيتون أبروفيجيني هون سير ومت شو أنا خاصك بشوي. هون إذا كايوسكيات يسلي اتموساس ديندل قمالن تحاويست خلا أو جيتونك قالوا ما دو تشينتا ين أبروفيجيني أو شو أشخلج. Зломая зуба гайча чача хатта дирцин. Вежи хаусиш тшуа зак милуиз ацу элче цэлче مثلا دون по общественным связям Абу Бакр حلقة والشيء إذا تجي زكايفسكي يوز كتيجا عديرة ديتا دو وما دات دون مالش أو ديك نقلا ح إيش داش داتس دون تسوق أوسم بولش ويجرس أوسم بولش تيجي هو أبو بكر شيء سيول جماعة داتس دون هينز حدو لس مصلحة دير دوبار إذا مصلحة داتس دون إيش تخلش داتس مصلحة وش ديسنا شمدوش دو موسى سأل لقدو إذا أبريغنوت تدين إليلا ليش إديزا ديش دون إمتى سو باسبورت دو شورخت بس أوكرين داقيتش يغدق غاس قمتا إلاش غاس قمتا يغدقيتش تعمو يغ متى داخل غاس قمتا دون آخر هم شما سياسي قيدم بارتو تندر شايد صديق كم بارتو سنشاتشو عديرتن كخاص سون سيتي قيدن تقيدن أوشم ليستن دوت سون سيتي قدر خلصو إلا إلش دون سيتي قدر مزغولي عطا بارتو شو شيء ويستلا بارتو وش ده تيجا ويتع ورثون ملو خا يتون ملو ما خا إديت نجم سوسيتي قيد بوشة كشي بوشة ويشو يبان يحسن يودا قصدا قبعن ما ده on يوز نايت تنسيش وقلش شعمو ولا دون تع وصون هوش خيخ تام بوتك دون ويتني بود شاديت نك دون يوصدا دون ما اللي تولد سابر ذكا الشغل ده مايلر شيء إيش شيء منين يوتشو قال يوشا أوكراني بيوتشان تان كونفرنسي بيوتش تيجاها تو قال قال ده هما دات الله قيت أتا دير ذكايوسي خار حلو والله ليش الدين زي يعني داري تعاش حلو والخارج نقول مع تسخيل شيء خاص لك ما دايت شو ديسنك تا خاص دول شنو خاص دو أش أولش سهل زكايونين مخولي شنو полностью دولار نوار حايت تقول ما زكايوس يتق أشو يتتجاه زكايوس بوخك يتق شنو تقول شو سابودينزا شنو تقول شو يبقدك دولش خاص دك تغلق أولش شنو قاعد بيلقى أولش سالجي زكايوس چون لوگ داول جوجو خاصدك دادوش خلج تو خاطر نستني أقوى دعوة يشتغل دا زكاة كوك العموخ تقول إذا يقولون بين مو بيلقى عبد الرحيم سابوديازا مو بيلقى دا قايون أس حوك خاطر دوقينز شو قول مع زكاة حال واقع الخارجي خارجي تخرجن ناقش ما خارجن اعترض عم بقيقين خارجن الداق ايش دقس بيقل
وبعضك بعض هذه شو حمو خاتون بقوا يا غير شو يعني ناقش مكو تعمل عليه عبد الرحيم عجل حوجة ومتى خاص ديل ايش حد يشتغل وش تعمل ولا قاعد يا هم نحيس تصدق حوجة ده قوش لا تشا خارجو يتبصوا بتجن سوي على الواسط هم نحيس تصدق حوجة ناش حاجة عندك كده هنسي أبو عبد الرحمن ويستل لك شو يقن سيد محمد سيد خاتس شو أبو مالك شم خاتس شو غر يعني معري عخيش أمت مسلم مو أس وين مثلا ووزا ويشتغل يعني سوي اللي يسوونه هر قيسة وش حبي نسوار زكاة يعتبر شر زكاة يو مسلم سيل اللي تشوفه حالش بعد دقيقة شو أخلق ملو اللي يسوونه اللي صوت شو أخوي ها سونا ها اللي يدون تأخ حجر أنت شيء تاع أبو عبد الرحمن وري بخات سويش مسلم ويش خات استقطان والله بيئة قير دوي سوخارت لي شو قال أسناق أحسن تعدشن قلا إيقان تعوم قال احتقا سو خارج لي انتغين تحانجي ما تحبرتن تغات لي نية دولشي تعهم ما تال أستوى موغ تواحقن سو مثلا يقع استعدو تشغنا دير واحقن قالو يقير حمار ديتش يو موغ تواحقن قينك واحقن سو سنك لو باي زكاسكي بازيتي يوش ووتك تون دوحال هم دوشوك يقع واقش ورقتك يقير ويكريك شايوي تاق نظام تيقع مودرعون ألشا تليفونش وايوخ كتشير شويتشا تاق شاين يقير مثلا تعنيك شينيك التليفون سماتيريال هقت يقال لتاك اسبوزوك يايتا تليفون والتليفون تحاش سين دقع تهو اشتل آية تخلر إذا سيباتيامي دول هم دقدا ايت إليجي سي ماتيريال حلق اتو بولش خيلشا مثلا سقدغ ميجر شير وقاميال عيقيتش نقدغ ميجر تانتير أسلوبيش ياتر تيجير ألشا ياتر تانتير أسلوبيش عبد الله السلام عليكم هون شو دوش دل أبو مالك إذا صدق لا أبو عبد الله بيستولفها أبو عبد الله هون دوش دلرون أحكام يلدي شو زدير أحكام يلد زال شرا محتونا هيوغو وقر شو ز يوا أحكام يلد دادا أحكام يلد سويجة أوش يو حكام يلد دادية داويست خليت أولي يوا أحكام يلد دادير يوغو ويخر أشة ويخر هنسو شو أخل أبو مالك وأبو مالكنا خزنة أبو مالك ويستخدم أتوا زكايوس كي بي هر بي بوخش إيهم تيجا سوم تجين تيجا برت مارشو سيد عمدار بو إذا كان قولي وحوشين أستطيعتي فرنسي روال إيه ملوية بس خانو تاقادو أفسترير وجري أتيو حبول وجري بوتيجا وحوشين تاقحو أحقم يالدوش خين ناخن حكوار داوين دو تي حالاتش بول ويجرش دو بلجير فرانتير قيتن عرباحكن ويجرش تيردو ناقواس واخا موسيتوز إلي حونا ناخن يلشول سو خان يل يحاي بروبليم شوني عدين تعسيميا تعكان تعويك بوش تعاكوك كوارتا يكواك بوش لا ستامبوش حقم يالدا وولويلج ألا حويك تاعت موسيتم حويقة نظام هو شو سيد محمد سحونة ناخن يلشول قيسو خان يلعون دات حناقصتين وعدات أحدوش درك حويا ياخدوا حتسخو تشوالجة حقناه وخا تيردوها قيقتا أعبوق شو ألا حناق وخاينو حدات تاخ يبيخ أعمو بالخوشوات صدات خارت وعدو هو خارت درك والله بالله الله يوم خارت دو شو خارت دو إير مدات دلا تيجا سيد محمد دينا دقدو خدو أستيل دو شيخة ترمودر ونعج سيد محمد تعبير شعبير وزعبير شناغي قرأ دعدوش إشتيتو آتيو تاقتي دينا وشهوديك مشخل ديز آتو قميل دير أسونا سيد محمد نتعمو دوش أس كونكريتني فاكتة أس خاتشوكا وشن ويتشوك конкретный факт ялацалят сабер қайлда қан шույт тоқ шодош ашбол нахбуй цертцун йол перепискуй айдлу қайлдаған берштуй покровитель шриттен церт Сейд Мухаммад соучастник хилар церт прямой и связывал хилар сушта дакан фактически сей материал йол что хумдуйти гапитан цагалит дов цагалит рама гов цагалит рамел ат айрунсу айо уазиндала
حتنخ تقية ترخة حون إش سيميني بروبليم شو مواتشخلمك السيميني بروبليم يحتون سوشيت سترود نيشت دريز تخيل دير سوشين دوحل تحبل شار مبر بوصل ناغن دوحل بول بريز تخيل دير قيل دهقن بير دون أيدلو السيد محمد إقيل دهقن شارتا حينيخ سكاجيت شيك يوتو يوتك скажи своей этой дочери, что нужно документы перевести, Бог, и что какие-то такого рода сообщения, что из суртума дехкан, из елдера, что намек, кирсайд мама, что дик Питер у нас дючух. Так, закай Ахмадина и в курсах илчух терду, и дальше тем продолжить, цели растига. Цундер субаня, питанцагли тарамсо, наоборот, юга вел от иронсо, сейхумата, хотя это не личный вопрос. يقعدوش دوش دات وش إذا تشوحها يوي نزم يحا شيء نزم مدى خواتين أز نزم دوخ شوم داتسا إذ قيتن عدو تردو قاهين سأحيش توقع حار إذ واج تعبيري ودي إذ أعمدي تر أحيش ديتر تعبير حدا يقنشي توقعش در هار دي در بوخش يتعاتو أغور دوخ شوم داتسا تيقع دياش ناخبر شوارت دوي أحا يشتهرتك يشرع حقوق إزدوش تلوم قاستو لأسون آل ديش مغليرع آرح وي آردول جي قيتن حيهم حطين ساعون قاستو لوش ولح التجاحة قحون ناخ سيد محمد وي صنوخ قوم представитель صنوخ قوم вехкел старейшин بوخشة наоборот نوخ قوم دحل болобешься гуас фактически сей факт ёлдер идер as дючтек Саид محمد лично قاستغيشة дайтерас из случай чего хамавар даузи таруйхун الأستو نموخ келер просуба нахнахн حوم تردل رئيس أساليشنهم دوم وحتردل دير يوغا والعد عير ستنا نسام ديل صوت عنوخشي وستهوي رازنيت يحتتيغا سيد محمد وتعنوخشي تعليدي رخيلغياتش تأسيد لاك بغياتشناخ Так, от немецкий спецслужбы шуиш, яғайский спецслужбы шуиш, сну разница яғатса конфликт немецкий спецслужбы шуиш, юс ватсан муатту рейсца холде. Юх қисва рейсца ғад сун хүттарян царса бер қай доқ цуғайна шишва бедах чун хинз дайт шадутун. Қиет я? خبر شدو چوال شوال دیره سید محمد خبر شدو چوال شوال دیره ای بیرش حدیغن ناغن موخیت دیس هودگ مشخل دیس تن بوغ شوال دیره یو اشت حسوازی عمو ای بیرش قیل دیغن اشبول ناغیت اش کنکریت حنسو ویشو ستسیتواتی تاق سوخلیت نه هون تیر اعیز ویل ال از تخطر دیلره سید محمدی حیک انت كينستو دي غال جروزني بولبا هنزوج هنز دول رسيس كعادل الحراز والشوانيري إز الإخاتر دي لرستيقاقيت يا إشي إسونا متغيطون إش ليتشني عودة لإخاتر شاموخيتا سمع إش عودة دو تعمو تسأل إش حيكان تويش قيديتش حيك دو ناخ إيلر حيك وحخا حونا ناخن شلا سوى حيقام يلقيدر ألش حون خان يلا تقعدات أحتاق زكايوسكي هذه مو بوغا أحمد بيوخر داتر إس أنت إرش بيكتر بوش ميال خو واخا غيتشور ما بوخ سو سيت فيرتيك واحد ما ديس ميال سو دعوة غيتش سو خواترش دلكيتش و جيبش دلكيتش واحد بار سو تعكيتش بين ريتش دلكاتو إن واحد بسون دير سون خاتر دل أحدو أسيك خاترش تيتش جيبش دلكيتش بين واحد سو سو واخا ويتش ميال سو واحد سخايتن داخل در إقاميل فكتيتشسكي إيش در سون دير ما ديت أنا واخا ويربوخش ناقصي سوبريانش هي شنو يخمل سبورت شق ده عبد الله دوش دو تشوخ خيتوي عبد الملك سون كلا متك سيوتش نجم ياشيو سون ديلي سي تومت يا اكو لمан سؤال دخل يكشن بدور несколько цитат прямого как бы вот этой decisive part, да, решающей части. Первая, самая важная часть – это легитимизация нашей власти. То есть абсолютно все представители разных джамаатов, представители разных направлений сопротивления с чеченской стороны, все пришли к одному так называемому то есть объединению, к одному закону. То есть легитимность власти
где представителем власти является Закаев. Это самое важное было. Mahmut in Satdienza etiga Satdian. Hajal hinza so galvalir e president pacha al ism deshgalter hinza hok شو elchun jo plua ملوري اتجاه قمال دينك ابو مالك اعلو سيد ماوند اعلو وج ملور قولونك اعلو انت خاص تيشلدو تو دينك يبا تيشلدو ايش دري يداتر داتح تو دينك خاص تيشلدو هونتا ايلش ذكا يسقيت اما تادري بقدك دو تو ال قلدال هم داتل تا شو ازميش عدو هين شو خارجونا بقوا يدحكندو شو داتح شو الدين خاص تيشلينا وزمو شينيخ الامتك خاص دك دوتو لما يزديسنا قال ابرويجيني هون سيرش هي ذات ديش دوت حاليش عبد الرحيم ابو مالك اشم جواب كونش نوت مخو اس جواب لو دوبون تيجاحا نكسن شو حيز ده دعوي لا فيرلس دعوك لا بلوكير ويتو وشو نكسن شو حيز ده خاص دك ديتا صعود اللي توي شوق حجوا بلان صابرداش عبد الرحيم حوق خاتن عبد الرحيم حوق خاتن ده شينتي ما ياقن ده حال ما ياقدون عبد الرحيم ورد اوغر حلق ويست خوش تسندل عبد الرحيم ابو مالك الليرس نشاش بقوان ده دبايش ده جوا بلانش بوق اسكي شوت كخاطر دينا شو خاطر دون حديش دالوتا ويش ايش دالوتا ويش شو دينك خاص تيشلدو اسلامايوس يدات نكسن اي بقلك ده تحت وديسنك اش ابرويجيني هون سين شو از ميشعدو يخاطر دوكسا تون دوت جوب لوك تيجا بلاست خارجن برويتستو خارجن ازديتن دات ملو مسلم تقل تيجا إلهم عيلسة شيء منيني ال دفع قلوة لخاتون أبتاعنا أبروجيني شت عمياتي يستيجا برتخلا برتخل خزخيتر تو اتاق أميل دينك تيجا دينا أورت عني أورت دعوة عبد الرحيم هين ده وده اللي تبيعين وده اللي تبيعين ده إذا وجد واش دات عند يوتك دون قوسين وشر انت ابو مالك انت اعلمون جواب وجري يا عبد الرحيم مسا ووزا ويش ديك بوسو وش جنبو الاحلون ايه ما بيساح يدل خاتن جواب موين ارقواسي ساقواسي يوم جديد سديد ارقواس باقص وجري سير مالو سير مالو ما قرد فاتلي شو ابو مالك حجر سند الحين شيء السلام عليكم وجري هدو موقع والله صبرتنش وجري وعليكم صبرتنش ас перегибать додой خاصو شو перегибать додой چیگه ساعة قلدل هما دات بو شو شيغر الدر باز زكايست امتا دربي شو قال دوت خارت ولا ادم خارت دو صدعوار وقيس حواقي بوغيشو دا ايلر خاصلي والله واقي تروال خاص سلي ترام قوش لاش خاصلي والولد اقار واقيتن انت واق شوري خاص لما زندو قمل خزيتي اسكو فيديو كامل شغلانه يلا خزي ترقي محمود خزي هنسا نوش ما كوتشن بيح بلاتسريتش شيء خاطر ديشي خاطر شيء اتوت دلح يجوا بلوه تاق حيزات سديش جوا بلوه اس حيزات سديش خاطر مدينه لما يوس ايلر خارجن глава правительства утвердит глава правительства утвердит единогласно Мосжамач это на خارجن ال نقصنا يسوى подписыванием алях закаёс شو ألق تعقل دل هما دات ألقيت اتشاردير اتشاردير اتجاه شو قلوال جاردين مدات يتو ديلا شو أزمش عدر بوأس أشمش عير أبرويرجيني так إذا تشاردير تشاردين درسي خارجنير اللي تخارجنير يخارجن وات زكاة يزدوتك خاص تيشلدو لما يزدينك خاص تيشلدو ال أشون تايل ال ديقر داتر بوشش
تعم داتر باين أهول أدومات مطبوع وخارت واتعنيس بو عسعيق بو مالك جواب كازمو تلاتة الآر وصابر وقيس وجري حوا شابو دين شنو أجواب لورد أسأل وقت ألق ده صوت يا شيء شو تعنا صدو إليك شو جواب دين إنه إذا أسدينك دو طبقا جواب ديزرق أبو مالك أبو مالك حويك دوش دون وجري وتوحى خيل دولشترجة تنو لاتنا أبو بكر ألا مسلم شاء ألا سيد عمد ألا تشوح خيل دولشترج مسلم حدي أندو إيه تو ألدو إدوخ تشترو جودياحة خيل بوش برتياحة وجري ويشا درجي يدعد غريز دو ألشة تشوح بول وجرشة مريز دو ألا إدوخ تيجا خيل بوش برت إدوخ تشترو جودياحة سي بين بوش برت بول شو تعوي دعور دو أل هين لما يوستا خارجني يتخارجني الأتوح تعادة تعنا خارجن سو خزم دات سو هنتي ذاك متى دريته شو دينا قل قمل دات شو قل دال هم تسأل شو قال نيس دو ال تحت نيس دلاح خارجن خل شوي إلى جت ذاك يخسلش خل شو لا تشوح خارجنا مواتسع ناخش مخو خوزين زقانا ويتع دويتشمان ويجي ويستلتينش دويتشمان لاريو ويدون ويتشخلق خاوين تخاجني خاوين ودويتك إذا يحسن ودويتك ودنيا ني أردي الخبر دوي يخاف أردي اللي خوش يعدونا يتعمو ساتون تدين با ناخش مخو شو شو دي قدر يغاس قمة تعصو ما ألا ناخش متحسة توديش تاثري شو مدقر غاس قمة تعصون شيء دقيقة ياش تعم دقر يا أحمد شاه دقر درس قاعدونا إذا طبعا عبد الرحيم مش ديك وشو باخ شيء جابوا شعب بلقد الماضي قصة دون ساعات Sol sauna jambulat. وإيش خبر دي ساعات عن هم أنت دول مدات ونيس وخارج سوق استرمايات وين دون ساشيك مصر مشق ده تعب دازون يقات شو جي مو دون زر شيء تنقم يا يا دي شاتو شو تقوي خبرش دي سو نيس خاطر نوش ما كوش ديك دون سو وات جوست يوم ديش بدو مش كيد مرزا وصل عبد الرحمن حنيس أرواقنا هينس قصة واقع ما قدرشون أردون خير شو واجن بولا تندل حنا خير شو با عبد الرحمن هنا هجول عبد الرحمن سوق زعمتش عشوفا خير شو راح أقول خير وين صدقون وانا باختوش على واتس أبو مالك بقول شو قايات إخاس لي أبو مالك أخوك درس أي حوت موسى زبوك خرط دو بوشلج تيجا إخراج نوات بوشلج إذا كايوسكيات مو إيردو خرط ده جندويتا عبد الرحيم هو زكايوسكيات سأل خرط ده مو خليز زكايوسكيات خارج وات ما بقى أي واي خارج وات بحقس خارج وستيل تاخو خارج وات خارج وما بقى وطاق خارج وموات وباغح وموات وطاق قبل الرجاني ونسيوش شوخ بعندن شو تشلوش شو دون تيجا خيلر دوي قولم القولم подтверждение شو ما يي تاخ شوخ بعندنا نويس مير دمقيقين سو خارسو ده هو زكايوس بيشات ما توام بقى يوتسو دقيقينك ال تاخ شو تون سوش ياسنك شخول كرة دادول هونزا واتن شو أبلافيرجانين يمتين شيء تأخر شوية شو تقول سبحان الله ناقش مخوا عبد المالك عجل أبو بكر غارة سيد محمد تليفون شيء أبو بكر غارة تأدي لنا سيد محمدين نحتي ما قيقنيش والله إنت مال خاني الزول يعدون سنتابر بوك سنتابر دعبيلي أكتابر دعبيلي شبه دعبيلك دونا أبو بكر أنت أحمدو إز دونا تخيلك هل إلو إش ديندر هون أردلك إيش دو هل إيش داتشون أردونا سون بعديش تان أش شو ليرم بو ديكشناري دون وجل دقيق دونو أش جوش لا تعدون دك دات إذا جوش لا تعدك دون دوش سن أش تاس حيزي شيء دون وقت هول سن دون إذا زوز أحمد بلخي خلي أش بفكتو خل بو شون دق خلاح تخلاح شون خوش نستلاح تخون يبوله باللي خير
يشق دلت دون صوبر دير دو صوبر دين شق دل قش ما دو قش لا تشدك دون دات بار دون حياة جمع تون حبي البيت حياة قش بو شين تقوشون ديز دون شين تقوت يشون ديز دون كيف تدعى تعب فاتو دنيا جاليوش طاق قش بو اللي بيخ ما بيلاش اش اتسومان يا زكاوس شا بقدك دي شا زكاوس يوتون دوال زوليني دير ломаус он выражает сугубо свое личное мнение короче и подобного рода бартахил бац эла زكاوس بقدك دي اتس عشا из دير بريسليس دير Sabodela. Sabodela savaş so yok повторно, что Украине будет шена yok шолу от ломаус эллак та агал дел хума дат yok etadir to. فيديو تعذرون شو اللي سكيت على دير شوي شو Да. Бог gelir ama yok etadir. Şerdi haladisnak da doş ço meldisnak dis do ço gal del pasuti humma ta yok etadir on. Ay vallahi bak bol video yol şu. ناقش ماكو حاجة هينت تو لما يبي أوزي هول Sabodela za vistol şval şama daleta. زكا خوش ويستخلي شاس إيويتر خداع مدات خوش العدوية ابو والله حذيف وتروات شاوط أطهاري وجدي صبر ديلاش ابو حذيف يستخلي تنشسه Elalin şadek ve godvuşnut. دعوة خماتون Rembo pila en avol verin vistol. سو ويستر تنشنز حاوسينش لما أوزي هول اللي شين دعال ديزك دخزيت نسو تيجي انت خزيتنك خرجت اللقص انت توانشت انترفاكس علوش الانتر يحدون واتز قيمة اللقص يشتوشا وبوغ واتز دون انت اسألك مجول تدعو بيتن انت عبد الرحيم صباح وبيتن دي شو تيجي عيدوش دون موسى اسألك خاتش نيستن جواب تلوش واتز دون إذا نيستا بيتن در إزيل دون يدوخ شادك قيمة داس خص خاد يشدك قد يشدك دون سو قاش دوخر شادك دون ما بيلاش تيجي مدر بريموي خاطر دي نكسو زكاوي زكاك بريموي خاطر اس دير هو بريمير مينيستر وي ايلر اس وشا ايلر لوغلونا كماندو شوي ايلر اس وشا ايلر تو سوتونك الغيات شويغا تاق هو ادرجن وايتي غوردو الينز بارت بينوا اسونغينك تيغا خيل غلاونا بارت ايبو هينز واي اوبشي سبراين غوردو واي ال تاق هو ادرجن شيتوني حويت بارت خير بويتي واي ال ادعالم تويتر سو تاق از مو خولتي غراون وسلوش اي الغيات شورسو دلا بقول هو ادرجن شيتوشل تاني لور ده تقول هو خلتي تقبرت الغيش ورسو راس علي اخ البال صح بيرقصو السلام عليكم وجودي ويسخل دوش لويا شتو وعليكم نو تو ويستخلي Salam salam. ديري سولتون وجودي حوشوا حشو لديو شتو نا حاش وصل تانا حوشوا حديتك مسارة تعديكم خلال الاشت وصون نسخات دو حوشوا هت هالشي هستان خلش بقولم تنسق شي هم نيست بو يقولم بيش يقوم هم نيستشتو هر حيلنا شو هر تنسق شو ير يقوم ولكن شو ير حيلنا إذا سخات تدوحد جواتلو جواتلو Avon da jamo. ناقش ماكو أعلون هو ويستل ولا الله هالشتون خباش جنبولات إلا أرسون ديلا هر وي أدمش نديستل إلا نشوف يقر دون ديري سو يلا دون سونا بودك دي شو تامو ده لا أول دوا حوا إذا سوني سرد تبيو دشنا شتا أز أنا ديش ولا آخر دوا نقدر دويستو مسك تبيو شوي Sabodela دعالي تيش وجري دعالي تنشسه دعالي تجيل حقشوا دون ويستو شو عبد الملك يواج أدو هم إيش دشن نعبو تحت تغيل كاخل ديس ده إيش أدمش مدوي تهمن تقلوش كوستك هن سون حقوشتو هم ثاني حقشوا بول إدشن ناخ تحت بول ديك ناخ شو ناخ إسبوع زوات ناخ شيء ديشتو هم ثاني إيش توصل
ده دي سويتنا زكايا وي أتو شي وقت تيجا تشيخ دهقن تكاد بوت شاد ونتهالي ولسن إيش تقدو إستون سوني إيش تقو نو دلا تاجر دونا شون إيش هم تجينا أشاش إسبوزوات هم ديتن بوشة مثلا بيحش بايات تدير إيش آلة تدير تغيلك آلة تخز آلة إيشو ولا إنا يوبوي بل وديش تو هما وتأبشي تديك بلغن وآدو دلا تجين دهتون سو بري خلش شوغا سوغا تشوش او دو اسو بس شو اوغر غونه دلا سو بري خلش تجين خز وي دات احچا تخز ديچ خز خدر يا درس خلدو ديريز خل هنا حجال سوش إز خاطر دين شغينا تو خاطر ديشنا غير بوش ديش بات ما تباهوي تان هم تباه تير خاطر دينير خاطر ديشي تان زبلوش ديني خلات احسقيا هما دات سجا قي خلهم دات وطلما يرس اتيشل خاص تيشل دينير تو عدل خارجن قانا تاري ديني خار أخواشيت تعبود نير أربول مباتي هل هيدين وشوحورش أبو مالك و قيا حلها قميل شغلة يخاطر ديش تو خاطرنا دينيرياش سيقا إيش ستن بينيرياش زكايو إيش تقوى خارج правительство خارج دو إيش أغديش دينيح ديناي تسدينح شو أتوت دولش عن بالله دقيقيني تسدين شيان إيتا وي برتيجا تسين شيا دقيقيني قيقينا زكا استجاديني تشادينا خارتو يو يخارتون أبروجينييني تسينا هون تسينا بو شين تشوح إيتا برت تسبيني خوش خلشي الدنيا ني دا يبينا القيقينا خلشي خارت مداي دا اتسجا شباك بالشنا قردل شو مداي خارتو اتن آلا الشي يشيدوش مدر بقدك حتى آلوش وجا اير دوتي اي شوستو دوديلا خاص له دعوة يرو إلر خاص له بقو يما ياتي ويدون داو جاقا ابو مالك يخاطر ايش دري در خرجري تخرجر شو تاقشون كما تباق بايتون وبروسو ايش خارجن واتح ساري خارجن الدقيقين اخلشي ابروجيني هون سير باق شاش سو خارجون تي كل هون دايل دايتن شاش اسبوزوت ما دايتن داق يتخارجن شيعة حقناق ابو مالك قيشارة خارجنك مغلي داق شيء از خزيت بو وقيومات بو وخارجن ما واتح هم ديش لو خاص تيشلش البو داق هون سأل بو تختوق حيزو ما مدات دلع او خارجنا موات تردين خارج تيشلا مدو او ادعال ديش در هنز دبا او خارجنا وات خارج تيشلا دو الشي تحلي سامات باخو بق دو خلدوي ال دات قيدك هندوش دو قيدك ديش داك دوا قال خاصش ولدل هما دوكوت ولا ال خودو إلارم تال تاخشينك دلارم بو خاصلك ديتر إذا ما بس لارم تكتم بوصل نان يوق أخي نا شي خاطر ديش أو شين خاطر جوابلوش متنا قيا ويوش خل مداتي خارجنيش تخارجين تخارجنا تخارجش خارجين ألا خاصلك دوش ليلو الكون تالا باخ شو خلهم دو يوق أريفمنتكي أبارك سخاطر دروك يوتيوب شو أنتي تيرور كانال دي جويا ديرا واحد كنتي تيرو ديرا إما دول تبدن أبورك سويستر وردون بعديش أدمش يوقع غلق ده شو ده سان هم أنتم تباك كلو إنه غلق عدك ولي مدوش يكويوش ده غلق عخيل شيء ده شقت دو شمشة قول غز غلق عديت دوش قوي غلق دو جين ديالهم ده سلا قيس مش غلق ويشتغل يتغلي بوش إنسا خيس وش ما ده تزنو وديني ده شيء دون وديني حق يحتاج وقيت يشتك تعم دو تغن إنسا وشادك الدول دلقة أحمد ما يدير إلياتر يعني دو أحمد أبزات إن تو دير جيروت يشتغل
شا دقيقة تشجر دون تشجر تون سايع خيني تون اتش أشخو برت بنيع دون شا خدي دو شوي أنا وإز دون شا دغيت نقدينا وإز دون يهم تدايته تعموه دون هم بوليتيكن هم دوشتك خلوي سو بردال خوشور هيت وي أرخ اشتاريقن موسى دايت يش مدات ربل هم كوشو خيل ستم هيت أربع قربو وتعني باقربو إز ويش مبر يعني إيش دق ديش اللي خبر دو يشق دون يهم مش تعدي يزو ريزومي روت ده سون ياشيل زي ولينية في تسال قدك ده يهم مش خوش تغلش إسن ودون برغديم تو دون الشين لو أرد وقت شر دون سون ده سون استقدون هندنا تسوق أحسن يوش در إز دون إمنا أوكرانيا يوش در سون يغاس متا تأخذت يوش در سام себе предлагает он хотите не хотите берите покупайте я здесь есть бош дон это называется продавать себя дон и тогда аш ючега фальшивый товар альч дон شو يوقت يتريوش دون هل هون سوات تشتكت انت واردات альч и так бяхки вастон и так мелгонис هو شرع دون خارت واتس دون تاني متى دون إلا بورسون بيحك بقى شاك باسيس دون خاطر موسى ساعتين إيش شو سقط ديش الليل دون خارتك دي تنشين دوي إن بطل ديش سقط تديز إيش شو دون حوالع استعشدوش إيردر لون حجل وجري ويا ميل دقو ديتر ميل شو شاخ دغير ترخ زكايو تايلاند شو تايلاند is actor ويز أقصى شابح تعبالك ببيز يوروبيا وكولتور يك تومن حلقة ويل أقصون تقول شيء دونيش تدوش إي بوليتيك وات يا بوليتيك خوش وات صنت عقدت يقع واسمة يشين ده الدقدار there is hold on also anti terror حكنا شو خلهم كلسوا إنه سكن الذات ونسواشتو ودل موريا ولا خلال دوی کش ولا تا لو استطاع نعمل دونا رمولاتانا ويدوتك دونا تا شغل كده بوجدات هم تاش الشغل دوشتو وشو هتعمل أشتد بقدرش دونا أشا ماكسيمال ندونا وغلق سهولت الحياة شيء نودلا دون دشان سجو أشا تناها عمل دونكي تعلم مخلشة والقوم ونقع حدا عندودل إيش خلته دائما يغلق تنلادم شو بحث بوق ده تنتهي ويدوق ويدوق هندا وينوش قوم هم دوق شو عدوت أقطعنا استجوات تحون خيحتك حون تقدر نجا حنقول له شو حون تسجو إيه هكون إيش حون تخيت بوش يوت يختوي تسجوي هندا جوين وين دالت تعتير حياة أو تعتير ديون تعتير ويد الناس تيلا قملت كوت كيفا تعتير ديرداتون ديرة تانا شيطان دقر يا عبد المالك يا عبد الرحمن اشتك بغن تاتبولا كيحكي نقدوي كان هدو تغا هو شيطان دقر دا بان قواف وشن تنايق لا دوخا تنمستي دوستن بايد با ديك دو ديك دات ألا شيءهم نيستا حد يحكنوش الوقت إلا ليلدشتو هم تاني أبسلوتنا سسمني دياسكن إدشن بول هنتيلا بول إنيخا تار دات أخي شوك سو مسلا وتحون إيش تخيت ديريز بس أنا هلوان حون إيش تخيت ساو أبو بالك حاول مهلق أميلش أجي وشوح أميلش خلطاشن أميل أبو مالك تو أبو بكر جمعة تعموي بروست بان باترونش هون ما معتاداتي هورا شات مصوص غلا أبو مالك يوهو اتقع دق تندغيش نيستغيش والش زو ذكايت دق ناش مكو سوغا تعمولي أبو رقواتسن أبو عجل زعليرم إيه درس ها بيك سو يحيى صالون أبورك عجل هنس داشنا ليرن بيلير تنج دقر إيش ليبنا إلى إذا جي عبوش ليبنا بوق تان تشوني دو يخيون تان شاش ما تغيد شاش ليبنا دون يا شاش عيخنا يا ويل عود لا دون إذا بدو تان لازم يعيال شيء هذا شو إدلا تان تخيت شاش ليبنا
جنبلات حبلع أبو مالك بيستولي تور بلس خليتر أبو مالك بيستولي أص نوش معكوس ألشن بارس إذا كان يتسن وغيرتش يشتقم يالدو باخسيز هو من نوش معكوس يشتقم يالد إز دين دق تصدق سون تستقتن وغيرتشي إهم ليلين دات أسوق شواح دائما وشواح شواح تبجري بو سويش برش سويش بو سرش بو تقاتق تحنستق أنت يخي ديز وي يهارستق حلوة قويز وي تقاتق باخدات أسا ويا تعبرت ببيز وي تحنوخشي دو تحبسو بناخ دو وي تاق ويا الله قرآن شواحة واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا الله مش اختصلويل شو ديقة ملويل بوخ وي برت داخ ديز بوخش إقاميال در دو ترقى أس يتسنو ياش أس قميال در إز سون سينات شو تامشين خيط تق كل عرواق خيرش قميال در دات أس ويتحن برت داخ ديز ويتحنوخ شي خيل شوي تعال شو ويخيل شو سانتي تعيش أوه كل ما تصون ويا تحن بيت تصدقش وستول منا يحق ما يبرت بات إز تاع برت بوتش يتول ما خلري ويموه تيس ويسأل يدوق وقت وعدنا أسي قميال قيت وعدنا أسي قميال غوش قيتشي ديشدو أسي أحياد والشي تشوال تنقى دينا أسي بوسو دين وشرع ويقطع خلبوخ ويقبرت خلبوخ تاخشو ديق أبو مالك الله دال صباحو يك إتا ابن بدلاش لاين سوق آليتا بيحكم بلا سوق آليت لاتن أبو مالك نيس قمال دو عين داش دق ريز وسو إشت قمالن دلاح تعم يدرس عن دق دو دعيون شاش شوح داتي تول حلر شاش شوح أسحوق دين خاطر عن هو شوح بولجان دق دو أردوي الزكاة بريمير مينستر خيتيون أصحيق خاطر ديش خيت إيلرا دق دو خندوي أخطأ خيت بو خلجي وي برتخل بيز بوصل ناخدون برتخل تعبير دوي وي برتخل شي بي وين طولم خربات بو أخون بريمير مينستر خيت خلجي نوشي قومنا خيت تخلج يوتي قوش خلج يوتشن ديل أحون خيت خلج وي برت موخل واتش يا مغيت حون داق برت ليوخ شولاح وديشتك وداق ساتويوقح تابوزيتيلات مويها عيد الخير دي داق برت ليوخ سهول هو заинтересованный موود هو уже зависимый أسا هو إديجو خيتيون председатель президиума الشي سو депутат خيت إلرا да депутат وري но председатель президиума واتر إز самозванец вот сюда شو شاشين دل درجدوي زكاة السن при этом زكاة премьер-министр خيت شتاقوي برت موخل حونا إعادة الخيط أتخو إعادة الدات ألا سيزديشدو تاخو خوشو ألا وبرت بيزبوها при этом حونا إعادة التخيط دك ناشي قوم برت بوخينا источник وين ظلم دارجين يولا источник زكاة خيتش يول ديلا أو سيزديشو أحو زكاة ورتوليو خوشونا وليفتنا премьер-министр خيتش حتى ناقص موت هو برت تعام عليتش ناقص موت عجل هنز هو برتل بيز أول هو مصر وداشنا خي برت وي بما بوي ودون مثلا برت بوش مدات أبو مالك زادون ديستولش وبرت تغلش همش دو يتصورش تكين ساعدوش تك دويز دون إيهم ليست بلوش شجدات أستع برت البعض يشتات دون الليست لوش طلع ليست يشدو انه ليست لوش دم دات يتعنجيتهم هون دات ستان سان خيت ديقة دوس وات حو وات سو وات توج وات شين إشت مثلا بو ملشان يخيت تسان مثلا بريمير-министр خيت خدي أت بريمير-министр وق تشدو أت أعياد شولا أت برلمان شولا قيد تشتوتن أت قاني قعدونا يخيت تسخيت دون بختج أقر تشون تأتجن يخيت وش تسخيت الحقيقة القوش ووجه هر تخيط почему متى تسلو إذا دون خيتم
تسلا تقويجا اشتقيتم تسبل يهون صغير بوش استعصغوش بورت وشت ودين دي عبرت صغوش مدات يوجل دي عبرت صغوش دات ودون يدعنيسون دي بوش ديزر دي عبرت صغوش دات ودون وبرت صغوش إدو يبوليتيك يدون خدت بيت يغوين عرنا بوليتيك تاع تصغول ويد عباخ غرنا عون بوسو بدينا اتش حديش وعدوت شو برتون تصغول بوش دون الدنيا عبرت صغل عش مدات سو قاعدون ويقوز هو تو راز دون بوسو بدينا تشينيش خويسن ايغن مدات وقتون نوش ماكو أبو مالك يلا نوش ماكو أحسوك خاطر دير حون إذا بريمير مينستر خيتيال أسا حوجة إذا وي كونستيتوتيتينا نيسا زعا يوش يحوغش ولا حا بريمير مينستر خيتيال رسويك زعا يوش حوغش ولا إذا سقم يالدون أقا أسا حوجة جاكا أوسا تيوقع خيل بوش بولشا ويجرشا شميلز بولشارة أقا جماعة أخيل بوش بولشارة قيشار وقار مسارة مسي تسعيد شيتا بريتستويت الوا ويا باتش حلقة دعيق شيو ألا وين يحالت إخوة تنشخينحا هربوخ قدع أحداقي حار ألا شيك دي خرديش تسار ويكل ويتشا يبوخ دحوش بلحة إنيس دلح ويزعيو حيوخ شيوشو كونستيتوتين إنيس دلحة تاق إنيس وانت يعو إيه لرأسي زميت يحا جنبولاتو أخا أو جنبولاتنا دقدو وردو إز أحوقن إنيس وي الخات تاقاتر هقو واتا إلر أس إشت إز نيسا زعتين حووخ شو الحا تاق نيس حووخ شو إز إلر أس دات تندي لا بيقدو إنيس حووخ شيء شو قوي أبو مالك حاجة قوزة عن تعاوش خبرت يا تاجيم خيلدو الغيت سون سون باخاين وندي خل ما هي طلع دون حتى أصله وش اشتدلا على حين دنيا أغور سون كل حرامات بينو حدقش حون اشتدت الغيش ما ويحو يدون تناخي لديان خيوتيلهون مو خيوتيلهون وين من خدوت وقيش ما دو هو حوج نقش ما خوش وخاتنا كدو خاوين أحسن دل جواب تاجيم خلنا نسيخ يتسون هون ده شيء حطان تيشو إز وقال دون إمنا بريمير وقال تيشو دون نو حيد جو جواب تلا أحسن دون تأخذ تدي عبرت تقول دون تون خاء واسي دون هذاك زحت تلو دون جنبوت كده شيخ دقيقة واتس خارج خيناح سرلا بوغارة كواتي يوختو كديروت تليفون قامل دين قيرا بريغا ورشي دعباقر سود اول دعباقر موي خواتو خيناح بقو يرتري خواتو دعوق خيناح بقو ياتر زكا خاتش دعوق بقو يات خواتو بقو ما تقولي تو ليلوش لوزش تسدويش واتها عودل تقواتها عودل وموات سون ماج عودواس خيت ليشي سون خا ما هوتي قيت شوي خاسون نو هنس الشلوة بوصل تقع توش مياتي ويشن خا ما ويشن هديت هون خاقين تسبوغ كودو سون نان يقع تلاقي ديت دون هون خاق أسبوغ والله ديكنيك بوغ شدوع إن شاء الله ونك ويشن خاقي ويشن ما تعصمش هنتا هم دات يخل دال دعوتين قوش دوين دات ريالني هم داي تنديلا شو درجيت عن بات يقوق جنبولات قميال دردو ترجع أسا تعاقو إيزو الشخص قميال دبق ويات دات شرعو مقواش دات إيش تعيق مصلعة دغير شو استق تعنقو مو إيزور توم دات إز والله بالله تلا شو نمت خيردو دلاحة تعنا أغو إيزو بقويات دات ويتعبسو بناخدو إجنبولا تسونا زكاي وفي الدنيا كلها يبين ويسو كارتس دو تآلر ما دو يحقو قرقل ديالك إيه وشاد ولا هو كاج دي راس شو ستاتون حيغرش مدو أعناقه ودول ما تخيط ديش مدات صبر ده بيست الوالد السلام عليكم ورحمة الله بقدك دعت أول مو أحسن ده سويش وات ها يحون سو ملوت غادات يحين حون خيتك مدو يحون خيتش دول بقدك دات وحون خيتش دركسون بق ما تخيت مثلا دات سون نيز ما تخيت حون خيتك ويحين خيتش دك دع مسيت
ها مين خيتك سنة صابو ديزل صابو ديان ويستلي توالي تانتا أبو مالك قنات برضو جديا وي إيه مسو استجنا يشين خيت تركون تقولتي الخيت خردو عن استج ده ويا بصوا بدين شرع وي عبد الرحمن دق دي ترقص ده قوي يقدو يجدوش هما ويبصوا بناخ دلحة الله بوليتيك خليل قيدوش هم خليل إزلال بيجن لتقين خليل هو دلحة يالله حكما صح وقاستي عند عدولش دو هم ويتسنع وحا خوشن ديستخل مليش اشقاف دحاري هم شو تعبرت خل حاري وين سنخ تعتولم خير برتخونا خير درشو تاع نيس واتشون تيحوات بوخش يدوق ويدا امدوش تك تاع برت خل بيزوي بوخش دوي أبو مالك عجل أتذكر سين ترخ الدنيا داكشي هون ديش دعوير واتس إلرق هون دك دوخ شغل أميلاه يوق تواب خل مصر الدنيا إقشي هون ديش دعوير واتس هيت تحرن أميل ديش نيدش دوتيس تسادان ويتعك واست خارجلت دوي Президент خرجت вам придется меня терпеть, бачу. Так это она, естественно, ша خرجت بوجود так терпеть وغيره بو. وهинца юба отца قول معها أش إفلاستيو الكابينت مينستريو الخارجيات. موسى يرى الله دقيقنا. شلوخ شيء قمة زك السودين قمة نيس دوال تجاردنا. شو تشوح خيلدو هينس سوغا قيشنغا موضوع قمل هاي احز قمل دوخا وات اشت احز تشوح خيل شو использовать маминицу как количество дуй хосанаш чуть бусол на использовать маминцу мы там приняли решение дуй единогласно ломаюсь асер хлях буху хлях дуй короче, под любым впечатлением явно хилдо цук хилдо алмуаттинчун та гипноз ин харюкчун цаасун. Так закайона хилла из гипнозул да масях дадалч. Но шун хугилла идда цар дата шун хугилла. Так аш посейден иддаолш сахалчи и харц тишел дейтин шо юк ахдолш. أعطاهن إخاطر ديشي صار دينك خاط تيشل دو تسألة مش ما ديتوي خرس ديك خرس دو قال هديت تسألشي قالوش دو ديشتك خلشي ديك قالوش دو وتبقى وي إدو ديتو تاك ويا أدلنا تومنا برت تغلش داتوي ويجن قيس تحلق تعم مدات والدنيا شا ويجن قيس تعم مدات نو ويجن قيسة هم كرينا حونا ذكا خارسو يقال تلعر أسون خارسو يقال لا вот это осом не службу поищем примерно бахнет войшина любой ذكا талант эвочворчуна я ذكا خارسو يتسأولчунца идуқет ахқа этсигаха дела харсо сун хо делшеду ходик خلالهن هوز جامو ياسون ديل شيدو حدوق ويزا لاسون هوز لارم خلال لاسون بابوس انو خاص نبرم خاص او حالات جيتشي سون ما تسخيتي با نحون تسخيت الخلهم مش مداس حوك خواتش دك تون خواتش دك شو خواتش دك هدو بريشون يقع يبرت خاجري ارزاكا عدل تسخاجر جاردري ارزاكا عدل تسجاردر اتسجاردر با أخي خاص دوش دوتب آليش بوخي خلا ما داتي تيجا حون خيتي إشت حون تسخيت آليش مايات أس بوك خاص دو آليش مايات أس حوك خيتش ليش خيتش ما دواس ليش عجل سنين سخيت تعلو خويو خيون خيت يوم اشتق دالي تربانا شين بات سنو خادو بيزمخ شاش تيشل ديش بالمخ سخادو ربانا حين سقيه هروي قولن بين بهلا قيسة قولن بكاش ما بوش شق ديل شين مجديل قيسة خالصو شق يقدون
öyle mi yüzerge taqdon imadu ugur zulum so min sabah yok şu da bir كده حالا يهين ستو تربيتين قلمع شو ناقص تدوشو يخو شو نقول أخير دوشو يخو هو تقوش خير دوشو تكون مجر هو تقوش خير دو على شون خاستي شل ديس دل خير دوشو يهينز بقلي والله الخير دوشو شو ده إن خيتر شدو أش خيتر دل جوبش ده شو لا شيء بوصل ذي ده تو خير دوش ده Ama siga ofiциально أبش يلا خرسر أو يدو تاخشتغل يرزقك bu ne? ها Khars var elde صابر ديلا ساتسين ديش موسى سوى Yok شغلات zlama abi aproveg da idun ya gulum ba biş bu buydu ani khazga meldu يا دي آه. سويتش يا دا تا دورسياس دي شو تيجا Ne zakwa baş po gulne alama bkhir موجود atiga alet yestin bar. نيه شو اللي تدي كان مسارة ديز مو خاص قيمة آلا ديز أوبنسكي كانال شو آلا ديز например خاص دارجينش كيبر نيس ما ديزي إشت دارجينش كيبر نيس دا ديزي أوتشو تان помещение شو آلا داتا ديرزي فيش دارجينش متعنيس دا دي شو من بوزول الدنيا سون ديلا بقلي اللوتشونا сразу же بقلي نقبلش بو وحيزو دوليش تاقواني وعبرت سهل السلام تاقواني عليكم ورحمة الله جاجل نوح ودوه دول بدوشو وعليكم السلام ورحمة الله نوح كو بدوشو Hoxça ugrečo aktivno bol bešvek. Hogosuno ladujos ašuso. Basan monso. Er nox mahku. Fins os kai aidalaha tun üşküyü aidalan sada khiyet. Sun например. Zulum adil deyta basxan kadayron. صابرين قال والي تاني يقاتل يالش Сараля по хулили идига хулили зака хулили процентном положении наследие ичкери наследие ич ипотек ин тахана аша беш доштол камирш аш беш бош пол болга вообще айдал дас борд ду аш беш пол болга та ишаш беш пол бол нис хетишун или аш кельц хом kwelch dünient erang ja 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 ioshoch de kholqan halga يا هينز لاتش دوتش حولن شاش هوبايت بير بو الخيتشون إما دوي أش دكزات دديشتن توم خات دوت صناع إيرن هلترلو سو ساي خيتش دك شادك تشوتوش أيدل دون داديوش أيدل دون لي قيلة سقولش لياتش تصديش دوي قاش دلا خز دلا ميز دلا إذا وي بوشتر كودو تهان سموستو حوالح ميل ولا شوخ вообще айдал дат из-за мостомун элчи 94 год яха جخاري вообще айдал дас бош дуал дел оппозиция цухена 2003 год яха вообще ичкери айдал вообще дас дадел хол выборю ала 2003 год яха амялхлар 2009 год яха парламентарий قاعد вообще هما ياتسارق اميالدير سون إزلار خيتكنز أش ديشتوش تل قميرش شو شو خوشن شو خوشن لا دولا إيه صبر دي مواقعش سويست خلي صبرتنش تعال صبرتنش تعال والدنش اوش تعال والدنش حال والد شو خلص ديش صبرتنش وجري صبرتنش تعال والدنش عديتان بطان دوك عدير دي خاطر دلا ديرز دي داخت ديش خاطر دي خشوية بصان تعمو عم زينش ما يقوى لك دا سوى ايش داوي ايه توي ناس دا ميكروفون دا نقش مقطع ديزيش السلام عليكم انت شاف دقيقتيش جوهر عيدو داتر شخ داخش داتسو ناخش ماكو خان داتسا يريد بارسم دينو ستريتي قد دينو سيدمو قد دوت اش
أمو خشت خالزم ديناس وبتش ديات يا ساندو على وش الأبوزيتي هوق سمزوان ده هوقع سمزوانش دعال دون ومت وقش حاق دون أحكش ناخ ثاني يشل كريتيكي ثاني غنتو شو سون لرد عصيت دون شاب بوغيرد لرد عدوت قميل دوش سونشن في مس أزهر عداج وش ليش شو جنبولات بس أنا قميل حموت بريفيتس بول بينك حموت ساعتين بول بينك هيك مسيح شهالة بس إيش عن لقيت ينرفس بس عن مع هم بين معيقة ساعتين وقت الكابينيت بينتي يعني تعب بسان هم ساعة بين بسان هذه ساعتين أقول ساعة هم بسان بين ساعتين بول مو معيقان بسان وشو مو معيقان بس شو بس الودوس سأقول عاش إيش موسى مهم عاد لا بدنا قميل دي حي قميل دي عملوا سهر قولس إيش تهون جنبولات أسفيو بوطة نبريمير هم بين ساعتين بريفيتس بول خارتلو شو ديتش تناس بسان تقول دابينا حو ايش بشبيتشو حو خارتلو شو باس حو ايش بيتشو ويا حقيقتك دو از شو ايش وضو كاري از زكاريس بريفيتس تو از ايش كاري وكاد زعما راح موضوع ينزعم الجواب بدي ديتش قمال تدوش دون شو دوتي شغال زعم بريفيت رباتي يخشت شوية رباتي يخشت بوه باش دون حوت شو عشت بوه بين تقواس دون ذكا سمز مو عين عدل انت هي الظاهر تكون تغيت عدل دا دوتس ديل يا اذا دينغو تغيت يا خينو قويتر دو اش بحباش بالبولخ وي سيخ لورداس وي خينو قويتر هينزو جيزو لي ديل قمال دو دو لا خينو حدا قويتر شيء دو هنا عشو قويتر هيتوت دو بيانرجا هيتوت ازمت يا جنبو لا بسان خير بيتش تناس بسان تقول بسان حو عيدشت يا شقوال اش سابودين بسانوس وعيدشت يا شقوال تقواس ما يقان قوشوا بس هو برت قال بويل ولا وش مصلحتي ياك مبيلا بديلش بداش سيد احمد يقول برت بنشو دع شوز شي دوش دون برت بوين تقوي بس عندنا سو بديش سوجا ايش شو تسوي ايش دون شي دوش تلدش عقبات تقوى عقوت ولا قول لي غير تقوي شو دائما ينز ايلر خاين اشتنا مواصل خيط هاي مواصل دليل ديلا دا ليلو ما ديزدو كديرو قرصان بيلشر تون عيدل سغيت ان شاء الله او سي اس ديريو تيتر تخي داخور بو ان شاء الله شو خارسو انا اقول الله ديوش تشرع عقور دينا ناغن دينو ما دوش دوي انت شاگیرش دلسن مت دلش شادگید هرسیز گرگوچ ما تعيق سيد شويش عمر اللي شيرتون دون سيد عمر يختق واخر سداش دون اذا شي حي تغيتون دون سيد عمر حي تحتو بك دون انا سيد داس عمر انا رجعوا داس سيد عمر يغن وي غادي داس اشع يغرداس ني اش ناح يغربات تارع يغربات ناح سيد بل عمر هلك هو رجعوا ناح ايخو غير شوك ايخو شوك ميل هلك وهو تو دركوي مثلا دوتر دات الك دوتش تشون خوش على شوز خادي احي بين بات يا دون ازمت يا جنبولات ازمت يا تاخن ابيش بوشون نيه كميتة تقيدري اقميرش دري وي وقت عدو تردات المدر لبويهم وي بس انا عجل هو شو انا سو وقت بردال بس إنه شرحلة دول ديدو القمي المدوي دينو شو بس سو بردال اسمون دق دويتون صوحي غروات تعدوتك دوتش هاي غروات عن مت حبك ويخني اصلا ادوكات مواتي يازي نحو استني يازي المدي ما بيسا حو يقول يا سترتقي شمو وسيت خيش مو هو تقول وقري حال نياسي سو بردال ويش يقع البرش بوي لا حبيتها بس قال وي تعن بس عني ادوكات وات برت ويش يقع خلبو عني حيث بين ادوكات وات بو هنا تاق برت بوين برت ويش يقع خلبو عنيه ادوكات وات سناه ويش مصص وحلق له غلو شويه انه ديك كان جعل دوع دون سو حلق له تان ويش يقع خلب برت لربيه اصلا خبيست خليش يوش موات دون عيوقو تلاش دون بس حتى عني مت بق ويقني دون عبيت ويحشين سي مبو حب دوغو تيغر حو والله بق مدو تيغ بين اخش حدا يت الوقت مواشين شنيت حلو شناه مو بتيغ ها ين صدو عسي هلش دون ما ديت شو تخوشين برت كل عطاش مو صدو شيكويات رمزة كديرو قر حدا وقتين ورق رمزة صوتيش وقع شوزي بورت بو ور خيلر فيسبوك جو تغنى يا زينة جوال
جنبولات تشديلن قميلا بو حي قميل جنبولات تدل شو كاميرا جنبولات تجنختي بخيت بوغس نعمل بيس بوغ واخين سينس دقة يوت ويوسينة بو يازن شو يازن كمين تاري حشو هيك قال ما إيه الحلقة بو ما إيه يازن شو يلا رمضان بس رجع ساعة ويستفيد سويت قطوع أحكمل دش هنا هو دعوة ليتون قطوع كاج دش ودوش نو حين دعوة جواب دش هنا قطوع قدم ديستفيد دش ده تصندل الميكروفون دعوة شون تجيم قطوع موحد يقشق وكنا نظام لردش ويستفيد ديغر دعوة بس هلا تون على ميكروفون نو أحكمل دعوة جواب دش هنا على ميكروفون خذ يشتغل جو دعوة أريوني تبى أوش ديستفيد قطوع تبر داك سياش دلا نوقت ماكو إتايب سجورة أروح قال ديشور قط إتايب ورقوي رمضان يالر إتايب نقولون أروح قال ويزر واي صاد سيمهو صديق عفوي تعبكي وتوتر والفوق ومحر عبد الرحيم أيام سجور إتشينكو شغول داري جنبو عني سيدي سجنسون никогда дуй хочу вычвек закаю ша премьер-министр убошо ачунте хүч болчарси я хагина учу болчарси камелдо نسيت أخي شو ساعات راح أشوف المحميق أعمل جو ساز إيش دباني خدون جو از نهي يقلوني ما هاي أعدوش لا دوخش دون تبع عشر شيء محيق شو يقطع ويستخل ورشي محيق نقصن قيتو يعمل ده بوكير وتويس رازو يو قديت شو دات كنتي دكتور خريشوكشو دلا لاتينا دا ثم تنا فتن خيردو مالا تويتsa üyeş so محيق ربو يسوتروات نو حقيقة ده ويرو نجمش دي وكده دي تسيتش وكنتي صبديلا وشا صبديلا минута صبدين что بجري ويرزا قطوع كاج دبق بيستخل بقو يوش وشين خيتك دا بقو يوش او سخات تك دوتشي عوشي سيتي قيتشي اسكر بلات ويشوق يزدعوا روي وميكروفون حلا توريو بس هن حيدك حقال نو قطوع كانال نظام دوي لردر دي غردو واحد يوقش بيستخلوا حلا تينو ويا هوق بقدر أشوف شغل فانس أدامه لا يشوف على قميرش ديش سعيد الداس هي شون شيء تيش دوز من من أس شو يازين جنبولاتي كمينتاري جنبولاتي جوابوش بوس أس شو كمينتاري يازين جنبولاتي سين قمي الخيل ديل أس جنبولاتي موش جنبولات نيس سقيت خيلترلو أس أوبشن دين قمي أدو تخشينو أدوش تلوم قاستين شو يا تخشينو أمور دوشي تاس ال يقي دل مون غوشي كنتير ولا خز غوشي سيتي قيدر داتو لوبوي وموي غوش واخو شيء يشوش دوي قوزا خل داست غوش اتقاچ قميال ديستخل غوشي شي نيبس ريستورانت انسك توم دلاح وي باتيو قصوبر دينا قيدنا اوخ انترنت شو ولا ديل موستش بوي طبعا ويوق هاستيش وات شابرجي ديل داليش نحسقيت سونا قوزا دوكو نخ سيرچان بول بيش شيدال قليش بو سيرچان بول بيش اوزوسي لاوش دالش هيت تحدوليل دلوا شيء بولو سيرچان قوزا چان بول بيش موت بولچان تا اوت ناغ يغبل تن بول بيش بولچان الله دا سيسز بول üç saattir şolniga ويا بوشتر كودو تهان سونا sosyal hana yetağına sayda akhriya diyoruz da çiftörtü goda ugari hal di da way üt wadilan صه iç keri paç halkı la khair kharit atwan bin wat so da muğla no tam way hubin del do la khair kharit ezmetti qam ya diaş bolçar tam ota suni qik ariyak boşol so tagan havus mishka khillahun hon qik khiyata qiyat yom qik soqik khiyat şek qik shun so havus mi khillahun so mi çaşçak böyle huma wayn khaun no tagna iç keri la khair khariti izet abo no sa del mostak du tat yahyu atagna way ghoshi siti qitcha ومتش واخو انت ما يتاتا قارتو انت ما يتاتا اشا زستلوم قاستو ديش توخچو واخو شنه لوس ديل واسط ديش os ne institution hoca deš bodjezboj bol beškić dikdo aşin aşiyanıyor şu konferansiya bu bel rezultat haya su mel plodiş haya gurduwen ويا şey tane
وي قميل ديشخلشي وي هم بول بيشخلشي تان سيت إيقيش تا واوش تا خلش دات تا بوغحوش شاتول هوش تنمت يا خيل دات جيزني خيل دات بسان سيت قيش شودو بسان تعدوش عليتان بسان ما يربح كريوكي كويسن دو سيت قيش شودو والله بالله سيت فايز باشك دبو شودو توجينش دبو شودو هنت عجيم لدو على ما ديرو ايكس وقت شامو ديش سيت قيش ما طبعا شو قوي ما يربح كامل دو سيت قيش دو تو اجينش دو تو جنبولات ليواش انزور دو انا بيسبو مش تاغو جنبولات مانيبوليتي بوش od bio meečikšni od kersnagdu oi dyči šudu qitaawash dyuldelag šudu waaqawsh diitit ya masis chulushun ya jambulak liel šudu siite qiishi meluk agent fsbu tabiyosh boy misknagdon ish melbish agent fsbu bo šudu idychtis todat in met qelushu ash truyag yebo konferensi yebo qiyag ash dych madat ik konferensi yash manush suyuq dadan doy shun takhiyati yahshin lu ugdita فايز باش شبو اول ويقين دير وال استقال ليك فايز باش بو شو دو ايميل ديك ليل واشتك ناخ عودوا المبات المجد تعدوش عليتيش سابودينش بسان هنا لدو تغاون اي دوتش غينا شيخ هولها قميل دار جوج اوتو مو بيت تعدوش سوالوش والله سيت اقيدن باخ هو شو هل تعني سيت أكيد شوات إيمنا أو المجلس ما الله يا أحبيش والله إن حط إيش والله نحبو يسيت أكيد برش تعتقد ده شوات دوا سيت أكيد المتك شن سيت أكيد المتك حييت الله نحن جوز المجلس ما الله فايز باش نكشو باش تيرش تقدرش يا أحبيش ما بوحط إيش برش جنبه تتصلي تأثير ساب ديوتا جنبه تتصلي على دون تأثير تقيدين دوتوك يا استال يا وجوه تعموت تعدوك ديتش تعمبر دوش يقرخ إذا ما دولا يتيب دوش أما دوتوك نيس دات خاصك دوتوك سيت أكيد برش عدبت إنسان تفه تنتشير سيت أكيد دبوش دوتوك دوش وها بصراً فقط ترديتان صبردين سبجري هيت حويستور شان تا يوق صغير تلفون إيريق أمل ديش قطوح وعاقشين تعبوا كان موت بيش أبوال كان تيوح قدري عيش منش بوخان بيقول بوزو تقولي قطوح بيش وش دا إيش قطوح تهان تسون أسخيلتر لبوا قطوح تان بول بيش ويجر مليورش الإنفورماس تأويش يرزدي لا يولاستو بيتناش قشدو يقول صراحة خاص تانا ذكاء هوش قصدي برت ما شوي غوشي زي لينش دلي عادي تشكن شو دوجينش بيل بلشنا شنو قها تمسلا تخير دات بيتن دي عشاس سي عشاس مسو بيجرستيني أوس دي أبوش سي أبوش تحتين قميرشتين نيبس ريستنا يعدو على قميرشتين استقوسو دام ولا غوشي أيدل شيء إشتي موتي ترشي دوجينش تعدي شنو مسلا إشتخل ديز بوش يقام يالديش حوي نوسو وتسنة دي انتي هو يحتنا يقطع يخرج ولا يتسن وغيتن واسو دام ولا نو أس دي حرقم يالدولش إلك سو سي كيهت موقستقو سيلوشتك دائل وتسنة استقا زويستي موات سقيتي إن شاء الله واتا دام والله دام مغلي تولقو تعني تق قاتوانت ايت زويسي مي نو دلا حقي غوشي زيو لينش لوش إذا خاتستك دو زيو لينش إيمنا أو زكاة يقون يقرشار دلا خوشوا تشو زيو ليني خزني سن حوزم خل نخبو إذ دولشدو خوشوا بولشيرا سياس دي غير شيرا تندس زيو ليني دل حوزين زكاة يقر تعبي تلا دلا تا زيو لينيش دل حيزيناش بو نوش بقو أس دي عشر سي عشر تسمو زي اللي سيختي أصلا إنفورماسية لا أسفاني تيوخر يا سوق لا تتيا نوس ديحر إيلر أس ديحر إيلر دي عشر سي عشر أس أدل شتي يوم عدد شيء أس يوم أسوش دلك أس يبيعنا سكيت يوم أس نعم باخر دوي إيمنوس دي عشر زي ليني دنا بستر داوشي تمام دون أو شوفيت نبريمير
إمام دوتوش بون تون ديلا دي عشر سي عشر أجي بيحك شني أوند إبريلوجيت بيشولتون تون ديلا وآل دق ألش عندوش ودي عشر دين متنش ديتن دوتوك ديتن إذا وين خوش دو هو تعلي تعدا عدل دوبوش признавать беш будет цара озвать саха يقام حيز واش بولشات переговор شينا قيلخ يني هونها وين مثلا هو يقول تعني داس سينات переговор إد أختوها إد أختوها مت تعني بات شادر خينو قويتدو إن شاء الله وخينو قيتن وين خينو قيتن قوش داقن خينو دوي إيمنا حين سوش دا جيش دول بلجانا بوش دوي إذا خينو قوش داقر شو خطا دين داتشا بوش هدين دا جيش دولا بوش دوكين فايز بوشنيك بوش خينو قوش داقن وين إذا تعون تتو أحترا سون بس إقامة درجي ديس داش دوك إن أرجي وعشقو دو إقامة الشادر يسوش دك جشتر دي غر سا إشامل دوشون شو بروشة إستد دويت إخواتور شامل دوشون شو بروش تك أبسط دين دو إزمتيا دوي مجول شوري الشوقي وران مجول شوري أبتو يحتوي شين أرجن زواد دين شار شاش ابن رودو تيدو أس ديتر داتي همش تغنى وين يشترق وين مواستعملوا ويشملوا إخاء ديش دوك وين هم ده مواستعملوا دوت مواستغير إيش مش بيتشهر ناخد عيوش بالناخ بو كورج كنار بو يتار بيت بيش با جنبو لا تاري أنزوري بدايتي زش ويليلس بوش ياش أوس القميل شو تشوخي إنه دون ترى ما هو ملو تعمل به بورتو دي قميل دولا سيت قيش ملو خوردون ترى إيهمش ما ديت بوش ما سيتشرا ديت رئي حويس دعتوش عاشو وقدع ويجو ترى أنا أصلا روي جامبورسكي تين ما سوز ويستلا إيميش روزسكي أو الشويل بروكوراتوري ترى أنا ديل مواستريوت حسينا ني حسينا دون ياونا دون دينشر أري الهمش شو تسيك تعال بريتنزيات كورج كنا شو تأخيتني شون ديشونش ميكش بو تونش ميكش با شين بيتيش إيش نارك إخواتنا باش تان إخواتنا واتي خارجين واتي وتو إيتوز توب ده تون ميكش واتي تج أوتنا تقيد ماشين مجوانش تون جي موالينش تج لا احتلاعبوش قميل شيء ديش يو دوي شو بروستا ناقل شينك تقدو أخشتو والله دو قدات هينزم قي احتريش هينزا يو إيش تو شبو هو ده كونفرنس إيش تو إيش بروست يعمل تقيد إدوش وتقن تقيد ذات وين سيز ديش دو نوخش ويتا دوتس نوخش ماركو بيوتش إيش بو الزابرين هليتي قطع قوي هون تيو أشياء دوي شيء هو يشو سيز الزابرين يالدلهم بقول يشبه هرناخ يحيط مدير ديلا غلق دات يبقل شيء هو الحوسينش آلرة دات قيت قشر عصوب ودي خين زامو قوي تريو سادو تان بخي هو بيسات ليت قوتشوس قيو صوب ودي بوشك Možeš, ima duji za gojano inc. Omet yazin so basran sajol. يحتق يتر يسيزد وياش يخو شيحة سامشو كويسن بوستيو يبوست yazin شو ساكيت يالينس هر موات أدوكات موات دون جنبولات دالنش كيتسن بو شا وشي هونو عن تسوق تسوق تعسى إلا إذا بمشيت نياتوك دو شو دات سيجا دون هذا الصد سيت يخي شو بس أنا مت يازين شو يوبا يحتق يتشون با أوكرانيا دغن نوشي هوك صار جواب شو دل هون مش عجنا بس أنا نوشي قوم صار جواب تاش حسيت تشوا ورس بس حين صار خمر دينا جينا السيد صار خمر دينا سينا وسيد صار خمر دينا سيتشوا حشيف سن دون نوشي قوم صار سو بريمير مينستر بوش دون دوتك دوش يو شو أصلا عندي مت حدوا ويشين بورت بين شو ده شوز بورت بوين تقوى حق سبق واقع دون أس وجا سنت يردك طبعا جنبولا طيب شق والد لاسا رمضان حويتاني برتخل شوشين يقومتك قاستن جول يا جنبولا ترويك ألا جسون بس خان يقع خيل سقية ضعبالة تخوشي غوشن قين ديرا بالله إقديت تسويش دال ملاقيخ إيرا دات ألا حوخ ساقود وش سيلرونا وجنبولا حويز دولا مصلحة خيل جول يا Stovuk هون تاش شو علاقته إز بس يلا بو جنبولاتك بو ميلشون بوشون دوميت إنترنت حالة دوري
بس رسميان شيء صحيح تعال والد أق أمل دشان تعال يقتريتون بس عن تجمل صبر خشدوي دع الوالدان خلدات بس وقت ولا سو تشيخ واليتا حلارن بو هوستون على سعود وشيلون هيسان بس خلا إزداد لا سلط أحد وحل مل حلقة أحيوه وبين دحرة يازر هتي هم سئلت يختارنا أحيوه وبين أسبوع ياز وشصا سيشون مشاز دو أي حروسير وتوا سب أقصل هايز غير قوتين هاي تشق والخيشة غير خاصة وش عطي مجر داسر حط أخدوي عطي مجر داسر وي بوشتر موسو خينا بوشتر غوشي سيت إتسخي شوم شمياز دي بوتسو المت سو إدنو شلقين أي كيتسنش داخوش إتسا يش كريتيك شياش واخي نغوك دات سنة يتحنا دين هما ديت شا ويتسات بس بوك ديوتر دات السخاتر ديدو جنبولاتيغا نوخش مخوك چونغا أي يا شو سيل نرد نيو يا شو شيء توبن سيس دشي بس على حونسون جواب بلور ده لا لا تسوي شو الله خريز والله وجري زكاة عادة انترفيو تشاخو تقلق خزيشون دعال وقتن حاجيش شا رمزان تاني تلوان شلان диндо камел полностью запланированный я как представитель Чеченской Республики Ичкерия должен был провести с ним телефонный разговор, в котором он бы подтвердил то, что я являюсь таким представителем Бога, что та вообще дгон амел она аудал ич та сказ читающий на какую-то аудиторию болбяш изу ломаю на какую-то свою аудиторию болбяшу وانتقل جنبه ما يبدأ на свою аудиторию болбяшу имел информацию своему حالا قولين تنك حاجة обычный ФСБ агентуры хорошо структур гуш балгуш буквально тундер олка каждый раз тайватн церга изжа балгуш бяшбега оли потому что انظر دباچ تقيق نايز انظر شريق تقيق نايز جنبولات دباچ تقيق نايز دوم تغل تنخينا حتكنا قول قرن أسا اشت فورم سزداتين بطري راوند ببكنو قمال داش دباچ يتيش ويقال إذا أسا предложение غتري عادة شو أني أورت عني دباچ كتاع ووش واتس كاش دراسة أدمشة قمال دوش دوي хотя за 22 года ша представить руцу бог шнях мича генова мировой закаевос халыкларын за синдикат или тажим организация города халыкларын джим ассоциация полностью с города عمل وموتشين غديش تا проект халыкларын и проект по всему миру та такваш мича генова саум то деш абсолютно деш хума да доч просто ер критикер дот хотам да то дин хума дуйчо да أساس مسلم والويسترلاج أساس مسلم هو ويسترل أنظري نيودنك مسافرة وقت شو شيء مع شوال أساس مسلم يستلام في دون دوش وجه شو ويسترل بيحك ما بلش أستعجم جروبه هم إليرت بس عن سينا تساتي ناس وناسيال والله سبروستا وجه دوك ديت أرشين سمزوان بريميرو شاخ دنيا مالو إيو كوتش والغايات شليش بوش هينز أتسيزد أش إشتون دالي ويشتون دالي أوت مصو أتسنك شيتوغاش مصو مكتع وين دوز نشتاش وين برايل شيء شلون شيء تاع برايل اللي قلش سكون دوغ ديت إليس إنت بعدش دوغ كوي لسه يشتغل لا دوغش لا تشين بيحك ما بيلا صام خاطر درس خاطر دي يو أساس مسلم حق دوش طبعا ما قالوا المجلس أحمد حسين ميترا وجه نيس شدو واش على يتلاش دوق حيط حسين ويتون سوق جواب ديو شويه إسرائيل حسين ويزن. سو بيحكي بالواتساب. أمير حسين ويتم سماه ترونس. سم أوكرانيا يقول تيشا. جنب الله فوقك أحمد قال لك واجنا ترون فوق. أساس مسلم قزعوية. هو. ويشتغل غير شورقه. اش نقع سلويستر وتعويستم خير ورسو السلام عليكم وعليكم السلام والله وش هاجين خنا سوي قمات داش فيك سلند الغات ورسو شت دقوة سرازو سوي دعوض ولترسو ماش والله وجه والله قوتشو تسوو عش ورسو تعري قوتشو ارو وشناتا هو ارا ويلرسو
تصدقلي ألا سيدقع قناة الويلات سالشوش واترسو قشو تاقشو خلش قميل شات يوتيوب شو الله دوخ نيس لورسا ساتسخن حقتي سورسون هنتا قشو حقمل ديش خلق لالق ديوتشو يوخ مشويت يوتش دولشا إيش صنعت تاشين خمنا ويستخر ورسا أبو خالد قشو خيل جنبولات حق قزع ويا شوشينجي تات على وشبتل بات قمل دي درس سبير أبو خالد خيش ويا السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. خير شو أبو خالد هند تشويت صداقة جنا سيران بيسن شقي شخصان دكتور تا ورق دال اشتخان درقي دكتور صديق شقي شخصا أبو خالد سوتشوقاش لتشوح خلش خيلدول قمل هند سنا واستش ديتر تيجا سوتشوقاش لتا ويس دين داوش ساوش تاقيش قميلش دا دعنال سوتشوقاش لتعمو دوختي اشتروا قد نظام ديتني تشوح سون دكتور صديتر تا شولش دينا دلقان ويستخلر سو ويستخلت عمو ديتن دري دوختي اشتروا قد نظام أبو خالد سون دكتور شداتر سو تسع وقت قاعد دوختي اشتروا قد ديسنا قويتا أبو خالد ويستخلش حاغنك أستن أهيوت دي لنشول ده ديتر دي ده لا اشتري إيه رادار قميل لا ها أس يقدل ساموق يقدل المدات ذات يا أبو خالد مسلم سون دكتور دور سون حاهية تريادات لا إذا من سقط عقيد وجري بوتشو عقيل دينا البوش سجوله يقول الحاج يعني لا سون دكتور أسيخون بو خان أبو خالد قطع عم كيجو شو أخيل وجري بو أسبروست إنت حيوك تيوشو دايت لأرسون قطع مسيح توزا إنسون ترشيخ تلاقي ترشيخ تخلق يتردو دوختي اشتروا قد نظام تيجا زكاة وقول دين سوى يخوم تشاق داخرش اشتاحوم ديشوري ألشا يخوم خزسون قطع عين سيوخا قطع حاق ديشا آلا ألشو الويستخل شوسا زكاة وارتجاع حيغنا دات إيش حلقة دين دعشاش دوختي اشتروا قد نظام تعدو بوش حبوش بويت حيغ دا تجا وقداتر النظام تجي وغني حاغنك سوشون انت أبو خالد تويشو دياش دوشون قيتجات النظام تاني سويست خلي قيتعمو ديش يا تنزبال خواتشون تندر تعد ديخ درسة وين سقطوا دقو شبع سوسقو الزكاة ودوختي اشتروا قد نظام ديتا شيخوم تشاق بقير شورتجا اشتمالش هندال شيخ أبو خالد وشون تويشو دياشلو الصوت تجا ديتا نواتي از ديتا نجي ديتا رديح قندات أشي إشت أول جناحا صوتا تعهم كلا ديلان الزكاة تعهم تشاق دقشوا وان يقمل دين صون تقيج هم خلي تعصفهم شيكون شلر تندر ديخ درس يخوم اشتقي مال حارش اشتهم تدا متد حارش اتسا لأرسون أبو خالد ديريس خيوان جنبولات حقوش عوي خشوان جنبولات شو عون خشون جنبولات دوختيش اتشني شسنات نوتا دوختيش بتنات تقوز حوش ديستخولش سوغين دون دعدل نوتا اكتيونا تا ديستخل دو دلير قوي دوختي شسنات تم خودش مو خودو بوش دوتشنا سوغينا إز دوختي شسنات تو داجة بتنات تي حقوي إسلام والشاي رسول والشاي در مهتن بس توشين شرحا إيشكيري إمارات تا يخومش تدويتش مارش نوختشو لتحويج إتسيرش دعياخي تحويج بوش إشين شرح أس إدوش أحاها إيشكيري بلاتفورمي دير كواك دعبوح قربات حكم من دعوي برتخل برتخل بوشة إيش إيسان درقس در إيشكيري ما يتحارا إمارات يترياتر إشتمارش نوختشو يتريروي تتح قولن بإشتاوج بس بسر أول نشيش قول بحوصر دوي بوش إشتقمي المدورس دوري جنبولات أحاها بوش إيشكيري بلاتفورمي تاع كواك دعبوح قربات تتح عليه تردو بوش بورة أسيهنز خند اوش دسو وتخين دون دعان جنبولاتنا ودوخ ديتن او خارسون تيشل والوشواسي اس دو تيجا شويت دي عندول وقا تخين دون دحا سونا اشتعوجر شنيوقع
برت خلال لاخاس استك شويت حقا أبو خالد استجاه يا زكاويت يشوز برت بوين لا استجاه أبو بكر ولاح تاق وج موسى ولاح تاقي إيش تعتوج بقتو زكاوي أولت يوقع ليش سون سايت برت بيز ألاس قبل وجش ثاني برت بيز ألاس خندالجا قان عيران إفيتان ديلج إتعفيتان دوش جناح إدي جويسي زكاة وسي يجلو ديسي توغر دات جيرز يشتيلا كير شربات هن قطع ويقمع داش وينقوش مدو تاع سبيلش ويخلي غغ لدعم خيط لوي هرشات بيات أحول درع جيرش دوش تنا تاح دوش ليو دودج إهت غوش ويخز دولان قيرش اتخمان برت ليخشوسا دا إمنا أسي بوش نعيش تعوما تاع برت تاع قولور دا ترتي ويبوشا إيش تاع أبردلون كاتيجوريو أز دا إمنا يوش هاجم بولاتسون تياشا وطسون دو قويجي بو أسي قمع دياش ليال أس إبرت أولشنا إبوشون أس بيوش بولبرت أستلق تا إدو تا عيدل شي إقوتو بي جنبولات قوشو تياشو يقويتو بعدي تيتي إيش تو يبجر شنوقع خون دي تحاربوش إيش تقمع دين لالوسا سندر إيش إز السوغان دون ده أردي أقن هرجم بولا تياشوشون دوختي وشويت وغانشيناح إدواق أولي يولشا إهم دي سوغان نوسا تيغا إيش تي دوختي إشترو يقودا إيش تحاقين دوس سويليشون بروستيتيوشل ديشون نوقعين شبع سوسق وقجا دي خردوشو ما باخش زكاة وتيغا دوختي إشترو يقود نظام دين شا حلق وحقار غير هم دا غير نيرا Хундаль собой единицан вац получается сову афёртига прокручивать. Я шкалак. Он кабухали душ, он пешил динацина. Ишма амхарц ди дерса шо. مسلم سخاطر دي غير حاجة دلر إذا هايقام يلادو بولوش دي حال verişmen işte. Eyler ha habiyetçe هرقول ما زكاة بين بو الخيط سونا هينز حقات جوالجة. لقدو As gulam zakaya bin khiyat al ish dag tsados noar zakaya ski gulam bu al quna ish wal qwallori khundalcha suyul bah wa khowshna zakaya bitob nash beshbu ta ish prezidium no entay eton kashchuqosh ish prezidium nach kwerta khowsh darmadu ta nach kwerta khowsh in khelcha shieta no so ish tqiyat qtsuna moj bit qitra khilbol nach ish tsaqiyata khno so aqiyata أبو خالد سو شو قاش لي أش إديت أندر مات سنتجا سو إشتقيتر سو إشتجا قدا ديش قبيل إشتوار تأخون تحو خويشان بوارش تا قميل خيل شو نعتردر أسا إشتو حاجة دير أستا إخاتا خاطر أبو بكر هاشكوار تأخون تخويشان بوارش إشتخويش نيس تقول هاردنا قشور صورت دالشي ناغنا إشتترلور دو تا ناغن طبيخ بلا خلا دو خون دالشي إشتا صورت حاجي تشال صوت إيش السيرش إيش ده إيش ده ناقن شاش سنمات باي تسلو ديرة شاش فيديو تباح تسلو ديرة إيش تصندر مستر دوحة لا تسوى إيش كاك بدواش دلر إيش صورت إيش درقة إيه لرقص أبو خالد طبعا صورت إيش دقزع تاقوشور دالشي ناقن إيش تقول أدوية إيه لرقصي صون دوش إيش درقة أبو خالد إيش ده سؤال سويستر ور مسلم إن سون حاخدي سنسخة سون أحتاج زكاة بدقراتنا ورسون تعمود سخ الزدونا أعد سيز بدقرات ويش دات تقول ما يعدون إذا كان خبر يقدر يقنع إنه بيد أحمد شيء حلقة كاتش بنت عبد اللمبوي مثلا خوش تو إزدون إذا شا كابتير وتينا دون جكا ده بوش سمنات سجودة برت ماشو ستلم بينش دينا دون يقن يتوز يقصون دقدو إمناس برت ماشو بيتش تلمن دون شين يبوخ يقول بوخ يقنا يتوز دون داخ بتش حلق شو شيء محيخير بس فرق إيلر دون تغن وآريانس دو وأمو قلن بتش حلقي تو بيلن بالبوخي تغن وهو كلهم ديشي تنقو شو ما غير دات دون داخ تاب أشير دون بارتي غير يوز دون سون بتش حلق بولر ببيز إيلر تو دي عين سوا وصل يهو بشعل مرشة الكل بشعل بوخ بالل شو بوخ تحل ديزل وميت بس شو يقن شو بشعل عياق ترتيب بود عباقة تغير بوخ لر بغير
het boog best doen het eidat er khums lozes bolnach is zo spach we doen mel ho boog lerber ido is doen echt Ahmed ugar tsar mars wel go taaka btaatiyat on taaka kadayat on is ido boog lozber بس بتشعل قولوش ياتي بقونش دون بس بو قولوش ياتي وشين لولو شاو العسيات توش بتشعل تقولس وجي شي تاع دولة بس يازي المدو تشون بوخ شو عدون تعني بارتي ني تعني توب ني شين دولو يقن لوزو يشوش يات مصو قوم يقول يوار بتشعل قيلون يدو تغن بس أنا قيد يشتاق مسلم قطع سعودي سنقدون يدوخ تشتري قدون تغن سيج شاقة كده يوقي خلو داجي دون إز وقنع دون عبد الحليم دون يزن دو دوخ تشتري قد زكون دحل دوخ شتوق إز دون سماخ كعوون سيوقي واقي شوش دون داج الدنيا باس دون إيش دون طانا أبو بكر تجر وألغش دون إنس وخام هاي دون أبتيت يوان غلش وجاز نحتاج كاكو يوقع خلبو نح كبتير وتبا بقويات سنو بيسمبل كاكو مسيت بور برتق ولا أسوق النخوة مواتي شتون يشين ملت إتوجر بوش يهم ملت do haji bedona jest gotowy заготовки дон именно цун подогратин цел сон муслим само но حتى дальше для него это уже как бы so он хак там да раз кшаш представлять метод но приблизительно что нападение уже для них там ты не должен подыгрывать ты если в эту зону вошел ты уже подыграл он пристреленный метод идет он если но просто пристрелять метод не сделаешь что он تيروتي نجاك داينا يدون يدوتسك خلق ديتسنك يدون صوش مسلم подыгратин бош сон хез датсик дон факт что иза шин ши халх дитсен чак дахкан дол дешем то та парахт хла иза согласиться дитен со дон виш дир да согласиться дон جنبولات انت ابو خالد قچو عم وين انت ابو خالد دك دون سو ويست خلوالج اتستيا حار سوك خاطر دوق خودين دوچ او دوختيش تروي god نظام سوال چو الچا بس قزع اديت ديز السون تخيت كون داچقي دا لوچ خل بيشناخ بات ويكلش بات تندري حقا ويدوت سردات اقامل اشتات سيرقس داجقي جوب شا دلت ولو ليرخصو تعطول تاعها إذا كا حلقة تن إذا بيستخل ولا شيء تندو حال خوش يخوم تدويش إيش ستو ديز إيش تبوش قمال ديرق تقعدلي دك دوغ عني إيش تون ديك دك تدوغ صون دين خل ميجان صون دتويش الدات صون دك تدوغ برضو نو إيش تأخذ عنا بو تويشل ده قمال تقعقي أبسجدين خليات الغير شو ساق دايوغ جنبولاتين ما بوخري الغير شون سو так تقع по предмету обсуждения цаяна он и да цаяета и тига виста хилан туча и предмет лацаяни хасун муслим предмет лацаяна сбор сокият сказян جنبولات إذا بيد يتردات يقوى بروسدو أسم خلق دويوت تجاه خلق هدو أسحق أمال دينا بيد حقيقة سري إز أجا إز دا إز أدلني وبروسدو بيد حقيقة حقيقة شوتنا أهين زوجت قيد نسوار تريتي هما سوما وقيدا قوسمي هم دات مسلم إز باخ ويدو سوين تريتي هما إلا إش داول صدا صحيح ساعة وصلوش إيش ساعة критически دقوا خطأ الجنبولاتين حلقة دون وتاع ويشوسو ساعة критически هم أولش الولوش ساعة أي سي أول تاع سيدقة إيش تعنينا يو تأولش وتاع شادش تاعنا ودغير تشخيل إيش دغير ديز بوشة إيش كريتيك تسيقص إنت سياش ستة وصل تعنينا أيرا يا تان ودغير ديزل تغنى سويست خلرا سكرزخ والر خدو إز اتس تشيچن بريسو چودي اشتول إزايولينش اتسرلا بوا تار تعالي قو تحا أقان كون كالتوش داش قمال دات أق تاري حرش يختوش داش أوكاش دات أوكاش چودي احترا ولا اتسو كرزخ مواق اتسو كرزخ وقشا وإيجو خارتسو خيطساني خم وينوقع جو اويخز دير دولشا دوي اق تاي ماير باكترامو مال وقصق ولا نو تو خولي لنا تو نعمل فيتن خلا خوش در ويست خلي ترى
هنس نيس داتري ويستخلتشا أنزورت إياخ وبشي أصلا أنتول أنزور إنتو أصلا مالين الخارتوا سوساجي جرمال دال ظلمة إذا أوند несправедливости والله إشت أوي خاصة دول شهر سويتش حجيم ويتسقاتشلز مو أنقو أرح أوي خاصة دول سويتش ديكر درقة واتناخ يخوم إشت حجيم يوخوش أوي خاص دال دول ديش خوز عندين دا أوي خاص دال دول ديش بيوخ أوي خاص دير دولش دوي ناغن هالغا ويشادش بوغ دوي حجيم ساتو عطو تسقاتشلز تسقات دا أوي خاص دويلر درقوين إيجو نيس داتسي ما يربيك وبشي ويستخلت حق دول شواتر أصلا أنت أنظر ومسخة دوبوش وفاميلي شيخة حق دوش سقواتري الساتسو بيشورت سار شاش نقعسن إيش تاع مصلعاتي غوش وين فتن دا تسديز بوخي تاع شابك سيتسو بيشو ديك حق شوح سان كريتيكيو حق شوح لي بوخ تا حق شوح بش عيدل دات هرشي بريمير مينيسترش بات قوش بش شاش عيدل دو شاش مينيسترش بوش خلش سارت عجيم ولا ما يزي ستسو بيزاق يخوز بيزاقار تندر والله دي خردرقش تخم مليل دي مديل اويخز اي وبشي سونج او خلقيات تات ما يربيكس دين دول قميل تاني اتسونج اداي ترى خلقيات تا تسوچو بريكلي بلون كومنتاريو is официально от Закаеве и Курочкина пес бош сега закрепите него комментарий вала и чё ой хозло моё вала ё мадаулитиш ой хоз дихар душок совяла шон قيت يا دولش وعليكم السلام ورحمة الله وبركاته مسلم بيوس يوتوش مايو إمادو دويشتك بيوس يوتوش يتعسك شلاتوش دوي سيد قيدرسونا إنزر دون إنزر إتساقوش تبوغ سيد يتشك شيتوش عاش إيشمو كورج كنا دو إذا تن مايرا هورش تشيخيخ كن وين هورش تشيخيخ كن إيش زكاة وليلوش بو وين خا هورش هم تسو سستر من عتاش بو إما دوي يو ويق عت يبو عتيش نزولهم متديز أبو مالك حوو وين دوي ده نسول إذا يعني واعتصموا بحبل الله إلا بوش ديل مش حالات إلا وين لوت هقا لوت هم هورش ما بات ميلو запрещен прием ألقى يشو وي عد عبيشتو هورش وي سيدي قيش بو جنبو لاتن أول حونا اللبوي شن إيه دقسر كورج كنار قير وجري بوقيتيو دعلو شو قيت قوما سيلو لتون تعشيكو يوش دوي دعلو شو مسانا إيش هورش أصلا هيتسد وين ليش إميج شورقان شان يوقع تعدود يلا هنت أصلا بيوختقو جامبورسكي دوي قيبش هو بو قانت إتوشو مالك ديك نيجو جيما دو إيش دويتي هر إلشي ريزولتات ما تخلقون إلشي صوبو دي بو خين وقويتو دو تقشر عين قي أي دو بتقشر صورة كليت دوي ما جيش تسأل مقدري دالبو مدويز أبو مالك بوسو بنا صوب دي دقدي سنة أبو صوب مالك دي تيك دي تين تخو دال بو محمود حد وقتون صوب مجلس دي البدنش محمود وقت بيستخليتنش ويستخليتلتا ومتها وين عيغم شو بخوش بهرش مسوا وتشوحها وتقول مح سنتابرح شوية ساخيل بول تقول محها تشوحها خزان ميلو بوش دوتسجا حلقات تنجا زكا دعولو يرزنا تنبركلو شو مسوا وحلقاتنا تبغناش بو يشتونك عابرش دا خزان ميلو سيبريداني психологически سانتي عتيدم بيشي تشوح то хозяин видно сразу. Непосредственно закаялся, халга бяхнах, шенах, сяге эйтин, от чуах болчан, тоштол, мерз хазка мельшдин, хаз айга бина, шенек шак дахнацу. И курочки нагара, гуш больчхена дюна, постоянно чуть-чуть комментарий шьяч, постоянно закаял, иштагу бош, а смел ячу комментарий, цаца дагой шьяч, хайли охсадиш. Так, хинца 100% халх 99% ерса, цунна орцхбахкитин ушхилер. Хинца на все 120% уже киечну от мэрбик саница в интервью. Уж хазнех санна, бусовнах цабиешхилер хагушту цига.
سانا بوصلنا عن لوشويك أو إيش مجواش يولش بوي إسلاميش بوي وخبيش بوي بوش كم أولش ويك مسو سان دقويز أخشى كورش كناس عمل دش خينا هون كان بيز بلن وقت أتصل شو مرز بل هو سانهم تيا جيم جوشيليريز الجوكتي ما كعجوكش ليلوشيو خارج يري بوصلنا عن تيا يحقي مسو بوصلنا كرزخ بول سيجا جوكتي يمل بيش قميش دا بيول مبلنا سراز جوشيليريز تو جوكش كايوزير هنا عندنا ومنه يش تشيسكا كرو ومنه يش грузинская كرو ومنه يش такая كرو бош جوكتي بولشا ديش خلش قبل دو سون دوكينا إسان بسوي سون ديلي وين خا زكان أورتس خباقنا أرتشوي وأيتير سنترير زكان أورتس خباقنا مسيت وأيتينا ملوريزا كناز تورلو إذا وأيتير سو حبي أنشخنا سو شوين تيوازو غاش عن شرح باق بنصر سو مساء وناق وشكو سو جوارد ياش شاني بسرت يقعدوا على فيسبوك شو آخر سويس قمال دينا سو تيواز تسوير شبيه سان سو فيس بشنك صغيتر سو تيوازني حالي سو سان مكشور إز حالدو شو مسارسي تنقونا مال برش موت بياتشو سبيسلوش بيشتاني شاين زعيولش سأي غولغ رسلي دوت ديش خينا سون شادك حادثة قوي ترسال هر وزعون وزعون بوش أدوكات سبع عرسون مدر حقيت سون حدا ايتين دول سونا بروكورورو أتمنيت دينا سون دعال دول уголовный ديل تعدى حقين شو تاح ديتس تغيروا страницы دون حدك بيسون قيتنا دات إذا يوقع تون سويديتش بوبوخ بوشار دي سنك سير قدك شادك خيل دعكنا دوتش دو إشتا أس أدوكاتي إيلر هينس إغوق إش تعدير جن غلشي سو بيحكي واتس على سكوتشر دعكنا غلش عيد لون سون هين ستريتشني إسكلا أحال إيش يو أدوكات ميلياشو خرجة قناة سودية دالة ويجرت مدينة هم وزمستي تيردو أتسون ديال سون ستريتشني إسكلا إيرس تأخذوا سويك إيلر أها ستريتشني إسكنا حي أبنيني دعتو خريو سار هم دعول سويريو حاس أبنينتو أحسن دعيريو سو حيريو إتبويت قدامي لسه تأخذوا قيتر اس ميالج او تون أبنيني ين ميالج او اس تريبو وتدرخ تعني سدو تعني عيد لو سويك هات أريشين يكسر هوندا يصير أجنتيو شين أجنش بيز سان صعبو رسينا بيز موت بيترش قزح بيز صعبو موستري رسيس كيني شي قزح برشي ثاني وقع قباش يق باش الله ياتشون تحقت بوشون تاق بد بروتكتورات أنجلي يتخبوش موح بيات أو زكايوس خو ديمقراطش دو هيتسوتsa إمجواشولچاتس أو إسلاميش ساني صحهم مديتsa بعنا هينسا واوي أنا اسمت يا فورم يا حسين تابريحة جماعة تعبرش هاقول بنا تيجي عدينا جا وين هينس خوش دو تين ريزولتات никогда в жизни بيرتيوي أنا وين دعلوي أنا وحوروش يتقوات никогда в жизни هونداتشي دحسوني جينا يخي دعوة الله تش 91 году в декабре или январе اتحت правительство خارج هنا دحل بتندعش وأنا زكايا أحمد أس برلمانتي تعطول يا خجا دلع سيجي كانتو ورق ده الغاز وتقابل دول سير سون يخي ليش يولجي شتابي ليش سخلو تأوياتن غوي استاح يقيش متاع سقيرا بولش ممنتاع قيل بولش يوضع دعمتين يحتاق سقيرا بولش قناع شوخ تأديكين كوارتي حقوش بولش سنتيه دوخل سقا يشينغ دوزة يبيخ دلت سغلر سقا تعلمت يعجخ دقيق نير تو أبشنا هدوران هالشي
كابينت مينستر زسيداني أولي تقويق ديبوتات ويك مينستر ويك تاعت بلغوي يرتدي يو أتشا دقيقة شمتي تسيقاها ساتيش جيقولي ساتا ماشي تسوتيخ ويدعاق ساقاق قونا خط يوقع قير ميوغوي إذا بيلغلو وولتو حاج تدم بوي نقصنا قير ميوغوي يوقع نقوي إشخاء بويلنا تاق ستيشة سو سعد وارزر عندنا إشا حقيقة شمتي قلبل شمتي قلبل دعيتين شخينا هرشوختا ديه كن دعوة جخارة هو هوليل دوهينت إلي أنت ديه كن يالا إشتا شوش جاجل ونش دولش جخار سخلا شاقي خلا شيء مينستر سيكريتار جخار ووچا پموشنيك خلا مسخادا ووچ خلا مسرا پموشنيك خلا بول سا دوش دش تورنش مدو سونش بوز ما بوز شادك دعياز ياش سوي ميت سوليد شادك هم نشا تدم بياش حوخش موسو تحلق ساعين صار وين نسلو خوك ووزا ووزلي ساعة والي سويت عيدل دينا دوتش خينا بيغي دوتش خينا هين تشوچو دوتش خينا حتى دون ولا وسنا هنيق على الوس حاولي لنا خاسون ميشخول يلا خا تانيرش دينا ح ساتس اغور سات نيوخي واتين سورت داقويش قداقويش سنق شين بينا وش بولا شاش بوتش وين بومواتيتوش هرش افريش بو هرش سمازوانش بو زكايا وتحني نظامت يا كونستيتوسي نظامت يا ود قيز نظامت يا بوصل دينت نيس وات زكون وات كده شو تون ديل تون أدنى زناتشنا إيركسنا بريمير مينستر خياتا ميل خياتا سعيد لعتك خيات شو يقول إشي صح يمجدو وياشول سيزد زكايو نيكشق دالي تياشيات زكايو إسان بوديونش تعسول كوياشيو سويل شو الله يرسل محمود فايلس سوي يستخل مجي عبد الملك ويستخل وي عبد الملك بس ابو مالك welch انظرك دوشتر دل وانظر كيك حلينا تصحت خان خريق وشاوجه انظر مارش هو ابو مالك ويستخل نشوف ويستخل ابو مالك ويستخل بسم الله معمود حو وقو تاقون حلق خلال دويز يعبيتش حل خيل بوش بيرشبات يوي دعبغن خيل بوش بيرش دعقل نش سارخ دقة برهون مجوش يرش بوخش تاق قي بوخش اش باي دعبغ بيز اوتسمانجي قال رحايز واش ارش حيق ديز بوخش تان خين حشي ويل يولش تنديله ويا وتمنا قيتا قيتا ويخ الله سبحانه وتعالى بوقيه تنبنق وي نيس وانت يعني نيس دينا تا الله سبحانه وتعالى شي دين قيتي نوي تا تعبيرجا حلقي قيت والله تعتول شويرجا تحقيت له وإذا استقيت وردات إذا حكى راح سكى راحهم دات استقيت رول شوات يخور دوش دات باخ تول جوغو خلر شبات وتومن ديحا وت مجوش يول وهبش ندعو الخلرش الله سبحانه وتعالى قيتا بنا دعبغنا إذا عن أول قيتر وي بوش دوش ترجع يبرت خل بوش طلهم دات إدو سواش مجرد رواب يستغلها دوت كنيس ديتا هو مو بارع بدر ديال اليوم مشغل الخلش وقت وهبس ودائما وهر عتر شياش مشغل وهبس طوله اس معمود الشون دوش توس بدر دي احد عزيم لدوت حلو يوتوش كذا سوني بازر حديثي تشن بدر حديثي دا ليتلاش سن وجري ابو مالك دا ليتلاش يقات صغيرش بدر دي عتعالو شو اس لدو ودعنا عتعالو شماتو فوق اير دون هاي دا قمل بيها تا قميال دويت كان اس قميال دي دوقس تا عويت كان يقتل يا شو اعدويت يسكو قميال ذاك نورمال نديان هودو استدي اشتك نورمال دا لتنشتن ادرو ما لارم خل دشن مو استون عجين لارم خل دشن سكي خوشوا
ويوكس ديشان يوتك شوارت ممو شوار صبر دي أتون دات دالي سوال تنش وجري دالي دات مش سوالي ألغت شوي أبو صبر مالك بيستوى دادي سو جديد شو ترواتر ما هلا أبو مالك أصدقائي يروك على تنش لا بيستوى عبد المالك الزكاة سبود عواقيش يخش ده يولد شوار عدي تا إميل ولا وجري صبر تنش سا بيستخلي تنش يعني فوع ملوع إيه حوق زكايوت ذات حو مشاع هو جينسو زكايوت خل سوني ويش وات وبشي ذات زكايو يحو أبو مالك زكايو الميكروفون روحو دعي ناون بيست ذات مشاع جينعون الزكايو على أول شدوي زكايو خل باخس حو بس عبرت خلي دعوة بوقس محنج ولا عميل ولا جنبولات ولا زكايو ولا ذات ناخ حيغة تبيا شدوي تعبرت خلي دعوة شو تاع بتش حلقي وجه بوق شو ليلش دلح لا غوشي برت ليتل سخلي شوك يدق ملو البوق ديتا ده شو زكايو تخليه ونعدن نخليه حينصوق هوني تاع حوغ اللقي زكايو تي كديرو يتي انت يدي عمل ضديه ابو مالك عمل ضديه مالك هور موشي حيق لك حاجة دوان قمر حيث لا ينبون هو شاش دشن جنافذ يبوش انت حيق قمر شيخ أبو مالك أبو مالك فشوي سؤال غير شوية قوي تعبسوا ناخ دوي تعنوخ شي دوي دات يستقى حون يقلوا على الخيط شوي الحا يدحتى السويز أحداث يدحتى السرخة النسلوش مواتي النسوة حاجة تاق بيخمد صلى الله عليه وسلم والله لا يهدي الله بك رجلا خير لك من حمر النعم تحستك حب عندل شا نسوان يعني نسوة للرا تيج أمك للشال ديك دحون مبا تاق أحا ديكن تي نيسوان تي قيق تبيس تك دات تاقتون ليتلوش داتين معمود مصو آغورت لوش يتون لين تعاش تون أولع بيرش بوقيدو وجه دبوش مصو آغور إدويت دات إي غوشي لير تدويت شات والله وي برت خير بوش دولهم دات ديش دات وي تحنو تعدل شا وي دعدا غيرش دات دات سون قاتون ثاني تحنو تعدل والله حو ديش سكرتشي أحدوش دقة نيس مدات برت خليتيش وعدا غيتيش بو وبرت سخلو شوك ميل وتسقو شوها بيتن ليلوا شوك ميل وتسقو شوها هيت صوت هر تحوش شي بتش شي بريزيدنتن يخاوش أروال والأطو تشقيق شي حول ومت عدو جهات بيحش عتوان وال إز هينز قنول هينز حكوا أكسسن كشو بانويزة سوال جملة تأخينزة مت بورو بوها مت بو برشة هتا جهل زامنحة إديل سووزن قلبو الإش بوش أتانا مت واتنا شوارت خان ير متجر مت سوي أنا إيه أسبوق حلقة نقسم إقال مت وان دعوة هم خلاع سون لر يخيط آتوا مجدقهم ميجا داس ما إذا ويكر حكر حكر مت وات كندي يتسخى ويش يتسخى معمود الله كبزون ويش كان زين ده حجوه فيسبوك معمود يستقوات أتونا هم تقوى اللي حلقة إيش دوش دولهم فايز باشنك يولح مثلا دات إذا يتومن بوخل بيزيز حو أليتر تير بوخل بيزيز دوي إذا شرعوا ببيزيز ستم دات إيش توشي حفايز بيو ألر إز جوخ نيسون داتيز دوي دا إشتغل ميجر داتيز أبو مالك ديريس فلون بقول تيجا دعوة دي بسم الله سرقوا ما بوقتون فايز بين بيشو سرقوا سيدنا الشتات الأمريكي سان مغا سمونا حونشول ديك حن بيشو يو بابا عون سرقوا يويشون سرقوا يويشون سرقوا تان وديش أمريكا وديش زكاة فايز بيت يازغل سرقوا سرقوا الإيوك سرقوا العطاء واي سويلا واحد بالله بوخ بلان بوخ بلان وش ياخذوا قميل بوخ سابو ديال يغلي شوك ملويدو بالله بوش محمود ثم ألا معمود هو الاختصار
Шо شابه شابو 95 год عدوين مالتي كنت ورير انفورماتي حيوش ورشاتو شابه ودير باختي وما يوش مداتيغا تيجا هدو مالتي كير كنت ورير فويس بي كنت ورير انفورماتي حيوش ورشاتو 95 год عدوين تنتي حيوش شو يعني باختو تنقلوا يوبروس تندي خطر Чун лудат, чун лоца. والله واسطة شيء проблем يوشو قاس شو قد يد وقت الدوق وشو تنز برت بيت أروى وش والله ده شو هندي والله دي دوك صدا. أنا تخسيت شو. عقل كانوا والين وين هم ما يش علم ما كون كانوا بون يا عامين قلب شو هو عامين انا واس أجري عن منوتن صبر ديلاش أنزل خشويو السلام عليكم ورحمة الله وبركاته. خشوا ودو شو وعليكم السلام ورحمة الله ما شوي أنزل هي دوشت الغير شو دوق قانيون просто почурца юкца як таца парха тристхоли то вербовш ашворса дош век док бисмилlah والله رئيس باش كوتشوال دقانيات в основном دق цаха издашон соқцац ошкет волшвар ишт خطر دالمگه داری انزورك خاطر ديت شوابتول دو تاخيوتيا سينفيتك سينيني إيردشون Анзор, хотел нынешнее положение Алевик и худой четыреха. صبر ديلاца وشاца خطر دغيا чворонцунг خزر انترو. انزور عديت نم غير دويزت اوكرانيا مي ديمقراطيا إلقا قالك تنالاس دويتر داترا نلوخ ديمقراطوها يا تيوقي خديل نيرا يقول تخينا يوقي آل يبح آل هو حندر تيجا اشت هو حندلش آل دلاي ديكش أورا دوك معيادة شيء يو سين خلقوا ديل خواتس يقوم ولا الغيش تاع وبروس تعدين صدقش خاطر بتاع السويس خلي انزل يستخدم بسم الله الله رئيس خلصوش خما دات اس هنت دقانيوش افيري نير تاع تنولات تاع ميلا تاع ماكسيمال تاع اشتا ويستخل حجر سو نو يغو ايردوس تاع ابسولوتن بروبليماتنا خاطر ديتشي ايتوز زروبتول دوت خمان دا اتس كونفيرنسيا جمهورات توصانية دوشة تيجح سي ال الصاد целенаправленно эла душуне так садаг чоха хухелла секвер чохула ас эл душун со шусан бусалба у со шусан нохчу так сона шун дез хсуна энс по-любому на одном пути духуе وين بوصل بچالق يس وين بوصل بادو وين شرق يس وين نخشي بچالقا يس إهم دو أس يتن демократически ценность считается само слово демократ, демократия, народовластие, власть народа и дарса Бога, то есть вайцадиша демократ дуай больше в мире нет там больше чем мы демократов типа того элеркасы. То есть я имел в виду вайкоми хоттерду وقومي خطة ديزر قوما لوشتك دعلور دوت قوما لوشتك ديرا دوسيان الشيء وقام заслуживает это цан شيء تومجنا цан هر خوير خوخير أو жалящий бюрлагина تغنى إشلال وعشابو так в любом случае царь хат дизер дует я имел в виду само слово, что это означает? Иду так западная ценность навязывать ирию, бог. Ни в коем случае такого сакверчу да царь. Вот, к примеру. Ассаламу алейкум. Ва алейкум ассалам алейкум. Так, юх, суал так кверчу да делится. В общем, инс шорта вайл дуко элем долша
مير دون الدولشة وي أمير شل ليدر شل إيش بو دعبيل الإيوي بتشال قول دقيق نش إيش بو آخر دي دونه شابه شوي دواز تقوبل دولسي دقة إيش وي ليدر شا وي بوصل بتشال قول ذي كلش بركوش يش بركوش в общем так تاني واحد إنس إشتغل بيحكم بيل تدا ورق إنس مدار شوي بريزيدنت в общем تو دقيقة الشرق هذا соцум духала вальц сахалищ по двум линиям, то, что он был моим президентом и то, что он был моим родным человеком, то есть в 2 раза больше меня это касается. Суть духала хельча таксонис сахул. Цель Ленин, цель не обуется с отсни ансореза и не дахуэла лесун. В общем-то, иштхум дух, то есть это было так образно сказано, Мадарач. Ясун, Критми Вайлор, например, индонезийский остров Шанюк Уля Сул Бруней Бош Станаю, Тяга Цаум Дау Чхайна, 100 тысяч, 200 тысяч человек, жителей Уцерция. Инзали Чох богатый Меккаюс ископаем, Шухаюкш. На квадратный метр. насчет демократии Бахмабила. Två tycker eldel sen خلوش شيكون شقول Демократия и религия моя. Зачем смешивать демократию и религию? демократия то ютек sen милхор ютсаху дел Ошибочное мнение. Мою мысль. Демократия значит что-то антирелигиозный, антиисламистский. И Ну, уж латинский мот на масенца. Ассаламу алейкум ва рахматуллахи ва баракату. Демократия, греческий до что? Демо народ, крати правление. Правление народа. Именно, правление народа. Халк у эллак законду, дал эллак закон да, чон суть и демократии. Кузаа на Западе это во всех школах преподают. Любой чон что есть. Из-за суть именно греческий. Вежри и вопрос полный греческий актуальный вопрос. Очень долгий вопрос. Анзорши эфиряха то шаму ала объяснити, но цагашарна куча хаза дона полный актуальный вопрос. Нис элла анзорс, нис элла демократия это нис элла элчен ният вен масана доза доз кевай дюца доч да. Вот именно идут и галдалок дон. وين صدق زر إيش بيحكي ما بيلسون صدق زر إيش دوزا Кицаома душон вежи, в любом случае. Поступки будут оцениваться по намерению. Вы избирать ваш лидер. Вежри. Да, летан собери, брат. Вы лидер в любом случае избирать ваш хельче и уже априори демократический инструмент и демократическим путем вы шарк дахуатич. Так международное сообщество герга не исхули. Дейл герга, в первую очередь, дейл герга не исходит в любом случае. Инструмент только всего лишь и все. Демократия, придуманный греческий понятие, это шахрена царя, термин придумывает инчхана, философ ворк диаген бош. Хинц пилевин му, гайска математик, мусор чулана, лила льеш, Нобелевской премии, $1 миллион хаит ешхилчхана. إنت مسكو عليه شو كموسر حلا ليه واش دي أجينا اتخينا أفينشكا أرق وسن عجوق كرتيك واتياش تود والله دعوق وجرال سبارتي شلون عايز ليوز وجوق كرتيك واتياش شرق تو شمال خليو سيستم بتاع ديمقراطية شو تيراني يبوش إنت أساس تول حلق فشون برا تول حلق بروني ترس بروني سلطان بروني وناوس شين لو اللي يودي عشتاريش انظر طول الحلقة يقلن شحنا وش تعبيست شاوش يقمل يلغان تعدوش موي يدوش ووش صندوق هنيك دي صغيرته تعال والي تاجا أول شوي وصون خش مات سعدا قطوة وصون تا خش مات قطوة سوح قيت شو تردوس ديت نعول الوالي سوح كوجا قيتيس أتعصب انظر دا تشاكوات وانظر نستعول شهور
Одержишь и питанный вопрос, для хаз علم так хочу والوي إذا وعاها وأنزل شاه وباخوش علم так دين هوش وشوف باخوش إيش تنتظر دوش الترمينولوجيا أنزور ويشتغلتينش تنسخ زيريا بياخ ما باك أنزور ويشتغلتينش انظر بدري بصحيح كريتيكات قدور دوشتو إن شاء الله انظر أخ شو واحد تعطيك بيشتغل شموات سبحان الله شو любой гон вообще выстроить, любой век. بيقدر الله ريسر صبر ليش الله ريسر شون هو بينسوق شو تعمل نيجت إذا تكرت قم خيتسون إنت نمريني سنمريني إيش تنخل يا ولرسو تا вообще страшно умш кверт чадо ше эл гумадаци вей цан дикен эл хумдоси так тагана та бусоб веши цан амдина сигипти адвешуе в общем это сдагвел иш та тем дама юлини кто-то вырвал это из контекста эл долди душ ю арсатекн дайс дажин хундо о анзорс демократия эл боштац цахум долина питан динецно на самом деле инс сундера шулор дера полностью разжевать я шух свою тем ишце таны бусал вещи цане Египте адвеш волцунс дагавел он тоже более разложил эту тему цахих خير من هما دات على كورة كالش إدر قطع ديتي و قشوف скажем курочки на арбош дают летемер вообще тамши на будешь там мичер боляться уже где-то они в Питере жили, потом они грузины, потом они за чеченцев говорят, ой, ахиечи, хинцал сош мичабр, ой, удойчен, да, непонятное дело. Так, как-то иш бюрбер и курочкинар, ночи хуня радикал, шваха бис, там жаматчик, шариатчик, шбош, им штиц бюрбер, я там мичадер тес, сообщение зерманацон на Facebook, что перестаньте вы нас делить. Мадитство, эстмаш мабитхо, нюа, аддитхо, что мичердойлер, вы что засланы, и что наезды космодар, а потом они пошли вныть Белха, Саид, Хачукай, Австрия, Германия, в общем, без разницы. Так, и Саида Каякна, Хачукаев, глава старейшины Убош, Вокта Губош. Ну и, в общем, это передача на царь, инсун духал. Специально я ж передачу, сун духал передачу. Царь, в общем, и жалуется Курочкин, там этот Андрей чуть ли не плачет, не ноет перед этим Хачукаевым. Камел, да, и Хачукаев таким с умным лицом, выражением лица сидит, о Бог. Да, Анзор неправильно поступил, Анзор это плохо сделал, Боша. Так, курбиц волвело. Хотя, так-то, Хачукаев, сам Камел Хелеса. Хажа, так глава старейшина в Боше, на Осто, хотя никто не знает, где ты находишься и где твой кабинет. Да как ты мог? Он войнах чехом дойш ватсо, там каство, шельча, ахсу краттиш, мадр хугала Анзорат. А ты пошел там, мюшбуца ваш раскшен, собех вахинхо. Из-за посмотри, до сунар хумшквардадин, Закаевский не абуар, Закаевский тоби, ишт, арна дискредитирует, а селха на более мягкой форме, самой мягкой форме, с особо, ишта видео, я не чукаю с ней, расахуер хумшквардин дир. А синц цею от Закаева царь лила шумштуешь. Инц расмя тумсою вол жамбулатю вол анзорю вол яктиве гвамат Айса Муса юверчется на публику. Ага, они набирают обороты, иш нахам боиш бу, шучцажим авторитетный хли, нах прислушиваться деш царь уда. Бюх цететюли, хар раскшен, раска белолову, хар мадживю, хар радикал лобов. Это что, ша ихум шлилдуца. То есть пытается дискредитировать любого человека. Лишь ты хумду, юх пицахамаду. В общем, буквально недавно тоже в аккуратной форме
интервью لك سوق خطر لنا خطر لنا там насчет Закаева, да, цевыш неприятный момент, яре, но цевела вас бадекеллок, вас харсдек цадицын. Я просто не хотел Мадер Эльча промолчать. Ол главнокомандующий Закаевич, конечно, он оттал, что дер. И он массан оттал, что оскорбительно, халди, что массан халди, что сянерч. Халх Маадара, это оскорбительно, потому что Вайша был главнокомандующий, скажем, от шейха Мансура. الشابش تمتح دبول بو كرا توبايل شا غاسك شا غتالت شا دبول بوش ويقلون كمان شي تور ساعة خل ويقلون كمان شي جرمانيا انجلت عن اشتاء از جوي اولسو از جناني خلا تخل اتاسكر بيت الناس وين قيمين تلتيتيو وين تصنوخ تشدو كوي اشت примеру ца пример я ваш юшон хитсо уля хью запись люхчо водовочо в общем Масхадов говорит такую вещь. Моя принципиальная позиция такова, что президент и исполняющий обязанности председателя парламента должен находиться на территории нашей республики Иштбурсу. И даже шеш вен цевиснях мыкахал вишвар ишт уэльна шхелла появляются какие-то в кавычках лидеры, какие-то в кавычках главнокомандующие в разных средствах массовой информации, при встречах, ТЧА, он же так представляется, лично в адрес оскорбительно Бошума, да, я просто поправки делаю, а потом пошло-поехало, Бога царь язва шумшду, то есть полная дискредитация. Жам была тем люш, он вообще кахдеду, печана люш по съездан люш по, то есть ахум пейдбоч да херч бо и бадек элдер на самом деле. И в общем жам была та, то есть хозвеча Украина усвоится. Веча ми де донтхо. Верховной Раде донтхо. Отдельные встречи с политиками, отдельные встречи и с депутатами. Средства массовой информации. Иштабелых бина وين مثلا пейд хербайцерти и не готов белых бина. Они так, чтобы динар бах дин хумдат сказа. Тхе эту белдер, дах кадер, тхе эту белдер и белых и бахнаш лирина. А тут их это задело, что злой зависть цены. Вот они зашли в МИД, Министерство иностранных дел Украины, в Верховную Раду, встретились с ним, другим больше. И оттуда так чухает старамову, аранаваст, вокта гвати, и канвель такое. Ишт чухает уахин с таким умным видом, камял доцута. Пейдбоч камял до на самом деле. Бо кудер анзор масхаду гаске спецслужб шам болбяш в болцу. Так кич спецслужб шам болбяш в болцу. Юх потом говорит, возможно, на Анзора Масхадова надавил Кадыров, потому что его мать ездит в Чечню, и, возможно, она там, я точно не знаю, но Кадыров надавил на него, поэтому он так себя ведет. Вот так. Мадереду остална мэрбеки, да, абсолютно нормальным тоном камел дицинг. Салам алейкум, ходя что много шпарт. Ишт камел дина хинце сокузаву садица хумостолет суицани. Хахуду сун эл. И он мне говорит такую вещь. Замешкался, хайзен цубо, хозакан дюхалу боту, я не про это было. Хозакан дюхалу, отбо, сом лац дюхал закан. Созакан дюхалу, отбо. Почему вы так это преподносите? Суацу ючел, харцу он дюхалу. Отлично хумштует, смоацу. Так, юх, отбо, хорошо. А со спецслужбшим балбешу бо. Халу фактш. Закаемца элла булцу. Аспроекты закаевца выйдет. А ты мне предоставь факт, что со спецслужбшим балбешу, ходить с боз, спецслужбшим балбешу, бош, помелбеш, мова.
أقصى بو أعزكان لي شو حو متشاقاتي دعوة أسم صوبة شو تبريوش بس يوق بتوم سنم صافاك تيات خرايات عني خرايات يوق أسبو أحسنان سيانيتن بس أقون تام زوريت إيش تمياس слышал цею йони туда-сюда, что гейнер хумдицу. Well, أسبوع ты слышал, ты видел босс? Гени, я факт хумю, а дуть хуман, что я на меня Кадыров надавил, потому что моя мать там ездила, да, один раз. Йони, Йона яци. Танана, Норвегия. В общем, إيش قمل دي أسبوع просто я в этом логике не вижу бас. Даже цеюет шхеля, инца даже цах ашхельчи. Если на меня Кадыров надавил, тавансо Кадыром конкретно лишь мол и أصلا خون خمول штха мавац бос. А конкретно хумол штат. Хумлило штха мавац. Так пью. Опять так курби цволвели закаивают чуварс. Мне это не интересно, босс. شريعتك سودي لوحشة بوخ أس لبوي سودي لروقة بوس شيء شريعتك سودي تعميلة تخيش شريعتك سودي أس بو تعتن شو شرق ليش مداتي и он потом бросает трубку первое ведь и что хум что хош херснах бо халха олш дарит первое Швеция еще сходки эльдуас. Сходки на самом деле. И сходка вы запланировать, и не съездом дюхал яш антисъезд директори. Это ищцетель нецем. Так закавию я цибош. Амил шуле ера хинц нисе лакучавежли. Лама его бош цаук Финляндия. Вот, он там говорит, мы там историческое событие произошло, это можно привести параллель так с тем событием, с мероприятием 2002 год, Маджи Шура, ищет Бог, что параллели, алёки яхцах есть. Маджи Шура, он ходит, бар вахой, шна темло, версом, темло, бар, а хокка, да, он ходит, но беженш бо. Бомбу, вы шадешь до беженш, вы махкер ардор, кус статус яч, что вы. Так, параллель маяцы, это совсем разные вещи. Да, это 2002 год, низам, хуман тедах контрол, печь хуман тедах, тиш яревой, если там уже конхуа решили, которые в живых нет, да вазит, побыл, тот сыр. И потом говорит, ну, исторические события, лидеры, Алмы и Галицева, хотя это сегодня отрицает. А инца опять мировой, по шву мировой цалук. Короче, он там заявляет что-то, съезды, опять же, нового луна шиящего. Куза, ичо питни то баю, ас шугмадар эрду, ас мадар эрду шуг, ацум доузи карду. В общем, Норвегия лучше. Цана койксо, вы вежешь, что диквежри бо, помял дольше, царь кайкна, человек 8 нас было примерно из четвертого. Дюхсун халха телефон дату Амади. Амади телефон дату, и так мне это все не понравилось, я начал с Амади. Докона была дошь, дит ющешь докодош. Да, ло يطلع سوا شو صبر ديلا. بيطلع نيش بيطلع عد بيطلع. انظر الله بسم الله. انظر بيحكم بالله عن سكونتن هيت يستخلوا نعم وصلوا هاتك الميكروفون كي وبشي حال ملاتي لاش قطوع. كاش درس محمود قمال ديش كنا لبو قمال ديش كنا دون يقرأ ش قطعون تروسيو Pardon, boş. Komentarışı. Ахочу я üç датсон. То микрофон камала делаешь. Анзор вестала, бисмилlah. Allah resul dikdo qetansa. В общем, то есть гол дельта цыгана Норвегия аше
Передо мной позвонили Ахмаду. Так, сочо рейс сахар, сенер сюц бин бартаба, цар так сюц волна осто Абдул вартиши, цацерцун цунц камел дешвы Ахмадин ульяна осто. Так, короче, Барт бабиезер и орхум дадак диезер камел дадул далеки. Я понимаю, сан ульер был вечер, шана барт без не своез, алхума дац, не алюхша барыш, но они тоже не все знают. Так, дикладу аспо сун уля волшна васе халон телефон. Саяца. Юх, это Абдул вари Абу Бакр вари, цац эмерцун. Цинг бос иштразвистрала. سلام داره مفبر تحتن از با سونتانا يورد خم دادق absolutna problemet بوس بسوق دادق لدو ديل دوها شو دوها شو مسيل دوها سون ولا بو вижерши دوها отцел сюги бошер но я хочу это при определенных условиях это да шарх судевелер Ахмад из-за чулара бахандерса جو بهندری مدر الج تاق ديع خسون أحمد وخلا ولا أحمد محتو اشتيل عشان انظر شام تيات سوالي راس سو شاسو دي ويرش هي اللي تسوي يبطم эликас أحمد хотят سوالي هم دات но я тебе расскажу почему расхосудевалар шарх суд. Шарх суд, то есть я даже подчеркнул, если мог объявить тенер. شرق سود بوصل دنيا وي عيد لا اشت عادتش اشت قاستم ببيز هم البيرقص يو أسبوع عام 10 лет тому назад заявил, что Масхадова ялол мартя лацалец раскш хотели склонить его к предательству. Тот не пошел на предательство, и потом его убили, и потом 8 марта показали в 2005 году. Разбо Ахмад, во-первых, в то время публикации не 10 лет тому назад Чечен пресс, что Масхадов пошел на переговоры, и там его поймали. Разбо Ахмад от Схейна раскшани ца переговорщи, никаких договоренностей не было, переговорщи яйца. И тем более, как мог Масхадов пойти щекотать яйца переговорщи, могут бас. Вообще тем более тот человек, который когда-то возглавлял делегацию, нашу чеченскую делегацию, раскшан переговоры, я первый, дугалит вам больше. Хилл Стешенберг вам был, халат вам был, что колон даюч, очко мартан цикство, дырка подрывший нер, цоциола развод кешнашка подрыви нер, Стешенберг бинер, то есть опыт и майер. Так, а тут по-закаевски получается, что Масхадов пошел щекотать отца переговорщику. У нас было, зачем нашего президента и моего родного человека, подчеркнуть, представлять глупым человеком или недалеким человеком? Зачем оскорблять его? Так, яло число цавина, 8 число, на вину и бос. Так, Хамову Ахмад, ты же мне звонил сюкхуач, где-то 2005 год, 2006, и тебя хелле куду, тебя ему хелле бош, и сюкхуач махиттенсу. Сейн хуак дийцер, сун насчет этого дикумха цацвол тебя, да, схамел, и даже у меня видеозаписи есть. И что хамел хелерса Ахмад Сани. А потом он начал анзор шахун дуал хум мават шахун хума ол шхази. Азбо Ахмад, ты настолько хитер, что хумаца ол нахан, он уля хагергер нах бон, он уля хиттен бол нах бон. Цара конкретно беш бол хабу под каждым видео, под каждым публикацией я зашел лерта до цум школы. Полностью дискредитировать беш. Йо босс, сон милут саха, чурок там цаон, так, с Богом контворцем. Так,
Швеция عشان حبشي كان تاون سوق شي بشيني يأتن صار شي بشيني يأتن وبشي يزدوج قميل ديش ستليفون دي بس سان جواب تدلرون سأتصل صوبر قيشرون جواب تدلرون سو سينا وشتاني دقوي لرون بس تاريخ تعدلرون يغوق تعال نيس إقاستا مديزر قاستا تندير تانا سأسلوغش مويو أحل هاي كانال شتو أخول إيه تا دروتشو كوكاس إيش بيحكم بيلنا سام ديله و جعفر إيرلاند الفيديو دعياقة هاي كانال شو يوخ أتشينجا سوق شي سبب شين يازنو شناوس تاج سوق يوخ سبب شين يشيخ يايت سوق انتيروك تاقد عدل لوني فومستور شرق سوتو دا سوداش تصوت نشوف ضرع يوخ قميلي وертелес был какие цадовые, вот здесь ставим точку, вот здесь договоренность, и дальше все это остается вот так. Давай сделаем так. Это модеральше, сей канал чура спиру шагир, сей канал чура сидаяк видео. بس دديش تقدير но потом وقع سونسا بشينيش سيأتن وبشم دي سرقة تاق هنس ووشيت أيو قريات تا ياتي بوش меня тоже наши братья давили модер أجن أولير бол أس ديلا سوكيك تبع يو قريات ألير تاق تهنا قوش دو حقر ليلوش دولهم دوي قصان سو أوكراني بين قتال سوم قي تشاول هو سوم سوتر ممات سيقدلوش تكسدير ما دوي قن خاتنا دي دات سيقيشن خاتنا دي دات بس ديش تيجا تا выпячивать я с дина бош помощь дать с лилош деш тига лилош бахнаш дел духи وي قوم دحي ديش هم دوس سون قيور هم يشا دات абсолютно дел дат я рицканс я держать я тахуманс сун со просто гражданин Чеченской республики Ичкерия ишт тах кахлюгер долшу ну сун цела цандаса со кегу рацела так садит сумаду асам эрду кымда цаса сабар центр бацтан Ахмад сани Ахмад да хул ويتم لاشن دوحش دول أخشن تأكيد دعايتن تقوى قد تقتن سانقي قمي أخل دي شادو مدرج مسخادو منيني إيردوس تون منيني موير после подделывания указов президента مسخادو سأل دشنش درق إنسيو قاعدوش دقومادو رصوبري سؤال ير يختيها توام دама بالنا и судилу луролшу, в общем, судить вилолшу. А так представьте, после этого что произошло? Кадыров Цаня Камял Дуацу, Кадыров представитель Штани, Ваху и Кюкш Дуацу, царь Саваша Олцар, Юх Украина ца бомбараш Кавена, куюцуни квартам яйцерцун кварте обнаши орсун кварте масажер отчу хабохцу саваш та бюх кадыровицы по шин лалуш в Украине вену цунга саваш бо шацун абсолютно без разницы то я как думаю то саваш эли любой кадыровец саваш то эли ха так уже ямар тохул от кадыровча سجارجلنا خان يتن بيئن شوشان يتن ويمسيرشان يتن تهانا بوسرت ياشي حقيق وارنيتي شو عشايو تا تنجو مو هيلدو سواش بيوخمي تا إمنيني يوسا أقت تعناخ كربو دي والله بق مدرشون تنقول تنقونها زقون ديك كنتيبو قايغان كنتيبو هم دوش تن كنتيبو سون بوزا بويس تان كسات ديش قميل دارتر تاتبول ناخبو إترام قليلي يا خشكاي قليلي إز زكاي قليلي قبي يقول النسام مديلك وردناركم والله وردنار وي مسير صبالا قاتشا صديستويتن ديلا قير شويجي قومن أويليا شويجي أتصنع روش كتر نستدعها حقنا خي لوز ديتيشم دات تغن دخبول مسيت جروبيروف جوا مسام نسامم ديله
هر درش همش تعدتنا بشيك تا مجاج خلا إلى تا بيخوت خلا تا مواديس إدارج بو عدتن بوسم تا просто гражданин ичкери خل إشتا بانش ديلو ديش دقة حول درش تصدق كان ويدين ديسح بوجدو تصدق كان تا فزكون شادك شاق ديدو الله ريس خلشون ودو بيحكم بيلش دور تخاطر درس دوت انظوري أنت شيء دوت خاطرش دير دور دعيو شو بيوخ ساعت خانيو دوك داخل دلوي هوكو عال شوية شوك شيء أيدي دوت دوك تا خاطر سوق أمل ديتش خاطر دا يتشيك دوكوي دا ديزو انظر Ukrayni وغن ايالتا بريتنزي ماي ياش Ukrayni بغن Ukrayni ها جنبولات Ukrayni حين تصرخ وغن إخا لأرسون премьер-министр главнокомандующий бош дан доцим хасым примерно шаш иқамел деш монах хуйга вукинга хатта дич просто қица билгал да қан ху должность яцуанс просто сунам ха махай просто наверно дахай дуй хайн царах лил что الله ريس خل خاطر سون جواب دل абсолютно проблемات سون تغنا سنرويجا سايلم организацию так от организация царх وونقصو إيش توقع انزل سامع أنا نقدر проблема яци حاجة صورة إدوك وديتو أكتيف نخيل بوخ وقار أكتيف نخيل بسم الله دعول يلتقى شي دلوش دياش تقى فاز باش نكوي جنبولات وليل وشو يامر تو بوش إتسيرش تخكوي وي أتشي أصنع دوي تار أبريليت دا ديز شور شاش ليلش بو ناغن ليل بو وتسلوش بورش قيك واتش تقول تعديك الحمد لله قيك واتش مم دا تروي دا العال شو الهو قد عبيشي مجيس دوت ساعات سامع درس انظر يمكن صبردنش минутан по очереди хатташ теншса уже даер зваш чужой куза уё бистрана чужой век дон даш бисмилlah خش уё чужой لوش واتع أصلا نقدر السلام عليكم ورحمة الله وبركاته خير شو يسوى سوى الله يتسى ديك سبعة بركاته بيستخلص чужой بيستخلص وعليكم السلام ورحمة الله وبركاته الله ريس انظري صححت لي بس بسم الله ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي انظر صححت لي درس أحد يجتمع لديو أسا إشتاقية خزز ورسا ويستورش إنتريوش لديو رس الله دال إنخية تنبويل وزن دايلا بو الله أقع الله دو علي الشور شالله ويقوم دال ويش منه بص بشي شي أقع الله دو علي الشور شالله وش ويقوم صغل أسكشنا أو از منافق شو فرق باق إشتاقيوش بوجه شو يجر شو ومسارخة انظر خطر موضوع هنزع درجة ديش دير شوية لقى الحمد لله ديك قيتم خبر دوي لا انغي تنبول وخا هوك شو واحد وقع نفسه ويستخلش سايش ديش واتر صوت شو ويستخلش واتر بيجش أمير جاج لديوش عارسه هوك شو كم انت رشكا قاعد دوين وقعد يشتغلون دعت والله هنز خور مو شاشة تيب قاعد بوه ويجي أمير جاش ويتصدي شاشابق ويقوم ده هرم دي واحدة لا على غدوين ده ويبجر شغل ياش اشتعدي أخ كنا دوك وقت شيء تاي كومش ليلش قاعد يوكش بعنا ليلش هنشوف بيتنا جدو ويبجر شنو قاعد يرجع حاول بولشينز يرجع وينزل حاول بولا بوشينز بس أوكرانيا ده يوحش يلز بشولي حاولي جنبولا تقولي ووش طب سووا تعشوا بلاديوش عش بيجر شتوني وقاعد وجدوك بيتنا دو يهودو تصعني انت هوت وجوك وانت هوت الله ده يلبشوا صوت عنا ده سوات فكذا ما يعطون ده لديوش عشان أجر حالها لا إله إلا الله بوش دوش حال يعني يشوفه دائما شو الله ويقوم مسجد فيها شو سيصدع له دور شو إن شاء الله تبغى ميت بعرق نهار تدوش هو برت في الأغويات ويمسر بيسر برت انت أتذكريوس أمير جيش إتاك عنا ده ستلوش صغج صوتش صغج ويتمنت عنا وش أيبيت سبي أحكي واحد وقت يعني كتمن دهم صغج يكتو عاد إيه بوشج سوش إيش دول أمير ديكري دات عديش
صبارم خلبيسون كويستر توب تو واحد بوش صاميل نيس حد يشوفه примерно يشوفه هنسوي حد يتنا يوصل عشان سوى شو بخير الله رئيس خليل وبوش تكودو هنزا إز وعيل ويزوا يا ملوهر من أنظر خطر دي شو صار يا شو خارج بوش جي شو صح وعيل ويشول توقف يا صعب هم دي اللي يشول وزعوين دعوة يشول ورتعبرت خليتا وتذكر يوزدوشك أحياء وبولا بيه تعديت توديت سمديت أص أنظرس جنبولات شيء أو بولا بيربو عاتهم ديت يل بس أريانز بول أتكش نارن وأمي وعدلهم ناغل تديوش وناغل تدوش وبورت تسواش أقدون أتصح يول أدركون بقر حقدر وأمي كبرت شاخوجش هم ديال ميكس داستي وين وشو حلق دونيز بليلش دوش بلديوش دو تخو بو كودو أنت أج مسار إليلش تخوش بيتن دي أجنت ويجر نقع ويبرت خربات وهين زيلوش تقوم مش دعوة ومسانا دويش دو قرعان ويبرت غلا الله دالش وين طول مربات بو وهو قليل مديد وين عقائد بو مسال وهو قليل مديد الله ديلور وين الله وطول مربات ويبرت غلا وين صل دعوة الله وتصاغوش قرالي دو وين صبرت خلا حيو خليل دي طمديت او طيو خليل دو طينا جديد دو يروش ديز وي تويبش يا انا يستو دو تشوتش انا عدو ديز وين ايش هم دي شاست ويبرت خلا وشاو نخشي السؤال شو شاو دينا ودول جاحيوش دو الحمد لله صبرت خل والله هو مشيش يعني بعقوش صدقون ويغنخت قلب باش صبرت خلش قلت من سبي سر وايش شغل عويتولا غير بعد الله رئيس وليش وحنت يدو سايد تعام المية تعام على تردريش بيح ما بلش أنظر الدين خاطر دلا تعام على ثم كذا عجل هنت دريتان سوا شويت درويس حقيقة سو والله جوابت سون دوليت بيح ما بالله دخان سيء الزكاة شاليلو عدوتي توشة عدل دو بوش يستعمل دو أي قاستك دو هو يا عدل دات آل دي شغل يا عدل دات آل يشيات تون خاص لي بقو يوت يا تبال هر أو عط أي شغل ده مو خربوي بات أس أنظر البوق أس وتعني تقدرن ويتأح نمت أمدورا يدو يدوكين وهم وتعيغوشي دل دعو يتشتو ويو آريان ثاني يتعشوش شو ده هنسن شن شوش تو الله ثلاث جواب تليتات ده انظر جواب دولة تبدو انظر ويست خلان بسم الله رئيس хыл قيترسو конечно бартхальш дикхердар так инс сомнение это просто личное мнение мою инс сам сахумлачкина да хумлачкина так в общем иштагана с قيروала ищук в общем но إيش تخاصون ليل وشونا خصون ساقين تيروالا خل خردو تنز برت خل خردو دقو تشن بيخش بينا خرصونش يوتش تاق مدر الشا تاع خرصون تاع دوي بوشدوي إيش تلي استقت برت بلور بويتيش على вопрос в общем شو خلخردو سقي عمو بوخ صدق لش بام بوخ يا والله سوري زوق انسى اقول يا اخوي احنا بوخ просто دين نحبس قهي بريزوق والله هو نو تعم دو اتس درشتي وحنا كلنا كماندو شو سو ليدر وي علي ديلا اتس ناخي لازر دوتيش تاع اشتخيت уже إيش شيء ترونتير وعاوة سنكتور ونسام ديل نيت إيش كرون واحد يلن نكتور نسام ديل نيت قهيك كم تعادر نو بريستي وقع مسيت بطليون بوها بطليون شو دوخت الشتي مستوى جودة يواجه يعني قررشتر قطع بطليون كله وقع صار абсолютно считается ديش دات уже питан مالو يقزع سون قزر منينش مخا مسيت батальон يتار худуется махар сун нет чтобы чин батальон барт бы так получается и дакача питан курк питни топ гулайн
والله سون نسام ديله جو خلدور شادق تاكيك ده ديتس уже 20 лет дохш дукой хомонюа хом киегош са выход карцер и даже инс выход легче الكوكشتو شي بيتنش ليلا شي بوخش الشابو يتشق цедалит отцел хайрбо برت можно было ахма бахарца договориться давай дель дух ком дух кахуя гордуй но وينتيري تا اسمه باخري غنتي رواوسن يو كوارتيري كرون دايقم قوم دوح اشتا بوال بيتش تاقم ميجر داري نو تسيق لوق ساري كرونش دوتسا شغاتا خاطر دبلكشتو لما نجلس خاطر دي على اون والش رومي اخدير Ukraina uğramı mas şuna la çoğu xatir daras iz Çeçenski org komitet radanda şu etsi. дардер просто сжато или лично себя касающиеся. И что так, Жамбулат Санис, Жамбулат Хельч, конечно же, оргкомитет царха так и съезд кулитарию и кячу шу коза ордуч до так чаша воды до чаша поддержки любовь. Кара дицен хумшаду. Вот первое, в общем, в первую очередь их мега долше. أتهمنا ضحكا دكتور إنسان جملة لون وإشتهم نيسونا إستاه. السلام عليكم ورحمة الله خاطر ده بيجي وعليكم السلام رومي و خاطر داشت ايوالش دير دو حسن ميكس رومي خاطر دي الخاطر بيس конечно غير قو خاطر دايتي داير زيها Visst خليت رومي راسه رومي ويست خوشواس حويست خلاتا حساني så mycket som har visst hållit så att anzor dot så skärter där så sagter så det ska mila مجاجن عدوش تو ريتسان تقويدن إلر تو أعمد إز إتساغاتر درسة تاجم رزيسني الوال شولو ديجا أتشي قمي لعا إشت تا فيديو دعيه قنشا إلر تو شي فيسبوك أغوتير إلر تو يوتيوب قنال تو إلر تو أق شرقي قيقر إشرقي قيقر هنت تسقويقش دعديال دوعا إشرقي قيقش وات عايز يا بروست فيديو دعيه قنوا عشور إز موضوع قيت لأرقصون إز فيديو عشور فيديو دعيه قش تعدول شدو إز شرقي قيقر موضوع تسونة تعرزيس إني يزرقصون بركولي ريسل رئيس قلت سوق البيضة ولي دحلينك دحلينك مجاج ريتس أنت قودر ريت قدر تنولاتsa سي بوخ بولش خم دخوني سي بوخ داغيتا خم دستوان так прямо от Масхадова тун бисун бух бу Амади Шинахаун просто более подробно еще и целая арсен валлахи волшком бу так шел на мудр совершенно да тас أعمد الشرقي قيقر شو برت خلا تونك أنت حاج سأب شيني إيش عني as video da jag قالوا äldre اللي مودر هو بلس انترست ده بلس تجا قاعدة دي شو ما قدرت تجا اللي صار هون سبب شيء شيء عني كروتشي شرق تسقي شور إز مودر تا جو تسقيتهم خلرقت عدوش أنا تيجا سي قيقنا دقيق دين هندر دق مودر засобрела دقيق هندر شات يتسبل وري там даже никто не интересовался сам قيقنا تاهم تير تا تسويش خواتنيري تيش على خياتيرسون سنخيتك بوس يوخ تا ويتسقات شولز وين تسقات شاني تا ليستر دو الخندري استياسات مخليري
يوخ تسين تسعك أنتي تسن شيء تسعك أنتي تعوش تسن وشك أنتي يازن كمشدر اتساح بكا تسار دوشلرين سوق ساقات شما دات تسار действительно на شو весь دوش камел яша хундин يسار سون سوق انتروخ صاهما تسيايتن حتى سنرمان نمتون سيسو برسان تشقى ولا سو انتغنا بالبومو إيش سيسو برسان تشق وشا وسو إيش تفهمدو Специалист шинис ит секунда, хотел вопрос да уточнить лидера с Элдул хатта да. خاطر بيع أصوبه وننشأ أتسنس شرق تايقن موي شرق تايقن وصد أعتشور فيديو دعيه قش شرق قيقش واحد ووضوع هنس يا فيديو دعيه قنا شرق قيقن وقع متكو عبيلغا لاقن يهم بروستا قاست لأرسون الشرق قيقن وقع يا واحد فيديو دعيه قن إلى رتشور فيديو دعيه قش تقيق بوضوع إذا تسقط شوتس قاستور دارتل إشت منين يخلت سيجا ساجم личный хума дарит сига да действительно с другой стороны лично да цари в общем штаб баш бин хум дарқи وي вежери действительно чё дихаш не сас пока собор да хара лишь цель بول варам ца ихум дине но пока ахмадар уж сюец цанис чах бой бац наоборот по сегодняшний день цоина дюн саду шум ца язваш поцун гергем наху в основном чё очень язваш نقش مقو سويس خمي قدري إمبراطور ورث خاطر دغير سون خاطر ديت بيسترو Алга чурсу вла последний храношка инс таган анзор элчно чо тяча усо ундалча ца медиа структура гиндат сон زكايوي تو حغدش شرقي قيقن ويشين ديباج حاجني تعجني ثاني أغور لطع عواش تاتسويس تغن خام بنوين انزورو شيت انسان تلون شو عن داج قمع الخلاء إنها هو سيبراتني переговорщать официально сам динадош официально даатош просто такшин قمع садяш любитель вуз رمزان إنسان يجي مشلي لنا تو غاس قشتان يومش شليل لنا بوشليتا دوش каждый раз история шхита وشليش وز سنخ каждый раз إيش جيم تاستوش لير دقوي и تولي что умш даязяш мукан велеровой полностью список ялаяш زكاية прокуратуру يخينا وين уже نوي تأوير وين إن شاء الله أرхив яш تولي что مسوم нормальный широкий саус халятся ничего مسوم список озвучить يوتري ودا мукла انظر دا это была брат السلام عليكم نوخش مخكوس عمينوت انظر خزايا غدو شو خشو اتشيني وحويك تعال اشي قزع يون تاقر زبطي يا اخوي يشون مو براسوش مو ولا زكي نشبوسر استرنان حقينا بارع دا دو داجة خزي تا إيشو شتوي قاعد يقصر بشيء ديك دو اس يا جو أبو مالك هو ورث بيستغل شو بيستغل انظر أبو مالك خزيون اوكرانيا خيس ويستخل شموسر خشون بيستغل اوتسين اوكرانيا نوخش خيني سار تاع باتشالخ يوحل شيل يقمتك ليل وتامبوش حالدوق وي باتشالخ إيشكيري باتشالخ ساعت يقمتك حالي لو يزعل يشت خيط حون يشت حقيتم تنبول ها حيجر دوزيتا
سواش ديل ده والله بس просто دوك زين دابو شنو سين خيتك ديل لما يوق بردك يوقوا يدوي تا لوي لرتو شوية دات يوي خلش برتا بات تا действительно تا представительский орган يلا حاري قانا أتخدر أتصنع سنة هونز مدر على أخوشوا سويديتل وون يقميل شخيزة تانا والله أسيو دويبوش بوه أحمد ليجيتيمنت سخيت نسام ديالي سخيت داتونس يشو ستريش там депутат قيبيك там интервью قيقر там все мелочи из-за ради своих интересов я что царь хумш. Но когда вопрос возникнет там встречаться с легитимной властью, власть лорж Шабац, то есть Ахмада, на самом деле, официальным голосом, представительский орган, представительский комитет Хельч Вейберт будет хан Дагич, так лидер царь помял. Вот цель покер мнение у нас ведь было. مديت أنظر قان أولين تانين كرو يوني تان وجيك دعوش كيش بونش والله وجيت يوات البقونش ايوال خاطر نقدر قان دي أغلى مدينش دا كيش خليشم سوا المجلس خاطر ده ما يقدر أنظر خاطر درس أشبرم دلش إنسي представительский орган مثلا إنس طيب خلاص طيالوس نيابر خلبو أوي قولهم حاغبين تختاره قابل بين لا ترادش أغون تدعتهم درقي organ ويقال شد يتار بوخشل يقمت كأس organs ليلو يبول دبها ريز بوش مديت إيهمانش مديت قطوة ديلاينز هون روح لا سون سواش تاخ سنة وقو بو قطوة مديت ويش تخل سيتواتي وقتا полностью مديت لا يتقل سدالي تا مديتش هنزم شاخيك خل دالونجنا إيدي شوس ذكا دالوش أيدل دويد شين دكو ما تدوش تدوش ساهم دليل كينا أبو مالك شيء نضوء يقول شتق أبو مالك حجوه ردنا ستي أشخيص شون هنت يعني خاطر سنة الفيديو يوتيوب شماتوانش Noš mako نسيت يا شو تخيط سين ويلولو باكي شو سوات أنزور تيجا خلشة هو تيج بوح دوش تو الحلقة ديك دويزر دو هار وقان قيتشان تيج ويجر شتقوت شو قديلا وي أصوبا تسقطو ديل خوات أسم دات تندل وي سيرونو خارج ديبوتاتش بولش بو يد هو خيتي تارن هل هو شو خاتيش ها إيش خاطر مدي باحم خاطر داتس ديبوتات بشرة كومع بر هيتس كومير بويلوش هر عاوز أوريول يلج يو كومي يك تامبولش بو ديبوتات مش عبو عنها أخذش سالج يا شو تنبقيتي عنها عدير بسم الله كده عدير قد شو انت بعدين ميجر دور ابو مالك وي ردون وي واتساب شو ويش ويستغليتا تاجوه ويستغل حقوق شويت ميكشتو هذا ما يرضى ويستغليتا ويش ساعة منوت وقت ويستغل السلام عليكم أنظر خذي أنظر سلام الله خشون أنظر حيل تعمين وتنبيست غرورت الليش كوهم دو إرزاش تو واحد إردا سرسوس سوازي باش نسحل تسوى على سبالي شو تيستر ولا سنير وشي سوازي والي هون دي أصلا بسم الله عليك أجنت داير دي وير انت قطش داتا سنة الله
تعد يرزوه خوف شو يازين سوق خا ساعتهم كصبر ضوي بوتش يا زلمة. تجري الحين ميكروفون حلتك محمود والناس أسمع دي أجوبة هم سبا ايوه تعير جينز ما قدر بجري مثلا الله رسل داق يخلو في لك بوتشنا سبوت آخري إن شاء الله يخلي عوض شو قصريو مصر بيستضيق قليل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله